وسیب دی ڳالھ کروں۔ اور جیندے جناب موجود ہے جناب تہاݙا اپݨا خادم، تہاݙا اپݨا نوکر رضوان حسین قلندری۔ اور ناظرین، اساں ڳالھ کریسوں سرائیکی۔ ناظرین، میں معذرت خواہ، سب توں پہلے تے معذرت خواہ ہیں جناب۔ اور اڄ دا پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں، سرائیکی وسیب اور سرائیکی وسیب دے وچ وسݨ والے لوگ۔ اڄ اساں اپݨے سرائیکی وسیب دے کسان دی ڳالھ کریسوں، اڄ اساں اپݨے سرائیکی وسیب دے مزدور دی ڳالھ کریسوں، اڄ اساں اپݨے سرائیکی وسیب دے نوجوان نینگر دی ڳالھ کریسوں، اڄ اساں صوبہ سرائیکستان دے قیام دی ڳالھ کریسوں۔ تے ناظرین، پروگرام کیونکہ تھوڑے جیہے ٹیکنیکل پرابلم the وجہ کر کے تھوڑے جیہے لیٹ تھی ڳیا ہے، اور اڄ دے پروگرام دے جناب سارے سرائیکی وسیب دے مہاندرے نوجوان اور جناب نوجوان لیڈر، اڄ دے سرائیکی حوالے دے جناب بڑا خوبصورت نام، غریب پرور شخصیت، اڄ دے پروگرام دے جناب درد دل رکھݨ والی شخصیت ساݙے نال موجود ہے۔ تے ماشاءاللہ کالاں وی آوݨیاں شروع تھی ڳئین۔ ݙیہدے جی پہلا خوش نصیب کالر کون ہے؟ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز۔ ہیلو، السلام علیکم۔ السلام علیکم جناب، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں، کون اور کتھوں سئیں؟ جی، ساجد خان دشتی۔ تہاݙی آواز کٹیندی پئی ہے لالا، ذرا دوبارہ ݙسیسو، اپݨا مٹھا تے پیارا جیہا سوہݨا جیہا ناں دوبارہ ݙسیسو۔ جی بھائی، میں سردار زادہ میر ساجد خان دشتی، چیف دشتی ہاؤس، سردار گڑھ۔ جی بسم اللہ دشتی صاحب، جناب خوش آمدید، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن جناب۔ تے کیسا لڳدے پئے اڄ دا پروگرام، جھوک ٹی وی دا پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں، کیا آکھسو؟ ماشاءاللہ، تہاݙا پروگرام بہت اچھا ہے۔ یہ ہے کہ جتنا بھی اپنے سرائیکی بھائی جان ایک اپنے فارم تے کام کرن، سرکار کو جی۔ سرائیکی وسیب کوں آواز اسمبلی سرائیکی یوز کرنا۔ جی۔ اور بھی دشتی صاحب، میرے کوں لڳدا ہے کہ نیٹ ورک دی کوئی پرابلم ہے۔ جناب دی آواز جیڑھی ہے، او محبتاں بھری، پیار بھری، ایویں سوہݨی سوہݨی آواز نہیں آندی پئی۔ پتہ نہیں کوئی net work the problem ہے یا کیا مسئلہ ہے۔ جی خواتین و حضرات، اڄ دے پروگرام دے جناب سرائیکی اتحاد، ساݙے سرائیکی وسیب دا، میں ایویں کیوں نہ آکھاں کہ نوجوان لیڈر، ساݙے سرائیکی مزدور دا درد رکھݨ والا لیڈر، ساݙے سرائیکی وسیب دے کسان دا درد رکھݨ والا لیڈر، اور ساݙے سرائیکی وسیب دے ہر اوں فرد دا درد رکھݨ والا لیڈر۔ ناظرین، اڄ دے پروگرام وچ جیڑھے مہمان ساݙے نال موجود ہن، یقیناً جیں ٹائم تساں ݙیکھسو، جیں ٹائم تساں ملسو، تہاݙا ہاں ٹھرسی، تہاݙا من ٹھرسی۔ اور میں کیونکہ تہاکوں پہلے وی یہ ڳالھ کیتی ہے کہ مہمان بیٹھے ہو، کراچی واسطے کیڑھی ایسی چیز ہے جیڑھی ضروری ہے؟ جی۔ اپݨا سوال ریپیٹ کریسو۔ دشتی صاحب، صوبہ سرائیکستان دے قیام واسطے تساں کیا سمجھدے وے کہ کیڑھی ایسی چیز ہے جیڑھی ضروری ہے؟ کیڑھا ایسا عمل کیتا ونڄے، کیڑھا ایسا کم کیتا ونڄے، ساݙا صوبہ سرائیکستان دا قیام تھی سڳدا ہے؟ سر، جیڑھے مختلف سرائیکی پارٹیاں ہن، انہاں کوں یکجا تھیوݨا چاہیدے، جتنا وی ہن۔ جی۔ ہک پلیٹ فارم تے سارے سرائیکی پارٹیاں کھڑن، ݙوجھا جیڑھے منتخب نمائندے ہن، فرسٹ آف آل آپ صوبہ سرائیکستان رکھن، باقی جنوبی پنجاب رکھن، صوبہ سرائیکستان۔ دشتی صاحب، میں جناب دا بہت زیادہ شکر گزار ہاں، جناب دیاں محبتاں دا بے حد شکریہ کہ جناب نے اپݨے قیمتی وقت وچ ساکوں ٹائم ݙتا۔ جھوک ٹی وی ݙیکھݨ کوں کیا پیغام ݙیسو؟ کیونکہ اڄ دے جیڑھے میرے مہمان ہن، میں انہاں کوں وی دعوت ݙیوݨی ہے، حالی او پروگرام وچ شامل نہیں تھئے۔ تے میں چاہساں کہ مٹھا تے پیارا جیہا پیغام ݙیسو تاکہ میں اپݨے مہماناں کوں، جنہاں دی انتظار دے وچ ہزاراں لوگ انتظار وچ ٻیٹھے ہن کہ اڄ دا جیڑھا ساݙا نوجوان لیڈر، اڄ دا ساݙا خوبصورت لیڈر، مزدور دا درد رکھݨ والا لیڈر، کسان دا درد رکھݨ والا لیڈر، نوجوان دا درد رکھݨ والا لیڈر، جھوک ٹی وی سرائیکیاں دی بھرپور نمائندگی کریندا پئے۔ جی۔ میرے عزیز صدیق عباس دشتی محدود وسائل دے باوجود سرائیکیاں دی بھرپور نمائندگی کریندے پن اور یوتھ کوں یکجا کرݨ واسطے اپݨا بھرپور کردار ادا کریندے پن۔ اساݙی برادری دا مکمل تعاون ایں نال ہے۔ میں جناب کوں اے وی گزارش کریساں کہ تساں کال ساکوں، کیونکہ اڄ دے مہماناں کوں میں ہݨ دعوت ݙیندا پیاں اور تہاکوں ٹی وی سکرین تے ہݨ نظر آسن۔ میں چاہساں کہ دشتی صاحب تساں کوئی 15 منٹاں بعد ول ساکوں کال کریسو تاکہ اڄ دے میں، شکریہ۔ جی ناظرین، ماشاءاللہ، اڄ کیونکہ ہک ایسا خوبصورت مہمان، ناظرین، جیڑھے اڄ دے مہمان کوں دعوت ݙیوݨ توں پہلے میں ایہو کجھ آکھساں کہ میرے دل وچ درد سرائیکی دا، میرے دل وچ درد سرائیکی دا، میری ہر تعبیر سرائیکی دی، میں پتر تے ویر سرائیکی دا، میرے ماں دا قرضہ ہے، میں پیتا ہے کھیر سرائیکی دا۔ پاکستان سرائیکی اتحاد، یعنی ایندا مطلب ہے کہ پاکستان دے وچ جتھ جتھ سرائیکی رہندا ہے، جتھاں جتھاں ماں ٻولی ٻولݨ والا رہندا ہے، جتھاں جتھاں سرائیکی دھرتی نال پیار کرݨ والا رہندا ہے، انہاں نے اے جیڑھی پارٹی، انہاں نے جیڑھی اے ٹیم بݨائی، انہاں نے جیڑھی اے سسٹم بݨایا، اے انہاں ساریاں دا سانجھا ہے۔ اے کہیں قوم دا نہیں، کہیں فرد واحد دا نہیں۔ تے جناب چیئرمین صدیق عباس دشتی صاحب، میں آپ دا شکر گزار ہاں اور آپ کوں گزارش کریساں کہ آپ اپݨی جگہ تے آسن جناب۔ اور ماشاءاللہ خوبصورت آواز دے مالک یقیناً، خواتین و حضرات، جی صدیق صاحب ماشاءاللہ اتھاں آسو۔ اور انہاں دے نال نال جناب ساݙے اچ شریف دی دھرتی، میں ایویں کیوں نہ آکھاں کہ اچ شریف دے کتیاں کوں میرا عظمت نال سلام ہے، کیونکہ اچیاں دی بادشاہی، سادات دی بادشاہی۔ تے حقیقتاً خواتین و حضرات، اچ شریف دے تے قدم قدم تے دل کریندا ہے کہ بندہ سجدہ کرے۔ جناب راشد اعوان صاحب، کیونکہ ایں پارٹی دے آپ صدر ہن پئے اچ شریف دے، اور آپ کوں میں ایں شعر دے نال دعوت ݙیساں کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں، اے نہ سمجھیں کہ میری منزل کوں زمانے لڳسن۔ تے راشد بھائی تشریف گھن آسو۔ اور ماشاءاللہ اے ساݙے سوہݨے من بھاوݨے پیارے بھرا ہن، ساݙے نال محبتاں کریندن، پیار کریندن۔ اللہ رب العزت انہاں کوں سلامت رکھے۔ سب توں پہلے صدیق بھائی، میں جناب کوں welcome آکھساں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ اور میں اے دعا وی کریساں کہ جتھ پیر ہووی اتھ خیر ہووی۔ شکریہ۔ اور جھوک ٹی وی اور جھوک ٹی وی دی تمام ٹیم جناب کوں welcome آہدی۔ اڄ تساں ساݙے پروگرام وچ تشریف گھن آئے وے۔ پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ راشد بھائی، میں جناب دا وی شکر گزار ہاں کہ جناب اچ شریف توں ڈھیر سارا پندھ کر کے، ڈھیر سارا سفر کر کے ملتان شریف پڄے، جھوک ٹی وی دے سٹوڈیو چ آئے۔ تے جناب دا وی تھورائت ہاں، جناب دیاں محبتاں دا بے حد شکریہ۔ تے سب توں پہلے اساں اڄ دے پروگرام دا، گفتگو دا آغاز جناب چیئرمین صاحب نال کریسوں، جناب صدیق دشتی صاحب نال۔ جناب، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ تھوڑا جیہا اچا الیسو۔ اللہ پاک دا کرم ہے۔ تاکہ ساݙے چاہوݨ والیاں کوں، تہاݙے چاہوݨ والیاں کوں۔ جی ضرور، اللہ پاک دا کرم ہے، شکر ہے خدا۔ آپ سݨاؤ، خیریت ہے؟ جی، اللہ دا احسان، شکر تے الحمدللہ، اللہ دا کرم۔ تے راشد بھائی، تساں سݨاؤ، سفر کیسا گزرا؟ الحمدللہ سئیں، شکر ہے۔ کوئی پریشانی تاں نہیں تھئی سفر دے وچ؟ بالکل۔ ماشاءاللہ۔ اچھا، میں پہلا سوال اے کریساں، بڑے عرصے توں میں تہاݙی ایکٹیویٹی ݙیہدا رہنا، جی۔ بڑے عرصے توں تہاݙے کمال، تہاݙے او جمال کہ تساں جتھاں سرائیکی دی ڳالھ تھیندی ہے، اتھاں ساکوں نینگر نظر آندن، ساکوں نوجوان نظر آندن، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں والے دور دے لیڈر نظر آندن تے او تہاݙے نال نظر آندن۔ تے تہاکوں کیویں مطلب ایں چیز دی اویئرنیس ملی، تہاکوں کیویں شوق لڳا؟ تساں اے ہک بڑا مشکل سفر ہے، یعنی ایویں سمجھ گھنو کہ کنڈیاں دا پندھ ہے جیندے تے تساں ٹر پئے وے۔ ݙیکھو جناب، اکثر سرائیکی وسیب دے وچ اوں وقت توں جدوجہد جاری ہے، جیں وقت ساݙے پورے وسیب وچ کوئی ساکوں نام وسیب دا کائنا، ساکوں سرائیکی قوم دا کائنا پتہ، اے کائنا پتہ اساں ہوں کون، پنجابی ہوں، سندھی ہوں یا پختون کون ہوں، جیویں میں اپݨی سنڄاݨ ہے پٹھان دی، ہݨ پختون خان ہے، صوبہ سرائیکستان۔ سندھیاں دا ایویں، اسیکوں کوئی پہچاݨ سنڄاݨ کائنا ہئی۔ تاں اللہ تعالیٰ مرحوم دے درجات بلند کرے، اونکوں جنت اچ اعلیٰ مقام ݙیوے۔ تہاݙی اجازت ہووے تاں کالر نال ہن، کیونکہ انہاں دیاں محبتاں وی ضروری ہوندیاں۔ انہاں کوں کنڈ کروں تاں ول، کیونکہ انہاں دے نال تاں جھوک ٹی وی سوہݨا لڳدا ہے۔ جی، السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں سئیں، کون اور کتھوں؟ وعلیکم السلام سئیں، میر اسلم خان دشتی علیہ، دشتی قومی اتحاد کراچی دے صدر سئیں۔ بسم اللہ میر صاحب، میر صاحب، جتھ پیر ہووے اتھ خیر ہووے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، اڄ تاں لیڈر they آوݨ نال پروگرام توں پہلے کالاں شروع تھی ڳئے ہن سئیں۔ کیا حال ہے سر؟ خیریت سے، ٹھیک ٹھاک ہو؟ چیئرمین صدیق آباد دشتی صاحب، سارے طرف سلام کیجیے تو۔ وعلیکم السلام۔ جی جی، وعلیکم السلام سئیں۔ چیئرمین صاحب تہاکوں ݙیکھ سڳدے ہن اور تساں وی چیئرمین صاحب کوں ݙیکھ سڳدے وے، سݨ سڳدے وے، اور تہاݙی کال جیڑھی ہے پروگرام دے وچ، لائیو پروگرام وچ آن ایئر کال کیتی ویندی پئی ہے۔ اساݙی ڳالھ اے ہے کہ اساݙے ہک ݙو سوالات ہن، اگر 2 منٹ ٹائم ݙے ݙیسو تے اساں اپݨے کوئی سوالات کریسوں اپݨے سرائیکی وسیب نال سئیں قلندری صاحب۔ ابا سائیں، اے چینل تہاݙا اپݨا ہے، تساں 10 سوال کرو، 10 سوال کرو، حکم کریسو۔ ساݙی پہلی سوال تے اے کہ سرائیکستان دی تحریک دے وچ 70 سال تھی ڳئے۔ جی ہاں۔ اساݙے قوم دے سرائیکی کوں لالی پاپ ݙکھا تے صوبے دے حوالے نال جتنے ایم پی اے، ایم این اے، وزیر بݨدن، پارلیمنٹ دے وچ ٻہندن، انہیں سرائیکی واسطے کیا کیتے؟ پہلی ڳالھ۔ ٹھیک ہے۔ اور ݙوجھی ڳالھ اے کہ جتنے سارے سرائیکستان دے حوالے نال تحریکاں چلیندے ودن، چیئرمین بݨے ودن، سارے تحریکاں چلیندے ودن، انہیں اڄ تک سرائیکی وسیب دے واسطے کیا کیتے نے، نوجوانوں واسطے کیا کیتے نے، انہیں واسطے کیا کیتے؟ اپݨے وزیر مشیریں دے ڈھالیں دے اتے ٻہندن، پراڈو دے اتے چڑھ کے آرام نال الیکشن دے وچ سرائیکی قوم کوں استعمال کر تے چلے ویندن۔ اوں توں بعد کتنا سرائیکی قوم دے ووٹ کوں وچیسن؟ انہیں کیا کیتے سرائیکستان واسطے؟ ٹھیک ہے۔ جناب دے سوال جیلے مک ونڄن ول میں آغاز کریساں۔ جی جی، تریجھی ڳالھ اے ہے کہ اساݙا علاقہ ہے ضلع راجن پور، تحصیل روجھاݨ۔ جی ہاں۔ اساکوں جیڑھا وسیب دا علاقہ لڳدے، ضلع راجن پور، تحصیل روجھاݨ، اساں اتھاں وزیر اعلیٰ جناب عثمان بزدار نال وی سوالات رکھے نے، وزیر اعظم عمران خان صاحب نال، آرمی چیف۔ لائن سچویشن آرڈر دے اتے اتنا سختی ہے کہ 4 وڄے، 3 وڄے کوئی بندہ گھروں نکل کے نہیں سڳدا۔ اتنے حالات اتنا خراب ہن۔ ݙساؤ کہ اتھاں کیا کیتا ونڄے؟ سرائیکی وسیب دے ٹکڑے دے غریب لوگ اتھاں نقل مکانی دے اتے نکل ڳئے۔ اتھوں دے وسیب دے ڈپٹی سپیکر سردار دوست محمد خان مزاری صاحب ہن، ایم این اے ریاض محمود خان مزاری صاحب ہن۔ آیا کہ اتھوں دے لوگ اپݨے علاقے تے رہن یا نقل مکانی کر کے لوگ در بدر تھیندے پن؟ لائن سچویشن آرڈر خراب تھی ڳئی، پولیس بے وس تھی ڳئی ہے۔ کیا اساکوں ہر علاقے دا کوئی ازالہ ملسے؟ اساݙے نوجوان ٻال اتھاں پڑھ سڳسن، اساں اتھاں رہ سڳدے سے، یا ہمیشہ واسطے علاقہ چھوڑ کے، گھر کوں، پاکستان کوں چھوڑ کے کیڑھے پاسے ونڄوں؟ اوکوں ہندوستان the border بݨایا ڳئے، کیوں؟ دستی صاحب، جناب دی گفتگو وائنڈ اپ تھی ڳئی ہے، مک ڳئی ہے۔ ہک میݙی ٻی ڳالھ ہے جی، میں سرائیکی جتنے وی تحریکاں چلدے پن، اوندے وچ میکوں ہک خوشبو آئی ہے پاکستان سرائیکی اتحاد دے وچ، جیڑھے صدیق عباس دستی صاحب چیئرمین تہاݙے پروگرام دے وچ بیٹھن، بالکل غریب علاقے نال تعلق رکھیندن اور بالکل سفید پوش نوجوان ہن۔ اتنی جدوجہد کریندے پن، یوتھ واسطے انہیں بڑا کم کریندے پن۔ ایں ٹائم پورے پاکستان دے چارے صوبے دے نال انہیں دے نال یوتھ دے نوجوان کھڑے ہن۔ اساں کراچی دے وچ رہندے پیوں، انہیں دے پی ایس I دی تحریک کراچی دی چلدی پئی ہے، جتھاں ایندے نال بڑے یوتھ دے نوجوان کھڑے پن۔ میں انہیں کوں خراج تحسین پیش کرنا۔ انہیں کنے مالی طاقت کینی، ہک سفید پوش انسان ہن، بڑی جدوجہد کریندے پن، ایں ٹائم یوتھ انہیں دے نال کھڑی ہے، لیکن او جیڑھے تحریکاں چلائی کھڑے، جیڑھے کروڑ پتی ہن، اڄ تک انہاں یوتھ واسطے کجھ وی کینی کیتا۔ دستی صاحب، پہلی تاں ڳالھ اے کہ میکوں لڳدا ہے کہ تساں وݙا سارا کاغذ چاتی ٻیٹھے ہاوے، اوندے تے وݙی ساری فہرست بݨائی ٻیٹھے ہاوے کہ اڄ رضوان بھائی کوں ایہو جہے سوال کریسوں کہ یا تے او پاڳل تھی ویسی تے یا ول اوکوں یاد نہ رہسن۔ سر مجبوری ہے، سر مجبوری ہے، کیا اچھا، پہلی تاں ڳالھ، پہلا تساں سوال کیتا، پہلا کیونکہ اڄ ساݙے نال دستی صاحب موجود، اڄ ساݙے نال دستی صاحب موجود ہن۔ آپ ہک پارٹی دے چیئرمین ہن اور انہاں دے نال نال جناب راشد صاحب وی ساݙا موجود ہن، آپ دا وی پارٹی دے نال واسطہ ہے اور مرکزی عہدے دے عہدیدار ہن۔ پہلے تاں تہاݙے تمام سوال تساں ہݨ کر گھدے ہن، میں کوشش کریساں کہ راشد بھائی کوں گزارش کریساں کہ انہاں تمام سوالاں دا جواب ݙیون۔ ول اینڈ they اتے میں تہاکوں حل ݙسیساں کہ انہاں دا حل کیا ہے۔ جی راشد بھائی۔ ٹھیک سر، ٹھیک۔ شکریہ رضوان بھائی، مہربانی سائیں، پروگرام دے وچ ٹائم ݙتے وے، اللہ تہاکوں سلامت رکھے۔ اور اے پروگرام جھوک ٹی وی بہت اچھا پروگرام تے اچھا چینل ہے سائیں۔ ایندے وچ جیڑھے تساں ساݙے پلیٹ فارم کوں اجاگر کریندو، ساݙے پلیٹ فارم دے سر، میکوں تھوڑی آواز the problem آندی پئی ہے، راشد صاحب دی آواز۔ جی، جی، دستی صاحب۔ ٹھیک ہے، تساں میں سائیں جواب جناب دا جواب ملدا پئے سائیں۔ آخری تساں پیغام جیڑھا کوئی ݙیوݨا چاہندے ہو جھوک ٹی وی دے حوالے نال تساں ݙیو، ول آپاں راشد بھائی کول جواب گھندے ہیں۔ سر، میں اے پیغام ݙیندا کہ میں جھوک ٹی وی کوں خراج تحسین پیش کریندا، خاص کر انہاں دے انتظامیہ کوں اور تہاکوں کہ پورے وسیب کوں رہ کے اپݨی ثقافت کوں، اپݨی مظلومیت کوں، بربریت کوں اجاگر کریندے پئے۔ میں تہاکوں خراج تحسین پیش کریندا اور تہاکوں ہک درخواست بھی کریندا کہ اساݙے علاقے دے وچ سرائیکستان دے جتنے بھی چیئرمین جیڑھے تحریکاں چلائے تے لوڑ کماؤ تحریک، انہیں سارے کوں اے پروگرام وچ سݙواؤ تاکہ اساں انہاں کوں سوالات کروں سرائیکستان دے حوالے نال۔ دستی صاحب، تساں ہݨ پروگرام سݨنا ہے، تہاݙے تمام سوالاں توں بعد اڳلے کہیں بندے دی ڳالھ کریسوں، تہاکوں ݙسیسوں کہ چیئرمین کیا کریندے پئن۔ چیئرمیناں کولوں ٹائم ہی کائنی انہاں دے کولوں، کیونکہ اتھاں اے سی کائنی، او اے سی توں بغیر رہ نہیں سڳدے، دھپ وچ ونڄ نہیں سڳدے۔ اگر سردی ہووے تاں انہاں کوں سی ٻہوں لڳدا ہے، گرمی ہووے تاں انہاں کوں گرمی لڳدی ہے۔ تہاکوں پتہ ہے کہ نفیس مزاج لوگ ہن او، تے اے تاں مہربانی ہے صدیق بھائی دی، ورنہ اے ڳالھ ٹھیک ہے، تساں پروگرام ݙیکھسو، انشاءاللہ تعالیٰ ول اڳی تے ڳالھ تھیندی جناب۔ بہت شکریہ، بہت مہربانی۔ اوکے سر، اوکے۔ بہت شکریہ۔ جی راشد بھائی۔ جیویں سئیں دشتی صاحب ڳالھ کیتے نے کہ ساݙے واسطے ہک بارڈر بݨایا ڳئے۔ جی ہاں۔ جو بھئی سرائیکی ایں پاسے تے باقی قوماں ایں پاسے، اے غلط ڳالھ ہے۔ کوئی بارڈر کینی، ساکوں آزادی ہے، اساں ہر صوبے اچ ونڄ سڳدوں، آ سڳدوں، جی ہاں۔ ڳالھ مہاڑ کر سڳدوں۔ ساݙی محبت ہے ہر صوبے والے نال۔ ٹھیک ہے۔ ساݙی پنجابیاں نال، ساݙی پختونیں نال، ساݙی سندھیاں نال، ساݙی ہر قوم نال محبت ہے۔ ایندے وچ کوئی شک کینی کہ انہاں دی وی ساݙے نال محبت ہے، لیکن جیڑھی نا انصافی دی ڳالھ او کر راشد بھائی، تہاݙی ڳالھ اتھوں سٹارٹ تھیسی، کیونکہ کالر جیڑھے ہن، اے ضروری ہے۔ جی، ضروری، ضروری۔ ناراض نہ تھیسو۔ صحیح، کوئی۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں سئیں، کون اور کتھوں؟ وعلیکم السلام جی، راہب حسین کراچی توں، رضوان بھائی۔ او بسم اللہ، میرا مٹھا تے سوہݨا بھرا راہب حسین، ناں ہی راہب حسین ہے، اوکوں میرا 17 دفعہ سلام۔ کیا بات۔ تہاکوں سئیں کروڑاں واری سلام میرا۔ جی راہب حسین، پروگرام کیسا لڳدا پئے؟ آؤ وسیب دی ڳالھ کروں۔ ماشاءاللہ، بہت پیارا تے سوہݨا پروگرام ہے تہاݙا۔ سوہݨے طریقے نال اپݨے وسیب دی نمائندگی۔ جی۔ راہب حسین، اڄ دے پروگرام وچ اساں ہک سوال رکھیا ہے کہ کیا صوبہ سرائیکستان کیویں بݨ سڳدا ہے؟ سئیں، سب توں پہلے تاں میں چیئرمین صاحب کوں تے ساݙے صدر راشد خان صاحب کوں میں سلام پیش کرینداں۔ سئیں، شکریہ۔ جی۔ السلام علیکم۔ اور ہݨ توں بعد تہاݙے سوال دا جواب۔ راہب حسین صاحب، میرے خیال ہے نیٹ ورک پرابلم ہے، تہاݙی آواز کلیئر نہیں آندی پئی۔ جی، ہݨ کلیئر آندی پئی ہے سئیں؟ جی، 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 جی۔ ہاں، رضوان بھائی، صوبہ سرائیکستان دا قیام ہے جیڑھا سئیں، سب توں پہلے تاں ساݙیاں محبتاں تے ساکوں متفق تھیوݨا چاہیدے تمام سرائیکی لوکیں کوں۔ ٹھیک ہے۔ ٹھیک ہے، ہوں توں بعد ساݙے چیئرمین توں علاوہ جتنے لوگ پہلے کوششاں کریندے کھڑے ہن، جی ہاں۔ انہاں کوں بھی متفق تھیوݨا چاہیدے۔ ٹھیک ہے، ویری گڈ، ویری گڈ۔ کیونکہ جتنے سرائیکی اساں پورے پاکستان دے اندر رحیم یار خان توں گھن تے ڈی I Khan تک ہیسے پئے۔ جی ہاں۔ جتنی بھی ساݙی کاسٹ ہے، ہک تھیسوں تے اساں صوبہ سرائیکستان گھن سڳدوں۔ ٹھیک ہے۔ اگر اساں اپݨی اپݨی جگہ تے تحریکاں چلائی رکھیاں تے اپݨی اپݨی جگہ تے نظام چلائی رکھیا تاں میں سمجھداں کہ ہک ساݙے واسطے مشکل پے ویندے۔ ٹھیک ہے۔ کیونکہ ساݙے چیئرمین صاحب ماشاءاللہ نہ ڈر بے باک ہن۔ جی۔ اور ساݙی طرح سفید پوش اور محنت کش ہن۔ جی ہاں۔ اے میرا پیغام انہاں لوگیں واسطے ہے جیڑھے اپݨیاں جیباں گرم کریندے کھڑے ہن، رضوان بھائی۔ واہ، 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 واہ۔ کیونکہ ساݙے چیئرمین صاحب محنت کش ہن، جیویں اساں محنت مزدوری والے تے او وی ایویں ہن۔ Very good. تے انہاں دے نال ٻیٹھے ساݙے پیارے بھرا راشد بھائی وی۔ جی ہاں۔ ٹھیک ہے سائیں، میݙا پیغام تمام انہاں سرائیکی پارٹیاں والے لوگیں واسطے ہے کہ جیڑھے لوگ اپݨیاں جیباں گرم کریندے کھڑے ہن، او متفق تھیون۔ ٹھیک ہے۔ اپݨی قوم دا، اپݨے وسیب دا نہ ووٹ ویچن، نہ ضمیر ویچن، نہ انہاں دے ارمانیں دا خون کرن۔ ٹھیک ہے۔ تاں ونڄ تے اساں صوبہ سرائیکستان گھن سڳدوں، اپݨی قوم دے حقوق گھن سڳدوں اور اپݨیاں مشکلات حل کر سڳدوں۔ ٹھیک ہے۔ ورنہ انہاں لوگیں دا 70 سال کنوں ساکوں وچیندے ہن، ہݨ تک وچیندے ہن، ساݙے ڳل اچ غلامیاں دے طوق ہن، ساݙے نسلیں دا کوئی مستقبل کائنی، ساݙے کنے کوئی سہولیات کائنی۔ ٹھیک ہے۔ ہݨ میر اسلم صاحب وی عرض کر ڳئن۔ جی ہاں۔ تاں اے چیز نال تاں ولا ممکن کائنی کہ جدوجہد ہووے ہک وݙے۔ راہب حسین صاحب، میں تہاݙی ڳالھ دے نال 200% اتفاق کرینا۔ اور حقیقت ڳالھ وی اے ہے کہ ہݨ وقت ہے اتفاق دا، ہݨ وقت ہے رل کے ٻاہوݨ دا، ہݨ وقت ہے کٹھے تھیوݨ دا۔ اگر ہک سلی مسیت بݨیندے آسوں تاں ول جتنیاں مرضی بݨاؤ۔ میکوں سمجھ اے نہیں آندی کہ جݙݨ، بے شک میرے نال چیئرمین صاحب نال ٻیٹھن، میکوں سمجھ نہیں آندی کہ جݙݨ ساریاں دا منشور صوبہ سرائیکستان ہے تاں ول اپݨی اپݨی مسیتاں کیا؟ رضوان بھائی، میں عرض جی، جی۔ عرض ایہو کریندا پیاں کہ جݙاں مقصد صوبہ سرائیکستان گھنݨ دا ہے۔ جی ہاں۔ جی، راہب حسین سر نال ڳالھ کریندے پئے ہن، کال ڈراپ تھی ڳئی ہے ناظرین۔ اور میں ݙسیندا ونڄاں کہ تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی وسیب دی آواز، میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ اور ناظرین، ساݙے رابطے the number ہے 0300 4955582۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ کاغذ تے پینسل چا گھنو، کیونکہ سپیڈ میری بڑی تیز ہے، میں تہاکوں آہستہ آہستہ نمبر ݙسنا۔ 0300 4955582 تہاݙے تے ساݙے رابطے the number ہے۔ میکوں یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ پروگرام وچ کال کریسو، ساکوں ݙسیسو کہ پروگرام کیسا لڳدا ہے پئے۔ پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں، اپݨے وسیب دے بارے چ ڳالھ کریسو، اپݨے ضلع دے بارے چ ڳالھ کریسو، اپݨی تحصیل دے بارے چ ڳالھ کریسو اور اپݨے مسائل ساکوں ݙسیسو۔ اور ناظرین، نال نال میں اے وی ݙسیندا ونڄاں کہ پروگرام کوں شیئر کریسو، کمنٹس ضرور کریسو اڄ دے ساݙے اے سوہݨے لیڈر دے بارے چ، کیونکہ اے ماشاءاللہ۔ ناظرین، میں تہاکوں ہک ٻئی وی چیز ݙساں کہ جیڑھے شخص نے کݙاہݨ زندگی دے وچ بھکھ کوں نہیں ݙٹھا، اوکوں روزے دی قدر دا پتہ کائنی، کیونکہ ہمیشہ بھکھے بندے کوں روزے دار دا پتہ ہوندا ہے، بھکھے بندے کوں روٹی دا پتہ ہوندا ہے، بھکھے بندے کوں پاݨی دا پتہ ہوندا ہے۔ جیڑھے شخص دے سر تے چھت نہ ہووے، اوکوں قدر دا پتہ ہوندا ہے کہ گھر کیا ہوندا ہے۔ جیڑھے شخص کولوں جیڑھی شے دی کمی ہووے، اور ماشاءاللہ چیئرمین صاحب ماشاءاللہ آپ ہک مزدور طبیعت اور مزدور پرور بندے ہن، غریب پرور بندے ہن، ہر غریب امیر نال پیار کریندے ہن۔ اور میں حقیقتاً تہاکوں ݙسینا کہ میں صدیق بھائی کوں جس ٹائم ݙیہداں، میکوں بڑی خوشی تھیندی ہے کہ ہک نوجوان شخص اور اوندے اندر جذبہ، ماشاءاللہ ہک خوبصورت انہاں نے ٹیم بݨائی ہوئی۔ جی راشد بھائی، تہاݙے نال ڳالھ تھیندی پئی ہئی، لیکن ول وچ کالر آ ڳئے۔ جی۔ جی رضوان بھائی، میں اے آہدا پیام سئیں جو جتنی وی ساݙے نال، میں ہݨ اچ شریف توں پاکستان سرائیکی اتحاد دی صدارت اے میں کنوں اتھوں میں کریندا پیاں۔ میݙے نال کافی سارے لوگ ہن، دوست ساݙے ہن، پنجابی وی ہن ساݙے نال، سرائیکی وی ہن، اور کافی حد تک ساݙے نال کوآپریٹ کریندن، انہاں دی مہربانی ہے۔ تے اوندے بعد جیڑھا ہے نا، اساں دے اتے کوئی پابندی کائنی جو، لیکن اے ہے ساݙا حق ہے، جیڑھی ڳالھ کر ڳن جو ساکوں حق ݙتا ونڄے۔ او حق کیتے واقعی ساݙے دل اچ جذبہ ہے، اساں اوندے کیتے جتنی وی حضرات دل اچ جذبہ رکھیندن، انہاں دی قدر کریندن۔ سر، کال گھن گھنوں، ول تہاݙی ڳالھ کوں اتھاں کنٹینیو کریسوں۔ ضرور۔ السلام علیکم۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں سئیں، کون اور کتھوں؟ جناب نواب مختیار خان رکی، پنجاب اسمبلی لاہور توں ویلکم آکھیندا پیاں سر، جھوک دے پروگرام کوں سر۔ جی بسم اللہ، بسم اللہ دستی صاحب۔ اڄ تاں لڳدا ہے کہ صدیق خان صاحب دے پچھوں پورا خاندان، پورا قبیلہ، پورا سرائیکی وسیب، ایویں میں آہدا کہ ماشاءاللہ محبتاں دی بارش کریندا پئے سئیں۔ جی سر، جی سر، ساݙے چیئرمین صاحب کل حیاتی ݙیوے، تہاکوں بھرا کل حیاتی ݙیوے، شاد رہو، آباد رہو جناب۔ جی بہت شکریہ، بہت مہربانی سئیں۔ اڄ دے پروگرام دے وچ سوال رکھا ہے تمام کالراں واسطے، تساں چیئرمین کوں وی سوال کر سڳدے۔ صوبہ سرائیکستان اساں کیویں بݨوا سڳدے ہیں؟ کیویں بݨا سڳدے ہیں؟ انشاءاللہ سر، اساں پنجاب اسمبلی ہال وچوں پہلے پہلے اپݨے سرائیکستان صوبے دا اساں ابداع کریندے پیوں، جدوجہد جاری ہے جناب۔ نہیں، مطلب ساکوں تاں نہیں پتہ، ول ساکوں ݙسو کیا جدوجہد جاری ہے، کیا کریندے پئے؟ انشاءاللہ سر، جتنے وی اپݨے وسیب دے ایم پی اے ہن، اے سٹیج دے اتے ڳالھ سرائیکی صوبے دا کریندے وی کونی ہن۔ اساں راہندے ہوئے وی اپݨے سرائیکی ایم پی اے صاحب دے نال ایہو ہی جدوجہد تے لڑائی ہے کہ ساݙا اپݨا صوبہ گھنݨا ہے تے گھن تے راہسوں انشاءاللہ۔ کیا دستی صاحب، ایہا جدوجہد تھیندی پئی ہے کہ ساکوں 100 ݙینہہ دا وعدہ کیتا ڳیا، ساݙے 100 ݙینہہ دے کئی سو ݙینہہ گزر ڳئے، کیا ایہا جدوجہد تھیندی پئی ہے کہ جی ہاں، جی ہاں سر، اے ساݙے نال بڑی منافقت ہے سر، بڑی منافقت ہے خان صاحب۔ تے ول ایہا تاں انشاءاللہ تعالیٰ۔ اے تساں اگر جدوجہد، دستی صاحب، میکوں ذرا سݨسو، میں جناب کوں گزارش اے کیتی ہے کہ صوبہ سرائیکستان کیویں بݨ سڳدا ہے؟ ساکوں پلیٹ اچ رکھ تے کہیں نے نہیں ݙیوݨا۔ ایندے واسطے کوئی فارمولا ݙسو، ایندے واسطے اے ݙسو کہ اساں کیڑھے طریقے نال صوبہ سرائیکستان گھن سڳدے ہیں؟ سر، اساں او طریقے نال گھنسوں، جدوجہد لازمی ہے، اتحاد لازمی ہے، نکلو ٻاہر۔ بہت محرومیاں ݙٹھن سے، بہت ݙٹھن سے، ہر سٹیج دے اتے ٻئے قوماں ہن، ساݙے سرائیکی کوں کجھ نظر انداز کیتا ویندے ہر منزل دے اتے۔ تساں ݙیکھدے پیو کتنے 70 سال محرومیاں دے باوجود کوئی بندہ ساݙا اڳی تے آ سڳیا؟ کہ اساں اچ تعلیم دی کمی ہے، ساݙے کیڑھی کمی ہے سر؟ ہر چیز، انشاءاللہ تعالیٰ ہر چیز ہے ساݙے سرائیکی وسیب وچ۔ سر، اے سوال تاں میکوں تہاکوں کرݨا چاہیدا ہے، تساں پنجاب اسمبلی توں ڳالھ کریندے پئے وے، جتھاں او سارے لوگ ویندن جیڑھے اتھوں ٹھڳ تے ویندن سرائیکی قوم کوں، ووٹ جیڑھا ہے جیب وچ پا کے ویندن، ول 5 سالاں تک ساہیوال توں ارتے انہاں کوں سارا بارڈر لڳدا ہے۔ ایں پاسے انہاں کوں مطلب آوݨ واسطے کوئی گݙی نہیں ملدی، کوئی کار نہیں ملدی، کوئی ٹرین نہیں ملدی، کوئی جہاز نہیں ملدا۔ ساکوں تاں اے سوال تہاکوں کرݨا چاہیدا ہے۔ سر، بالکل تساں صحیح کہندے پیو۔ اللہ تعالیٰ دا لکھ لکھ شکر تے کہ ساݙا 50 بندہ پہلے جدوجہد کرݨا پیا، 150 بندہ ٻیا ساݙے اسمبلی ہال وچ آ ڳئے۔ انشاءاللہ تعالیٰ تہاکوں تبدیلی ملسے۔ اور جام اسلم شاد صاحب ہن ساݙے، انہاں دی سکیم دے افسر ہن، او وی ہݨ تہاݙے نال رابطہ کریسن، انشاءاللہ اوندا کال وی تساں ہݨ آوݨ والا ہوسے۔ او سب کنے زیادہ جام اسلم جھلݨ ہن شاد صاحب جناب۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جھوک ٹی وی وسیب دی آواز دے بارے چ کیا فرمیسو؟ جھوک ٹی وی جیڑھی نمائندگی کریندا پئے، ایندے بارے چ کیا؟ بڑی مہربانی، بہت شکریہ سر، بہت شکریہ۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ناظرین، کجھ کالر ایسے وی ہوندے نے جیڑھے صرف اپݨی ڳالھ کرݨا ڄاݨدے نے، ساݙی ڳالھ نہیں سݨدے۔ اچھا، اللہ بھلا کرنے، اللہ خوش رکھے۔ ڳالھ کریندے نے، کیونکہ کہیں نے بڑا خوب آکھیا کہ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ ایویں ہی ساݙے وسیب دی ڳالھ وی ہݨ ٹر پئی ہے۔ ہݨ ساݙی ڳالھ ٻہوں سفر کر ڳئی ہے راشد صاحب۔ ڳالھ ٹر پئی ہے، ایکوں پندھ کریندا ݙیکھیں۔ اے نہ سمجھیں کہ ساݙے سرائیکستان کوں زمانے لڳسن، زمانے آلی ڳالھ کائنی۔ ہݨ سرائیکی قوم سیاݨی تھی ڳئی ہے۔ ہݨ ایہو جہے لیڈر جاڳ پئن، ہݨ ایہو جہے ورکر، ایہو جہے نوجوان جیڑھے ہن، او لوگاں دا انہاں نے شعور جیڑھا ہے او بیدار کر ݙتا ہے، لوگاں کوں اویئرنیس ݙے ݙتی ہے۔ ہݨ سرائیکی قوم دے کول ووٹ ٹھڳݨا ٻہوں مشکل ہے۔ تے ݙیہدے جی کالر کون ہے، کیونکہ ڳالھ بات تے تہاݙے نال کرݨی ہئی تے کالر وی ضروری ہن۔ جی السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز سئیں، کون اور کتھوں؟ السلام علیکم، میرا نام ڈاکٹر ثاقب ہے۔ جی ڈاکٹر صاحب، بسم اللہ۔ وسیب کو میرا سلام پہنچے۔ میرا تعلق کراچی سے ہے۔ میری اہلیہ کا تعلق ملتان سے ہے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ وہ سرائیکیوں کے حالات سے ہمدردی رکھتی ہیں۔ میرا ذاتی سٹاف کراچی میں بھی سرائیکی ہوتا ہے۔ اچھا، ماشاءاللہ۔ میں ذاتی طور پہ قومیتوں کے خلاف ہوں، لیکن غربت میں گھرے ہوئے لوگوں کو اپنی غربت دور کرنے کا ان کا جو حق ہے، وہ میں مانتا ہوں۔ وہ جب تک متحد نہ ہوں گے، ترقی نہیں کر سکیں گے۔ پاکستان کے سارے صوبوں کے غریب طبقوں کو، خواہ کسی صوبے میں ہوں، اپنی غربت دور کرنے کا حق ہے۔ ڈاکٹر ثاقب صاحب، سب توں پہلے تے میں جناب کوں ویلکم آکھساں، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن، ساݙی سرائیکی دی دعا ہے۔ اور اوں توں بعد جناب تہاݙے اساں تھورائت ہیں کہ تساں ساݙے پروگرام وچ ساکوں کال کیتی، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ اڄ دا سر ڈاکٹر صاحب ہک سوال ہے کہ کیا صوبہ سرائیکستان کیویں بݨ سڳدا ہے؟ جی، میں نے جیسے آپ سے عرض کیا کہ یہ چیزیں تو اتحاد سے ہوتی ہیں، اتحاد سے ذکر کیا، جب تک غریب طبقے جمع نہ ہوں گے، اپنا حق کے لیے آواز نہیں اٹھائیں گے، مؤثر طریقے سے آواز نہیں اٹھائیں گے، تب تک کچھ کام نہیں ہو سکتا۔ جی۔ اس کے لیے مثبت کوشش کرنے کی ضرورت ہے۔ میں نے یہ دیکھا ہے کہ جب غربت آتی ہے تو لوگ جرائم کی طرف متوجہ ہو جاتے ہیں۔ جی۔ اور رزق حلال کے لیے کوشش کرنا چاہیے تاکہ اللہ ان کا مددگار ہو اور وہ ان کی مدد کرے۔ لیکن ڈاکٹر ثاقب صاحب، اللہ پاک تہاکوں سلامت رکھے، ماشاءاللہ جناب دا ہک بہت بڑا نام ہے، میں وی جناب دے ناں توں واقف ہاں۔ اور مقصد آکھݨ دا اے ہے کہ کیا جیڑھے غریب لوگ ہن انہاں کولوں وسائل تاں کائنی، ول او اپݨی جنگ کیویں لڑسن؟ جی، وہ ترقی کر سکتے ہیں۔ دیکھو، بنیادی طور پر محنت کرنا جو ہے وہ ضروری ہے۔ جس قوم نے بھی محنت کیتی، میں امریکہ تعلیم حاصل کیتی، میں اتھے دیکھیا کہ کوئی آدمی یہ کوشش نہیں کردا کہ وہ بڑا آدمی بݨے، بس وہ کوشش کردا ہے کہ محنت کرن واسطے انہوں کسے درجے دا بھی کم مل جائے، وہ کرے۔ اچھا۔ کم نال آدمی چھوٹا بڑا نہیں ہوندا، اوہدی عزت ہمیشہ کم نال ہوندی ہے، عہدے نال چھوٹا بڑا نہیں ہوندا۔ رزق اللہ دیندا ہے۔ ڈاکٹر ثاقب صاحب، ڈاکٹر ثاقب صاحب، کیونکہ تہاݙے کول اساں تھوڑے جیہے ٹائم which بڑے اہم اہم سوال کرݨا چاہنے ہیں۔ ماشاءاللہ تہاݙا وی منسٹری دے نال تعلق رہیا ہے اور تساں حکومت دیاں پالیسیاں، ملک دیاں پالیسیاں نوں بڑے قریب توں ڄاݨدے وے۔ میں چاہساں اے ݙسو کہ صوبہ سرائیکستان تہاکوں بݨدا ہویا نظر آندا پئے؟ جی، میرا خیال ہے ممکن ہے۔ جتھے دوسرے صوبے بݨدے ہیں، اتھے گلگت بلتستان دا صوبہ بݨ ڳیا، ہور جگہ بݨدا ہے، بݨدے رہندے ہیں۔ لیکن اے کہ اے مسلسل کوشش اور عوام دی آواز نال، جس وقت عوام دی آواز حکومت توں مجبور کردی ہے تو وہ یقیناً اس چیز دے اتے غور کردی ہے۔ دوسرا، علاقے دے جیڑھے سیاسی قائدین ہیں، جی۔ انہاں نوں کوشش کرنی چاہیدی اخلاص نال کہ او اپنا مقصد واسطے، غریباں واسطے، جنہاں دے ووٹ نال او عزت حاصل کر کے بڑی بڑی کرسیاں تے بیٹھدے ہیں، او انہاں دی خیال کرن، انہاں دی۔ ڈاکٹر ثاقب صاحب، ڳالھ اے اساں آکھوں کہ کوئی وݙی پارٹی صوبہ سرائیکستان بݨیسی تاں ساکوں، کیونکہ پیپلز پارٹی دی اگر ڳالھ کروں تے او آہدی ہے کہ میں سچی ہاں، مسلم لیگ والے صحیح کائنی، مسلم لیگ والے دی ڳالھ کرو تاں او آہدن پی ٹی I والے ٹھیک کائنی، اساں ٹھیک ہیں۔ لیکن سرائیکی وسیب دا جیڑھا 72 سالاں توں ہک مسئلہ ہے، سرائیکی قوم دا جیڑھا مسئلہ ہے، یقیناً ایندا حل ہوندا ہویا ساکوں، میں تاں نہیں سمجھدا اے ایم این اے، ایم پی اے جیڑھے ساݙے کولوں ووٹ گھن کے ویندن، ساݙا مسئلہ حل کریسن۔ ہاں، اللہ رب العزت کوئی انہاں دے دل دے اندر کوئی ترس پاوے، کوئی ایسا مطلب تھیوے کہ انہاں کوں تھوڑی جی، مطلب تھوڑی جی شرم آوے، تاں ول تاں تھی سڳدا ہے۔ آواز پچھاݨ کے او میرے پچھے کھڑا سی تے سنیا اور دیکھیا ہے کہ او ہک سینیٹر دا بیٹا ہے، پی ایچ ڈی دا سٹوڈنٹ ہے۔ جی۔ تے او میں اونوں کہیا، میں کہیا، توں تاں سینیٹر دا بیٹا ہے، تیرا والد تینوں نوکری نہیں دلاندا۔ نہیں، میں انہاں دا احسان نہیں لیندا، میں خود محنت کردا، میں پڑھائی کر رہیا، او میری پڑھائی دا تمام خرچ برداشت کردے، لیکن میں محنت کرݨ تے یقین۔ ڈاکٹر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخری ݙو سوال جناب نال کریساں۔ ہک تاں سوال اے کریساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھا سرائیکی قوم دی نمائندگی کریندا پئے، سرائیکی وسیب دی نمائندگی کریندا پئے، ماشاءاللہ تساں ساݙا پروگرام وی ݙیہدے ٻیٹھے۔ اللہ تعالیٰ تہانوں کامیاب کرے، عزت دے، جی۔ اور تہاݙا جیڑھا مقصد ہے جلدی پورا ہوئے، لیکن اے مسلسل محنت کرݨ نال، ہر شخص تے محنت کرݨ نال بندہ اور قائدین تے لیڈرز تے زیادہ ریلائی نہیں کرنا چاہیدا اور اپݨی محنت کرݨ دی ضرورت ہے۔ اور ایک وقت ایسا ضرور آئے، لیڈر حضرات تہاݙی آواز سݨن گے اور کم کرن۔ ڈاکٹر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ جی، میں ناظرین کو یہی پیغام دوں گا کہ وہ خوب محنت کریں، اپنے مقصد کے ساتھ سچے رہیں اور نوکریوں کا انتظار نہ کریں، اپنے لیے روزگار پیدا کرنے کے لیے محنت کریں اور ایک حب الوطن پاکستان، کبھی یہ نہ بھولیں کہ ہم اکیلے ہیں اور ان لیڈروں کے، اللہ تعالیٰ ان کے اوپر ہے، اللہ تعالیٰ ہماری مدد کرے گا۔ انہیں سے مدد مانگیں اور اپنی محنت کریں، انشاءاللہ آپ ایک دن اپنے مقصد میں کامیاب ہو جائیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب، بہت شکریہ ڈاکٹر صاحب، اللہ پاک سلامت رکھے، بہت شکریہ۔ جی ناظرین، کراچی توں ساݙے نال موجود ہن جناب ڈاکٹر ثاقب صاحب، اور ماشاءاللہ آپ وی ملک پاکستان وچ بہت خوبصورت عہدے تے فیضیاب رہے۔ ناظرین، اڳلی کال وی ساݙے نال تیار کھڑی ہے۔ لڳدا ہے کہ اڄ دے مہماناں کوں ایک کالاں بچا ویسن، پروگرام پورا تھی ویسی۔ جی، السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں، کون اور کتھوں سئیں؟ وعلیکم السلام سائیں۔ جی، بسم اللہ سوہݨا، پچھوں ٹی وی دی آواز گھٹ کرو، ساݙے در توجہ کرو۔ پروگرام کیسا لڳدا پئے سئیں؟ سائیں، ماشاءاللہ، ٻہوں سوہݨا لڳدا پئے۔ راہب حسین عرض کریندا پیاں، سگنل ڈراپ ہووݨ دی وجہ توں میری کال کٹی ڳئی ہئی۔ جی راہب، جی راہب، جی بسم اللہ۔ سائیں، میں آہدا پیا ہم کہ جب تک اساں متفق نہیں تھیندے، ساݙے واسطے معاملات مزید ودھدے ویندن۔ ٹھیک ہے۔ راہب، آخر دے وچ آخری پیغام، کیونکہ کالر ڈھیر سارے ہن، پروگرام the time تھوڑا ہے، میں چاہساں کہ میں سارے دوستاں کوں تھوڑا تھوڑا ٹائم ݙیواں۔ تے کیا پیغام ݙیسو جھوک ٹی وی دے حوالے نال؟ آخری پیغام میݙا سائیں انہاں لوکیں واسطے ایہو ہے کہ جیڑھے لوک اسمبلیاں وچ ونڄ تے ٻیٹھے پئن نا اے سیاں دے وچ، جی ہاں۔ او کجھ اپݨی عقل کوں سنوارن تے ساݙے حقوق جیڑھے وعدے کیتی ٻیٹھن ساݙے نال، او پورے کرن۔ جی۔ راہب، جھوک ٹی وی وسیب دی آواز دے حوالے نال کیا فرمیسو؟ جھوک ٹی وی جیڑھی نمائندگی کریندا پئے، سرائیکی قوم دی نمائندگی کریندا پئے، سرائیکی ماشاءاللہ، ٻہوں سوہݨی تے پیاری نمائندگی کریندے پئے ہو۔ اللہ تعالیٰ تہاکوں دن دگنی رات چگنی ترقی ݙے، بھلا پنجتن پاک دا صدقہ۔ ایویں ہی تساں اپݨے وسیب دی نمائندگی کریندے رہو۔ بہت شکریہ، بہت مہربانی، بہت شکریہ، سلامت رہو جناب۔ جی ناظرین، ساݙے نال ماشاءاللہ کالر کیونکہ ڈھیر سارے ہن اور اڄ میرے مہمان جیڑھے ہن، او وی سݨدے ٻیٹھے۔ اچھا، ایسے پروگرام وچ بڑا مزہ آندا ہے کیونکہ جیڑھے تساں پبلک دی سݨدے وے، تہاکوں پتہ لڳدا ہے، مطلب تہاݙا ضمیر جاڳدا ہے۔ تہاکوں پتہ لڳدا ہے کہ ساݙے خطے وچ، ساݙی قوم دے وچ، ساݙے علاقے دے وچ کیا کیا مسائل ہن، مطلب کیڑھے علاقے وچ کیا مسائل ہن، ہر مسائل دا پتہ لڳدا ہے۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، جناب کون اور کتھوں؟ جی وعلیکم السلام جناب، میں غلام رسول ڳالھ کریندا پیاں کراچی توں۔ جی غلام رسول صاحب، جناب ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ بڑی مہربانی سئیں، سب توں پہلے تاں اپݨی کوں مبارک ہووے۔ خیر مبارکاں سئیں، تہاکوں لکھاں تے کروڑاں مبارک۔ تے ساݙے جناب چیئرمین صدیق عباس دشتی صاحب کوں، راشد اعوان صاحب کوں، کہ انہاں ماشاءاللہ بڑی جدوجہد کریندے پئن اپݨے وسیب دی خاطر۔ جی ہاں۔ اور جناب، عرض اے کریسوں جی۔ کہ 70 سال کنوں اساݙیاں اے محرومیاں ہن۔ جی ہاں۔ اساݙا پڑھیا لکھیا نوجوان جتنا بھی ہے، جی ہاں۔ او ڈگریاں چا تے بیچارہ رلدا ودے، اوندی کوئی نہیں سݨدا۔ تساں پڑھیندے کیوں؟ مجبور تھی تے تساں پڑھیندے کیوں؟ مجبور تھی تے ریڑھی لائی کھڑے، ٹھیلا لاتی کھڑے، سموسے پکوڑے لاتی کھڑے۔ جی۔ تاں اساں غریباں کوں، ساݙی عوام ہے جیڑھی سرائیکی خطے دے رہݨ والی، 400 سال پراݨی تاریخ ہے۔ جی۔ اور تقریباً ساݙے کوئی 70 کروڑ دے لگ بھگ عوام ہے۔ تاں اساݙے جتنے حکمران آئن اڄ تک، جی ہاں۔ اسیکوں لولی پاپ ݙے ویندے نا، ساݙا حق نہیں ݙیندے اسیکوں۔ کیا وجہ ہے؟ ابا سیاݨے تھیوو، سیاݨے تھیوو، ووٹ سوچ سمجھ کے ݙیو۔ ووٹ وی ہݨ ایسے لوگاں کوں ݙیو جیویں صدیق دستی صاحب ہن، جیویں جناب ساݙے نال ساݙے بھرا ٻیٹھے ہن جناب، ایہو جہے لوگوں کوں، اپݨے لوگوں کوں ووٹ ݙیو، اپݨے لوگوں کوں کوشش کرو کہ انہاں کوں ایم این اے، ایم پی اے بݨاؤ۔ اگر اے لوگ تہاݙی اتھاں ٻہہ کے ڳالھ کر سڳدن تے میں یقین نال آکھ سڳداں کہ اگر اساں ایسے لوگ منتخب کریسوں تاں ساݙے اسمبلیاں دے وچ وی ونڄ کے ڳالھ کریسن، کیونکہ غیرت مند لوگ ہن، انہاں دے اندر غیرت وی ہے، انہاں کوں اپݨے لوگاں دا احساس وی ہے۔ تے ایسے لوگاں کوں مطلب جیڑھا نا ووٹ ݙے کے، جݙݨ اساں 500 روپے دے ووٹ وچیسوں تاں ول ایہو کجھ تھیسی جیڑھا کجھ ساݙے نال تھیندا پئے۔ چلو، بہت شکریہ، تساں چنڳا سمجھا تساں، مگر ساݙی سئیں میڈیا تے ڳالھ تھیندی پئی ہے، تاں اساں جیڑھا نا اپݨے حکومتی سطح تے آواز اٹھاوݨ چاہندوں۔ اساں ہک درخواست پیش کرݨ چاہندوں وزیر اعظم، صدر، وزیر اعلیٰ صاحب کوں کہ بھئی اساݙیاں محرومیاں تساں لوگ کیوں نہیں ختم کریندے؟ اساݙے لوگ کتنے مجبور ہن، صوبے دے وچ ساݙی عوام جیڑھی رلدی ودی ہے، تاں ساݙا قصور کیا ہے؟ ساݙا جرم کیا ہے؟ اساں پاکستانی نہیں؟ لالا، ایندے تے انشاءاللہ تعالیٰ ہک ول سپیشل پروگرام کریسوں انشاءاللہ تعالیٰ، کیونکہ پروگرام ساݙے تھیندے رہندے، وسیب دی ڳالھ کروں، اور کوشش کیتی کرو کہ تساں ایں چینل کوں ݙٹھا کرو، شیئر کیتا کرو، لائک کیتا کرو، کمنٹس کیتے کرو، کیونکہ ایں چینل دے اتے واحد جھوک ٹی وی ہے جتھے سرائیکی قوم دی ڳالھ تھیندی ہے، سرائیکی قوم دے حقوق دی ڳالھ تھیندی ہے، صوبہ سرائیکستان دے قیام دی ڳالھ تھیندی ہے۔ اور آخری پیغام جناب کول گھنساں کہ جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھی نمائندگی کریندا پئے، اوندے بارے چ کیا آکھسو؟ ماشاءاللہ، ماشاءاللہ، ساݙے تاں جیڑھے رہنما ہن۔ ہیلو۔ جی، جی، جی جناب، ٻولو۔ ماشاءاللہ، اساکوں تاں سئیں اساݙے رہنمائیں تے ٻہوں بڑا فخر ہے کہ اساݙی قوم جتنی ظلم دا شکار ہے، اور اساݙے جیڑھے رہنما ہن، ماشاءاللہ چنڳی نمائندگی کریندے کھڑے ہن، اساکوں انہاں دے اتے فل اعتماد ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی سئیں، بہت شکریہ۔ جی ناظرین، کیونکہ تمام دوست بڑی اچھی ڳالھ کریندے پئن۔ جناب غلام راشد بھائی صاحب بالکل اچھی ڳالھ کیتے نے رضوان بھائی۔ جی۔ جو واقعی اے ڳالھ ٹھیک ہے انہاں دی کہ ساݙے ایم پی اے، ایم راشد بھائی، کال گھن گھنو۔ سر، کالاں گھنسو کہ کال وی ضروری ہے۔ جی، السلام علیکم جناب، جھوک ٹی وی وسیب دی آواز جناب، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں، کون اور کتھوں؟ وعلیکم السلام، وعلیکم السلام، میݙا مٹھا تے شہزادہ بھرا۔ جی سئیں، کون اور کتھوں سئیں؟ جام عبدالغفور کراچی توں میݙا پتا۔ سائیں بسم اللہ، ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آویں اکھیں ٹھرن سائیں۔ تے کیا فرمیسو، اساں اڄ دے پروگرام دے وچ سوال رکھیا کہ صوبہ سرائیکستان کیویں بݨ سڳدا ہے؟ سب توں پہلے تاں میں سئیں جناب صدیق عباس دشتی صاحب تے جناب راشد انور صاحب دا شکریہ ادا کرݨا سئیں کہ اساں بندہ ناچیز کوں لیا اپݨی زیارت کرتے تے۔ جی۔ سوہݨے تے من موہݨی زمین نال تعلق رکھیندے تے شریف دی دھرتی دے نال تے ولییں دی زمین ہے سر۔ جی ہاں۔ ݙوجھا تہاݙے سوال دا جواب اے ہے کہ جݙاں اساں انہیں جاگیرداراں نظام کوں ریجیکٹ کریسوں، جݙاں اساں ہک ایم پی اے، ایم این اے بݨا کے تے سچی حال لالا، موبائل دی سائیڈ ذرا چینج کریسو، تہاݙی آواز کلیئر نہیں آندی پئی، موبائل دی پاسا چینج کریسو۔ جی سائیں۔ تہاݙی آواز صاف کائنی آندی پئی، میں کہا تھوڑا جیہا میں اڳاں پچھاں تھی ونڄو۔ جی۔ جی، جی، ٻولیسو۔ ہاں سئیں، ہݨ آواز آندی پئی ہے؟ جی، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، سوہݨا۔ ہاں سئیں، تے میں آہدا پیا ہم کہ جݙاں ساݙے سارے جتنی چیئرمین ہن، سرائیکی اتحاد دے جتنی وی ہن، سارے ہک پلیٹ فارم تے جمع تھی ونڄن۔ اچھا۔ تے جاگیردارانہ نظام کوں ریجیکٹ کر ݙیون، بالکل اتفاق کر کے انہیں جیڑھے اساں ایم پی اے، ایم این اے بݨا تے اسمبلی ہال دے وچ بھیجیندوں، انہاں دا محاصرہ کریسن تے ول ونڄ تے صوبے دا قیام تھیسے۔ لیکن ہک چیز ٻئی وی ہے جناب، میں گزارش کریندا ویساں کہ جتھاں کہ ساݙے چیئرمین یا ساݙے لیڈران یا ساݙے قوم پرستاں کوں کم کرݨا چاہیدا ہے، اتھاں ساݙی عوام کوں وی کم کرݨا چاہیدا ہے کہ آوݨ والے الیکشن دے وچ کہیں وی پارٹی کوں ووٹ نہ ݙیون، اپݨے لوگ منتخب کرن، اپݨے لوگاں کوں تیار کرن، راشد بھائی ورگے بندے تیار کرن، صدیق بھائی ورگے بندے تیار کرن اور انہاں کوں سپورٹ وی ݙیون، انہاں کوں۔ جی۔ بالکل میݙا مٹھا، میں تیݙی ڳالھ نال اتفاق کرینداں کہ اگر عوام کوں اتنا شعور آ ونڄے ہا تاں پچھلے 70 سال توں اساں محرومی دا شکار کائنا ہووں ہا۔ ول جے اگر ساݙی عوام، ایندے وچ اساݙے چیئرمین کوں تے اساݙے وائس چیئرمین کوں چاہیدا ہے کہ جتنی ہی کوں اتے اجاگر کر سڳدن۔ لالا، جے ساݙی عوام کوں شعور نہ آیا تے ول ڳالھ تے عوام تے کھڑی ہے، خالی لیڈران کیا کریسن؟ اساں عوام کوں شعور ݙیواوݨ واسطے صرف گروپ دے وچ نی، ٹی وی تے نی، اساں علاقے دے وچ وی ٻہوں پھردے پئے سے تے اے چیز سمجھیندے پئے سے۔ Very good. او وی صدیق عباس دشتی صاحب دی قیادت دے وچ، تے انہاں کوں اے ݙسیندے پئے سے کہ جیڑھا 70 سال توں اساں محرومی دا شکار ہیسے، اساں اتنی کوشش دے باوجود ہی اساں بجلی کھمبے تے روڈ دے اتے جیڑھا اپݨا قیمتی ووٹ ضائع کر ٻاہندے سے، ایتکی جیڑھا ہے اساں اپݨے صوبے دا مطالبہ رکھݨے تے تاں ووٹ ݙیوݨے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ آخر دے وچ جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھی نمائندگی کریندا پئے، اوندے بارے چ کیا فرمیسو؟ انہیں ݙوہیں بھراویں میݙے کوں نا ڈھیر ڈھیر محبتیں بھرے سلام ݙے ݙیسو تساں۔ سر، سلام تہاݙا پڄ ڳئے جناب۔ جھوک ٹی وی وسیب دی آواز جیڑھی نمائندگی کریندا پئے اپݨی قوم دی۔ جھوک ٹی وی دے اساں شکر گزار ہیسے میݙا مٹھا کہ او اپݨے وسیب دی آواز چاتی ٻیٹھے، ݙینہہ رات ہک کیتی ہوئی ہے اپݨے جدوجہد دے وچ۔ اللہ تعالیٰ ہی کوں قائم و دائم رکھے، اللہ تعالیٰ ہی کوں سلامت رکھے، اپݨی حفظ و امان وچ رہے اور ایویں جھوکاں وسدیاں رہن انہاں دیاں۔ آمین، آمین۔ آخری ڳالھ میں کریساں کہ ایں ٹائم جیڑھے لوگ ساݙا پروگرام ݙیہدے پئن، تہاݙی آواز پوری دنیا تک پڄدی پئی ہے، انہاں تمام لوگاں کوں جیڑھے جھوک ٹی وی ݙیکھݨ والے لوگ ہن، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ میں آہداں انہاں کوں میں پیغام ݙیساں کہ بڑے شوق نال جھوک ٹی وی ݙیہدے رہو اور اس نال ہک ناتا اور رشتہ انہاں دے نال جوڑ تے رکھو، انہاں دی آواز بݨو، اے تہاݙی آواز بݨے ٻیٹھن، تساں انہاں دی آواز بݨسو، قدم نال قدم ملیسو، آواز نال آواز بݨسو، ہک ݙوجھے دے ٻانہہ ٻیلی بݨسو تے ول ونڄ تے آپاں اپݨے مقصد دے وچ کامیاب تھیسوں۔ اور جھوک ٹی وی ساݙا ہک پلیٹ فارم ہے اور ساݙا گھر ہے۔ اور اساں اتھاں ہر ڳالھ شیئر کر سڳدے ہیں۔ جی، بہت شکریہ، بہت مہربانی جناب، بہت شکریہ جناب، سلامت رہو، وسدے رہو۔ ناظرین، کالاں اتنی ہے کہ صدیق بھائی تہاݙے نال واقعی اڄ میکوں اے، میں برملال آن ایئر پروگرام دے وچ ڳالھ کریندا ٻیٹھاں، تہاݙے نال پوری قوم پیار کریندی ہے، تہاݙے نال پوری دھرتی پیار کریندی ہے، تہاݙے نال ہر سرائیکی ٻولݨ والے، ہر سرائیکی ٻولݨ والا تہاݙے نال پیار کریندا ہے، تہاݙے نال ہر او فرد، ہر او شخص، ہر او مزدور، ہر او کسان پیار کریندا ہے۔ میرے خیال ہے جھوک ٹی وی دا پہلا پروگرام ہے جیندے وچ اساں تہاݙے نال ڳالھ ہی نہیں کر سڳدے پئے، اور ناراض نہ تھیسو۔ میں راشد بھائی تہاݙے کولوں وی معذرت خواہ، کیونکہ اے لوگ اصل ساݙی طاقت، ساݙی پاور ہن اے۔ اور اڄ میکوں اے وی محسوس تھیندا پئے کہ اگر اساں لائیو ٻہہ کے اگر لوگاں کولوں ووٹ گھنݨے ہوون کال دے اتے تے تہاݙے ووٹ ڈھیر ہن۔ تے جی راشد صاحب۔ ایندے وچ اے ہݨے بھائی جان نے ڳالھ جیڑھی کیتی ہے جو بھائی اساں باقی ایم پی اے، ایم این ایز عرصے توں ساکوں ٹھڳیندے کھڑن، اوندی وی ہک ریزن ہے، وجہ ہے۔ او اے ہے جو اساں ٹھڳیج جلدی ویندوں۔ ٹھڳیج کیوں جلدی ویندوں؟ جو اساں اعتماد، بھروسہ جلدی کر گھندوں۔ اور اے واحد سرائیکیاں دے وچ اے ڳالھ پاتی ویندی ہے صرف۔ ویسے او ہوسی، لیکن ساݙی تحقیق مطابق، کیونکہ اساں وی عرصے توں انہاں نال کم کریندے پئے سے، پاکستان سرائیکی اتحاد۔ سر، راشد بھائی کال گھن گھنو۔ جی، ضرور گھنو۔ ہاں جی، السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ کون اور کتھوں؟ السلام علیکم، رحیم بخش دشتی کراچی کنوں سائیں۔ سوری، کیا نام ݙسیا وے؟ رحیم بخش دشتی کراچی کنوں سائیں۔ جی، رحیم بخش دشتی صاحب، جناب ست بسم اللہ، جی آیاں کوں، سڄݨ آون اکھیں ٹھرن۔ جناب، پروگرام کیسا لڳدا پئے؟ ست بسم اللہ میرے بھراویں کوں، کیا حال ہے؟ خیریت ہے، ٹھیک ہو؟ اللہ دا کرم سائیں، پروگرام کیسا لڳدا پئے لالا؟ جی، اسیں بالکل پروگرام دل دی گہرائی سݨدے ٻیٹھوں اور سارے بھراویں دے حال وال سݨدے ٻیٹھوں۔ اور جیڑھے تہاݙا سوال رکھیا ڳئے کہ بھئی دشت اپݨا سرائیکی صوبہ سب کیویں ملیا ویسے؟ ہاں۔ اصل ڳالھ اے کہ اساݙے وچ جیڑھے ایم پی اے، ایم این اے منافق ہن پئے، جی ہاں۔ اساݙے بھراویں کنوں، اساݙے ٻالیں کنوں، اساݙے وݙے بزرگیں کنوں ووٹ گھن تے ویندن تے ساکوں بھل ویندن۔ جتنے تک اے منافق ہن پئے تاں ساکوں کتھوں صوبہ سرائیکی مل سڳدے؟ لیکن اساں اپݨا جدوجہد نہ چھڑیسوں۔ لیکن دشتی صاحب، انہاں منافقاں کولوں ہݨ جان چھڑا گھنݨی چاہیدی ہے کہ اوہے منافق کراݨ، ݙیکھو، اوہے منافق کراݨ کہیں دی کھل پا کے آئے کھڑے ہوندن، کہیں لیے بلا بݨ کے آئے کھڑے ہوندن، کہیں لیے تیر بݨ کے آئے کھڑے ہوندن، کہیں لیے شیر بݨ کے آئے کھڑے ہوندن۔ اندروں چہرہ ہکو ہے۔ انشاءاللہ سئیں، جیویں صدیق عباس دشتی صاحب ہن اور راشد بھائی صاحب ہن، اور ایویں جیڑھے ساݙے انشاءاللہ ہک قابل عزت انسان ہن، جیڑھا اپݨا ہک تحریک چلائی پئن نا، انشاءاللہ ساݙے چارے صوبیں دے وچ ہیں ٹائم کوں جیڑھا ہے ناں ہے اور اتحاد ہے اور اساݙا قائم ہے۔ اور تہاݙے چینل دے طرفوں اساں ڳالھ کرݨ چاہندوں کہ انشاءاللہ تعالیٰ ہک ݙیہاڑے انشاءاللہ منافقیں کوں جان ضرور چھٹسے، اساں اپݨا جدوجہد نہ چھڑیسوں۔ بہت شکریہ، بہت مہربانی دشتی صاحب۔ آخر دے وچ جیڑھے ایں ٹائم لوگ پروگرام تہاݙا ݙیہدے ٻیٹھن، کیونکہ تہاݙی کال اساں آن ایئر گھدی ہے، پوری دنیا تک تہاݙی آواز پڄدی پئی ہے، جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ سئیں، جھوک ٹی وی دے جتنے وی بندے ہن، اساں دل دی گہرائی نال تہاݙا شکریہ ادا کرݨ چاہندوں کہ ساݙے اڄ بھراویں کوں تساں سݙوائے اور ساݙا سرائیکستان دا صوبے دا مقصد ہے، ساݙا جیڑھا جدوجہد ہے، اجاگر تھیندا پئے۔ ایویں ساݙے وݙے ٻئے وی بھراویں کوں سݙواؤ اور ایویں کریندے رہو، انشاءاللہ تہاکوں اللہ پاک ایندا اجر ݙیسے اور اساں تہاݙے بالکل شکر گزار ہوں۔ بڑی مہربانی سر تہاݙی۔ سائیں، میں نوکر سرائیکستان ہاں، میں تابعدار۔ اے چینل وی سرائیکی قوم دا ہے، سرائیکی خطے دا ہے، سرائیکی وسیب دا ہے۔ اور اللہ پاک تہاکوں وی سلامت رکھے۔ جناب دشتی صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ تے جی خواتین و حضرات، ڳالھ تھیندی پئی ہئی کہ اساں انہاں جگیرداراں توں، انہاں وݙیریاں توں، انہاں مخدوم زادیاں توں، انہاں لغاری مزاری قریشیاں توں اساں کیویں جان چھڑوا سڳدے ہیں؟ کیونکہ ݙیکھو، ڳالھ ہے کہ جنہاں لوگاں دے کولوں بہت زیادہ دولت ہے، انہاں کوں کیا پتہ؟ جیڑھے لوگ سونے دا نوالا منہ اچ پا کے پیدا تھئے، انہاں کوں کیا پتہ؟ جنہاں لوگاں نے اپݨی زندگی اچ کݙاہݨ دھپ نہیں ݙٹھی، انہاں کوں کیا پتہ؟ جنہاں لوگاں نے اپݨی زندگی دے وچ کݙاہݨ سردی دے موسم دے وچ انہاں کوں ٹھڈ کݙاہݨ نہیں لڳی، انہاں کوں کیا پتہ کہ غریب کیا ہے، غریب دی غربت کیا ہے، بے روزگاری کیا ہے، مزدور دی مزدوری کیا ہے، بھکھ کیا ہے۔ ناظرین، میں کیونکہ ادھا گھنٹہ ٻئیاں کالاں گھنساں، ول اوں توں بعد میں اڳلا جیڑھا ادھا گھنٹہ ہے اپݨے مہماناں کوں ݙیساں۔ السلام علیکم۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں، کون اور کتھوں سئیں؟ جی وعلیکم السلام، میر ساجد خان دشتی، سردار گڑھ۔ جی بسم اللہ، بسم اللہ سئیں دشتی صاحب۔ پروگرام سݨدے ٻیٹھے وے سئیں، پروگرام کیسا لڳدا پئے؟ جی الحمدللہ، بہت اچھا، تمام دوست مہمان آئے ٻیٹھن۔ سر، میں آکھیا دشتی صاحب پروگرام سݨدے ٻیٹھے وے؟ جی جی، میں پروگرام ݙیہدا سݨدا ٻیٹھا تہاݙا۔ اچھا، پروگرام دے سوال کیا ہے بھلا اڄ دے پروگرام وچ؟ سرائیکستان کیویں اساں حاصل کر سڳدے ہیں؟ ہاں، سرائیکستان کیویں بݨ سڳدا ہے؟ تے جی ݙسیسو اساں سرائیکستان کیویں بݨا سڳدے ہیں؟ کیونکہ ساݙے ٻال، ہݨ ساݙے ٻال پریشان ہن، ساݙے ٻالاں کولوں ڈگریاں ہن، لیکن اوندے باوجود وی یا او ریڑھی لائی کھڑے ہن، یا او مطلب لوگاں دی غلامی کھڑے کریندن، یا او ہوٹلاں تے ویٹری کھڑے کریندن۔ جی، کیونکہ کال ڈراپ تھی ڳئی۔ تے ڳالھ تھیندی پئی جناب کہ راشد بھائی، کیا سمجھدے وے کہ ماشاءاللہ ہݨ سرائیکی قوم جاڳ پئی ہے؟ واقعی ہݨ سرائیکی قوم جاڳ پئی ہے، ایندے وچ کوئی شک کائنی۔ اور اساں بڑی محنت کیتی ہے ایندے واسطے اور کریندے ودے ہیں۔ اور رسپانس we ساکوں اچھا ملدا پئے۔ سر، رسپانس نہیں کہ 2 گھنٹے دا پروگرام ہئی تے 1.5 گھنٹہ تھی ڳئے، ساݙے چاہوݨ والیاں، ساݙے پیار کرݨ والیاں ساکوں اتنی کہ محبت ݙتی ہے، اتوں ثابت تھیندا ہے کہ لوگ اپݨے لیڈر نال کتنا پیار کریندن۔ میں کال گھن گھناں۔ جی۔ جی السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ جی وعلیکم السلام، سگنل ویک ہن شاید رضوان صاحب، ایہا وجہ کوں کال سائیں، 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 کوئی مسئلہ نہیں سائیں، ول سگنل تے اے جیڑھے سگنل والے نے، کݙاہیں نہ کݙاہیں کوئی نہ کوئی منافق تے ہوندا ہے جیڑھا آپس دے وچ محبت دے رشتے کوں تروڑیندا ہے۔ اے سگنل ڈراپ کراوݨ تخت لاہور سازش ہے۔ ہاں، او میں آکھیا کہ کتھائیں نہ کتھائیں کوئی منافق ہوندا ہے جیڑھا آپس دے وچ چاہوݨ والے دے، ݙو چاہوݨ والے دے درمیان دیوار بݨدا ہے۔ جی سائیں۔ گزارش ہے جو اساݙی لیڈرشپ کوں متحد تھیوݨا چاہیدے۔ جی۔ ہاں، جیڑھے منتخب نمائندے اساں بݨا تے بھیڄیندے سے، اے ونڄ اڳی تے ڳالھ کائنی کریندے، انہاں کوئی صوبے دی تحریک نال مخلص تھیوݨا پوسی۔ لیکن دشتی صاحب، میں اڄ تہاݙے نال ہک سوال کریساں، تہاݙے نال وی سوال کریساں، اپݨے لیڈران نال وی سوال کریساں، اپݨے ݙیکھݨ والے نال وی سوال کریساں۔ کیا صوبہ بحالی والے، صوبہ محاذ والے، سوری، صوبہ محاذ والے پشاور چوں آئے ہن؟ کائنا۔ سندھ چوں آئے ہن؟ کائنا۔ سرائیکی وسیب دے لوگ ہن جنہاں نے صوبہ سرائیکستان دے حوالے دے نال سوری دا وعدہ کیتا کہ اساں تہاکوں صوبہ گھنوا کے ݙیسوں۔ ول انہاں نے، جیلے انہاں کوں ووٹ مل ڳئے، جیلے او جت ڳئی پارٹی، ول انہاں نے ساکوں، ساݙا حال تک نہیں چاتا۔ مقصد ساکوں وی تے سیاݨا تھیوݨا چاہیدا ہے، ساکوں وی تے ݙیکھݨا چاہیدا ہے کہ کیڑھا ایسا شخص ہے جیڑھا اپݨے خطے نال، اپݨی قوم نال مخلص ہے۔ جی بالکل، ساݙے لوگاں کوں صحیح لیڈرشپ دا انتخاب کرݨا چاہیدے۔ جیڑھے صوبہ محاذ آلے یا 100 ݙینہہ دا وعدہ کیتے کھڑن، اوہے لوگ وی اساں وچوں ہن۔ جی ہاں۔ تے اساکوں اپݨی لیڈرشپ دا صحیح انتخاب کرݨا چاہیدے۔ ݙوجھا ہے کہ جیں ویلے سرائیکی تحریک، سرائیکی صوبہ دی تحریک زور پکڑیندی پئی ہوندی ہے، ول بہاولپور صوبے دا شوشہ اݙا چھوڑیا ویندا۔ ہاں، اے وی ڳالھ تہاݙی بالکل صحیح ہے، کیونکہ او وچ کجھ ایسے، مطلب، شرپسند لوگ۔ شرپسند لوگ آکھو یا وکݨ والیاں بھیݙاں آکھو، او ول انہاں کوں کجھ نہ کجھ لڳ ویندا ہے کہ تساں ہݨ ایں معاملات کوں خراب کرو ایکوں، لیکن اوہے تخت لاہور والے جیڑھے پچھوں ہن، دے تحریک کوں کمزور کرݨ واسطے صوبہ بحالی دا نعرہ بہاولپور دا لیندن جو تحریک ایویں رہ ونڄے، اے کامیابی نال ہمکنار نہ تھیوے۔ جی ہاں۔ جی۔ تے اساکوں چاہیدے کہ اساں اپݨے متحد تھیووں، اور میرے خیال ہے کہ اگر ڳالھیں نال صوبہ نہ ملدے، اساکوں سڑکیں تے نکلݨا پوسے، باقاعدہ اکٹھا تھی تے۔ لیکن سر، سڑکاں تے نکلݨ نال وی صوبہ نہیں ملدا، جب تک ساݙی پنجاب اسمبلی دے وچ نمائندگی نہ ہوسی، جب تک ساݙی اسمبلی دے وچ نمائندگی نہ ہوسی، تاں یقیناً حقیقت ڳالھ ہے، کیونکہ اسمبلیاں دے وچوں ونڄ کے صوبہ ملݨا ہے، روڈاں تے صوبہ نہیں ملݨا سر۔ صوبہ جݙݨ وی ملا، صوبہ سرائیکستان جݙݨ وی ملا، ساکوں ووٹ دی طاقت نال ملسی۔ زور بازو نال ملسے اپݨے انشاءاللہ۔ ݙوجھی ڳالھ ہے کہ جیڑھے اساں پہلے نمائندے بݨا تے بھیڄݨے سے، اوہ اساں صحیح طریقے نمائندگی نہیں کریندے پئے۔ ہݨ انشاءاللہ ساݙے نوجوان ٻیٹھے نے، صحیح طریقے نمائندگی کرے، مزدور طبقہ اڳی تے ہوسے، انشاءاللہ تحریک کامیابی نال ہمکنار تھیسے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ آخر تے جیڑھا ساݙے ایں ٹائم پروگرام ݙیہدے ٻیٹھے نے، انہاں کوں کیا پیغام ݙیسو؟ جی، جھوک ٹی وی صحیح طریقے سرائیکستان دی نمائندگی کریندا پئے، اساں سرائیکی نمائندگی کریندا پئے، اساں بلوچ ہیسے، لیکن اساں سرائیکستان وچ رہندوں، ایں واسطے اساں صوبہ سرائیکستان چاہندوں۔ واہ واہ، واہ واہ۔ جیندے رہو۔ ݙوجھی ڳالھ ہے کہ صدیق عباس دشتی صحیح معنی مزدور آدمی تھی تے اپݨے تحریک کوں پورے ملک وچ اجاگر کیتی کھڑے، میں ایندی تحریک کوں اپریشیٹ کرناں۔ تساں تمام دوستاں کوں سلام۔ جیئے سرائیکستان۔ جی، جیئے سرائیکستان، جیئے سرائیکستان۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ناظرین، تساں ݙیہدے پئے ہوسو کہ کیسے جذبے ہن۔ کوئی لاہور توں کال آندی پئی ہے، سرائیکی ہے، کوئی کوئٹہ توں کال آندی پئی ہے، سرائیکی ہے، کوئی کراچی توں کال آندی پئی ہے، سرائیکی ہے، کوئی مطلب اسلام آباد توں کال آندی پئی ہے، سرائیکی ہے۔ ہک سرائیکی قوم کوں ایں ٹائم میکوں تاں ایویں لڳدا ہے کہ صرف جیڑھے مزدور، ڈرائیور، خان سامے، چوکیدار، او صرف سرائیکی ہی ہن۔ میں تہاکوں رضوان بھائی ہݨے ذکر کیتے کہ اساݙے نال پنجابی وی، سرائیکی وی تے بلوچی وی، جیڑھے وی اتھاں رہندن ساݙے ایں اضلاع دے وچ، تریوی اضلاع دے وچ، او وی صوبہ سرائیکستان چاہندن۔ او ݙٹھی کھڑن ساݙیاں محرومیاں۔ انہاں کوں پتہ ہے کہ او وی ساݙے نال رہندن۔ واقعی انہاں دے صوبے ہن، لیکن او ساݙے نال رہندن، انہاں کوں پتہ ہے ساݙے لیکن راشد بھائی، جیڑھا بندہ، ݙیکھو نا، اتھاں میں تہاݙی ڳالھ تہاݙی ودھیساں، جیڑھا بندہ جیڑھے علاقے چ رہندا پیا ہوندا ہے، جیندی ہک نسل جتھاں دفن ہوندی ہے، او اتھاؤں دا ہوندا ہے۔ ݙیکھو، صوبہ سرائیکستان بݨݨ دے نال صرف سرائیکیوں کوں فائدہ نہیں۔ بالکل۔ اتھاں رہوݨ والی جتنیاں قوماں ہن، ایں خطے چ سرائیکستان وچ جتنیاں زباناں ٻولیاں ویندیاں ہن، او ساریاں کوں فائدہ تھیسی بابا۔ جیویں ہݨ دشتی صاحب فرمائے نے 100 ݙینہہ دا وعدہ کر تے رحیم یار دے جلسے دے وچ اوں ویلے عمران خان صاحب نے اجرک وی پاتی ہوئی ہئی۔ جی ہاں۔ ہوں ویلے تاں تقریر دے وچ فرمیندے ہن کہ تساں 50% قوم سرائیکی محرومیاں دا شکار ہے وے۔ تے میں ایں چھوٹے لیول تے ݙٹھا ہی کائنا ہا، میکوں ہݨ پتہ لڳے کہ تساں لوگ اتنی محروم ہے وے۔ میں وعدہ کرینا صوبہ، او ہݨ ڳالھیں ساریاں ہوا دے وچ اݙ ڳن۔ ایم پی اے، ایم این اے ساݙے جیڑھلے ویندن، اتھاں کر اوہ اردو وچ تقریر کریندے کھڑے ہوندن۔ میݙے علاقے دا ہک سردار ملک خالد وارون صاحب ہن، تے او انہاں نے غالباً تقریر کیتی ہئی، تے اوندے وچ انہاں نے سرائیکی تقریر کیتی ہئی، تے جنہیں سپیکر صاحب نے انہیں کوں آکھیا جو اے تساں کیا کریندے پئے وے، تے سمجھ کائنا آسے کہیں کوں۔ انہاں آکھیا کیوں، ساݙی مٹھی زبان ہے، تہاݙی ساکوں سمجھ آ ویندی ہے، ساݙی سمجھ کیوں نہیں آندی؟ سیال صاحب نے وی پچھلے ݙینہاں چ تقریر کیتی ہے۔ اتھوں دے پئے، اللہ تہاݙا بھلا کرے، مظفر گڑھ دے۔ اور انہاں نے یقیناً، انہاں آکھیا جی اگر انگریزی ٹرانسلیٹ کیتی ونڄ سڳدی ہے تاں سرائیکی پاکستان دی زبان ہے، اتھاں لاؤ، اساں ایویں سرائیکی، اساں اپݨی ماں ٻولی تقریر کریسوں، ساݙی زبان کوں ٹرانسلیٹ کیتا ونڄے۔ اگر انگریز دی زبان ٹرانسلیٹ کرݨ واسطے بندہ ٻلہایا ونڄ سڳدا ہے، تاں کیا سرائیکی چین دی زبان ہے؟ نہیں، بالکل۔ یونیورسٹیاں دے وچ وی سرائیکی تعلیم کوں عام کیتا ونڄے۔ ساݙے نوجوان جتنی وی ہن، انہاں کوں سرائیکی، کیوں سرائیکی اصل وچ پتہ ہے، اڳلے ݙینہہ ہک بندہ ایویں ڳالھ کریندا پیا، بڑا اوندے اتے میں سرچ کیتا ہویا۔ انہاں آکھیا بھئی چین دی تعلیم حاصل کرݨ واسطے ونڄ سڳدو، چین دی تعلیم کوں اتھاں گھن تے آ سڳدو۔ کیا سرائیکی اتنی وی گندی ہے جیکوں تساں نہیں ٻول سڳدے؟ اچھا، چین دے وچ پتہ ہے کیا ہے لوگ؟ اتھاں کے لوگ دے ٻالیں دے مائنڈ واش کیتے ویندے، انہیں کوں تربیت ݙتی ویندی ہے۔ اگر او اوں تربیت دے اتے آوݨا چاہندن تاں ٹھیک ہے، نہیں آوݨا چاہندے تاں او جیڑھے کم دے وچ ذہن رکھیندن، او کھڈوݨے بݨاوݨ دا ذہن رکھیندن یا او کوئی میڈیکل دا ذہن رکھیندن بݨاوݨ دا، دوائی شوائی یا یہ وہ، تاں انہاں کوں اݙاہیں ٹرین کیتا ویندے۔ راشد بھائی، سرائیکی اچ سارے جیڑھے مطلب ہن، انہاں کوں سرائیکی توں شروع کیتا ونڄے۔ سارے ٻال کوں پہلی دے وچ ہی، شروع توں پلے گروپ توں ہی اوکوں انگلش تھما ݙتی ویندی ہے کہ شاباش انگلش اچ توں سبق یاد کر، جبکہ اوندا اتنی اوکوں سینس کینی ہوندی۔ انہیں سارا ݙینہہ تاں ساݙے نال ٻولݨی سرائیکی تے ونڄ تے اتھاں انگلش یاد کرے، لیکن اوندے واسطے بہت مشکل ہوندے، دماغ مفلوج تھی ویندن، جیندی وجہ توں ٻال میٹرک تک ونڄ تے ساݙے کھڑ ویندن۔ راشد بھائی، بڑی اچھی ڳالھ کریندے پئے وے، گفتگو تہاݙی اتھاؤں شروع کریسوں۔ ناظرین، بڑی خوبصورت ڳالھ ہے، جیڑھیاں قوماں اپݨی ثقافت کوں، اپݨے کلچر کوں، اپݨی ماں ٻولی کوں بھل ویندیاں، حقیقت ڳالھ ہے، انہاں قوماں دا نام و نشان مٹ ویندا ہے۔ کوئی شک نہیں۔ میں آکھساں، اڄ تمام دوستاں کوں ہتھ ٻنھ کے آکھساں، سرائیکی ٻولو، سرائیکی لکھو، سرائیکی پڑھو اور مجبور کر ݙیو۔ اور ایندے چ راشد بھائی، میں تہاݙی ڳالھ دا ودھارا کریساں کہ ہک ٻال گھر دے چ اماں سݙیندا ہے تے اوکوں سکول اچ ونڄ کے مما سݙݨا پئے ونڄے۔ اور جبکہ اماں اوندے کیتے آسان ہے۔ آسان ہے۔ مما بہت مشکل ہے، کیونکہ صرف سکول اچ اوکوں سکول اچ۔ اچھا، ول ڳالھ ہے کہ ہر ڳالھ دا مطلب کجھ ٻیا ہے۔ ٻیا ہے۔ ٹھیک ہے۔ کجھ اچھے الفاظ ہن۔ اچھا، ابو، پاپا۔ او ساݙے پتہ نہیں، ساݙے ڳل کیا پا ݙتا نے سیاپا۔ پاپا بھئی ساݙا پاپے نال کیا واسطہ ہے؟ ساݙا ٻال تاں ایویں سمجھدا ہے کہ شاید دھمی نال ناشتہ جیڑھا کریندا ہے، او پاپا جیڑھا چاہ اچ ٻوڑ کے کھویندا ہے، تے او پاپا ہوسی۔ تے میں جناب، کیونکہ چیئرمین صاحب وی ساݙے نال ٻیٹھن، راشد بھائی تہاݙے نال وی گفتگو دا سلسلہ ایویں جاری و ساری رہسی۔ چیئرمین صاحب، ساݙے ناظرین کوں ݙسیسو کہ تساں کتنے عرصے توں اے پارٹی اپݨی بݨائی ہے؟ سب توں پہلے اسیں ݙیکھݨ والے جتنے وی ساݙے جھوک ٹی وی کوں دوست ݙیہدے ٻیٹھے ہن، انہاں کوں میں سلام پیش کرساں۔ اور ݙوجھے نمبر تے ساݙے ہیں ٹائم موجود چیف سردار، سردار میر چاکر خان دشتی صاحب دے فرزند سردار ساجد خان صاحب ساݙے کال تے ہن ہیں ٹائم، ماشاءاللہ اچھی گفتگو کیتی انہاں نے، انہاں دا اساں شکریہ ادا کریندوں۔ اور میں اپݨی پوری سرائیکی قوم کوں ہک چیز ݙسی وینداں، شاید انہاں کوں کائنی علم، کہ سردار میر چاکر صاحب دا ہک ساݙے پلیٹ فارم بݨاوݨ توں انہاں دا ہک اعلان ہے اور انہاں دا خصوصاً سرائیکی قوم کوں پیغام ہے اور اپݨی برادری کوں پیغام ہے کہ ساݙی دشتی برادری جتھ جتھ ہے، سرائیکی قوم دی جدوجہد وچ حصہ گھنے اور پاکستان سرائیکی اتحاد دے نال شانہ بشانہ کرن۔ اور الحمدللہ رزلٹ تہاݙے سامݨے کہ ساݙے لائیو پروگرام آوݨ دے نال سب توں پہلی کال انہاں دی آئی ہے۔ او انہاں دا ثبوت ہے ساݙے ساتھ ݙیوݨ دا۔ بالکل۔ ݙوجھے نمبر توں اساں اسمبلی ہال تک آواز پڄائی ہے، صرف اے نہیں کہ مثلاً کہ علاقے وائز یا کچھ، اسمبلی ہال وچ پڄائی ہے، ہر کونے کونے وچ ونڄ تے اپݨے سرائیکی قوم دی ڳالھ صدیق بھائی، اسمبلی ہال والی ڳالھ تے میں اتفاق نہیں کریندا۔ تساں لکھ دفعہ آکھو ٻیٹھے، کیونکہ جنہاں اگر اسمبلی ہال دے وچ آواز پڄی کھڑی ہووے ہا نا، تے ول انہاں کوں موشن وی لڳے کھڑے ہووے نا، انہاں دی مجبوری ہووے ہا۔ ہاں، تساں اے آکھ سڳدے وے کہ اسمبلی دے وچ اساں ہݨ ڈسکس تھیوݨ لڳ ڳئے ہوں۔ تہاݙی جیڑھی محنت ہے، اوندی وجہ کر کے اسمبلی دے وچ انہاں دی مجبوری بݨ ویندی ہے اڳوں آوݨ والے الیکشن دی تیاری کرݨ واسطے کہ میاں سرائیکی وی علاقہ ہے، سرائیکیاں دے بارے چ سوچو۔ حالانکہ حقیقتاً ڳالھ اے کہ جیڑھے ایم این اے، ایم پی اے ڳالھ کریندن، انہاں کوں کرݨی وی چاہیدی ہے۔ اور ݙوجھے نمبر تے میں اے وی ݙسیندا ونڄاں کہ جیڑھے لوک ونڄ کے ڳالھ کریندن، او ساݙے دلاں تے قبضے وی کریندن۔ تے ڳالھ اے کہ تساں بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہو، لیکن جݙݨ تک اساں اپݨی قوم نال، اپݨے خطے نال مخلص نہ تھیسوں۔ بالکل۔ اچھا، ڳالھ اے کہ اڄ ماشاءاللہ تساں جھوک ٹی وی دی زینت، کیونکہ ساݙے واسطے وی خوش قسمتی دی ڳالھ ہے کہ جناب نال گفتگو تھیندی پئی ہے۔ اور میں چاہساں کہ میں ہک کالر ہے، ول تہاݙے نال اتھوں ڳالھ شروع کروں۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ سئیں کون اور کتھوں؟ سئیں میں عامر علی ݙیندا پیاں، کراچی کنوں۔ جی سر۔ پروگرام کیسا لڳدا پئے لالا؟ ہیلو۔ بھائی جان، پچھوں ٹی وی دی آواز بند کریسو تاکہ تساں میرے تے توجہ کریسو، کال میکوں ملائی ٻیٹھے وے۔ پروگرام کیسا لڳدا پئے؟ جی، اسیں بالکل انہاں نال بھائی لالا، پہلے سوچ گھنو، ول کال کر گھنا ہے۔ بہت شکریہ۔ ناظرین، کوشش کیتی کرو کہ کال کریندے وے تے اپݨا، کیونکہ ٹائم بڑا تھوڑا جیہا ہوندا ہے، اساں مہماناں کوں وی ٹائم ݙیوݨا ہے۔ اساں چاہنے ہیں کہ تہاݙی کال وی اساں وچ گھنوں، ناراض نہ تھیسو۔ کوشش کیتی کرو کہ ذہن بݨا کے ٻیٹھے کرو تاکہ تہاݙے پتہ ہووے کہ تساں اڄ دا سوال کیا ہے۔ اڄ دا سوال ہے کہ سرائیکستان صوبہ کیویں بݨ سڳدا ہے، سرائیکی صوبے دیاں، سرائیکی خطے دیاں محرومیاں کیویں ختم تھی سڳدن۔ تے جی جناب، جناب چیئرمین صاحب، میں جناب دے رہساں۔ جی، جی۔ اڄ تساں جھوک ٹی وی دے سٹوڈیو وچ موجود ہیوے، لائیو پروگرام دے ساݙے نال موجود ہیوے، تاں مطلب کیا سمجھدے وے اور کیا پیغام ݙیسو؟ تساں جتنی نمائندگی ٹائم تک جھوک ٹی وی دی ݙٹھی ہے، اوندے حوالے نال کیا آکھسو؟ سر ݙیکھو، ماشاءاللہ ہیں ٹائم اسیݙے سرائیکی وسیب دے واسطے کافی سارے اخبار بݨین، کافی سارے چینل بݨین۔ جی ہاں۔ لیکن او سرائیکی قوم کوں پروموٹ کریندے، سرائیکی قوم دی آواز بݨدے، سرائیکی قوم دی ڳالھ کریندے، لیکن سرائیکی قوم کوں چاہیدے چینل کوں پروموٹ کرے، چینل کوں سپورٹ کرے، چینل کوں ݙیکھے۔ بڑی اچھی ڳالھ۔ جب تک سرائیکی قوم ساݙے چینل کوں نہ ݙیکھسے، چینل کوں پروموٹ نہ کریسے، سپورٹ نہ کریسے، چینل کیویں چلسی ولا؟ بالکل، بڑی اچھی ڳالھ کیتی، میرے دل دی ڳالھ۔ پہلے جیڑھا اساں میسج ݙیوݨ چاہندوں اپݨے پورے وسیب، پورے سرائیکی قوم کوں کہ جھوک ٹی وی کوں ݙیکھو، ہر پروگرام لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو، اے ضروری ہے۔ کیونکہ اگر یعنی او جیڑھی ٹلی ہوندی ہے، او وی ݙسو، ٹلی جیڑھی سائیڈ توں ٹلی آندی ہے، او چاچے ممدن والی ٹلی نہیں، جھوک ٹی وی والی ٹلی، اوکوں دبیسو، اوکوں کلک کریسو، تلوں ول ٹلی کھل ویسی۔ ٹلی کھلݨ دے نال فائدہ کیا تھیسی کہ ساݙا ہر پروگرام سب توں پہلے تہاݙے تک آسی۔ تے سر صدیق بھائی، کال گھن گھنوں۔ السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز۔ وعلیکم السلام سئیں، عامر علی الیندا پیاں سئیں، اپݨے چیئرمین صدیق عباس چپی صاحب نال ڳالھ کرݨی ہے سئیں۔ جی بسم اللہ کرو سر، کرو جی صدیق بھائی، ڳالھ کرو۔ السلام علیکم سئیں۔ وعلیکم السلام سئیں محترم۔ عامر علی الیندا پیاں سئیں۔ ابا ڳالھ کر میرا مٹھا، ڳالھ کر، پروگرام، تیری کال آن ایئر ویندی پئی ہے، پروگرام کیسا لڳدا پئے؟ سݨدے ٻیٹھوں سئیں، سݨدے ٻیٹھوں، ڳالھ کرو، حکم کرو۔ سئیں بس ایہو وسیب دے صوبے بارے اسیں ڳالھ کرݨے پئے ہاسے تے صحیح بیداری تھیندی پئی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ حق بالکل حق ملسے۔ لیکن اس سرائیکی محاذ دے جیڑھے ہن تے گروپ بݨے ہن، انہاں کنوں جان چھٹسے تاں انشاءاللہ ضرور ساݙی صوبہ بݨ ویسے۔ تاں ساݙی آوݨ والے الیکشن وچ ووٹ کیکوں ݙیسیں؟ تیکوں آسانی والا مشورہ ݙیساں۔ چیئرمین صدیق عباس چپی صاحب کوں ݙیسوں سئیں۔ ہاں، ہاں، یعنی ایندا مطلب ہے بھائی تساں تیاری کرو، ایم پی اے دا الیکشن۔ انہاں کوں ݙیسوں۔ ہاں، ویری گڈ۔ انشاءاللہ اپݨی سرائیکی وسیب کوں جتویسوں، انشاءاللہ انہاں دی بازو بݨسوں سئیں۔ مہربانی سئیں، انشاءاللہ تہاݙے سوال دا جواب ݙیندوں۔ ہاں، تے آخر وچ کیا پیغام ݙیوݨا چاہسو ساݙے ݙیکھݨ والیاں کوں؟ بس ݙیکھݨ والے کوں ایہو کہسوں جو ساݙے سرائیکی وسیب دے انہاں صدیق عباس چپی صاحب کوں سپورٹ جی، جی، بہت شکریہ، بہت شکریہ، بہت مہربانی۔ اچھا، کیسی محبت ہے صدیق بھائی، بھولا بھالا جیہا بندہ ہے۔ اوندے کولوں میں پچھیا کہ توں ووٹ کیکوں ݙیسیں؟ انہیں آکھیا جی صدیق صاحب کوں ݙیساں۔ اوکوں میں پچھیا بھائی، مطلب، یعنی اوندی دیوانگی دی اخیر اے ݙیکھو کہ انہیں آکھیا بھئی سب کجھ صدیق بھائی ہے ساݙے نال۔ ݙیکھو رضوان بھائی، جیڑھے ویلے اساں لوکاں دا کم کریسوں نا سئیں، تے ݙکھ درد اچ انہاں دے کٹھے کھڑے ہوسوں، جیڑھے کہ ساݙے ایم پی اے کینی کھڑے ہوندے۔ جی ہاں۔ جیڑھے ویلے الیکشن نزدیک آوݨ پئے ونڄن تاں ول او ڈائریاں دے اتے منشیاں کوں آکھ ݙیندن بھئی لکھݨے۔ پتہ کرݨا بھئی کیندی اڄ فوتگی کیندی تھئی۔ تھی ڳئی ہے۔ ول اے ساݙیاں فوتگیاں نوٹ کریندن، ہاں۔ ول اے ساݙیاں شادیاں نوٹ کریندن۔ جیڑھے ویلے ووٹ تھی ونڄن، ساݙے گھر آمدن، اساں جیویں تساں آکھسو اونویں کریسوں۔ جبکہ اساں ایسی ہک مظلوم قوم آکھاں، مظلوم قوم ہے، شاید جیڑھے انہیں دے ڳال اچ آ ویندے ہیں، او وی ساݙے اچوں ہن، او وی سرائیکی ہن۔ ول پتہ نہیں کیوں انہیں کوں کیا تھی ویندے کہ ساݙی ڳال، ساݙا او جذبہ جیڑھا ہوندے، جیڑھا کجھ اساں انہیں کوں ݙس تے یا بڑا سمجھا تے بڑیندوں یا او وعدے کر تے ساݙے نال ویندے۔ اچھا راشد بھائی، میں ہک بڑا سخت جیہا سوال تہاݙے نال کریساں۔ جی۔ کہ ݙیکھو، جتھاں اساں اعتراض کریندے ہیں مدر پارٹیاں دے اتے، پیپلز پارٹی تے، مسلم لیگ نواز تے، جی، جی۔ پی ٹی I دے اتے، تساں ݙسو، تساں ہݨ تک کیا کیتا ہے؟ نہیں، ݙیکھو، اساں جب تک ہوش سنبھالیے، اساں کوں صرف جیڑھا پلیٹ فارم ملیے، ایہو پاکستان سرائیکی اتحاد دا، جیڑھی مطلب ساݙے اتے اتنی او کائنی کہ اساݙے اچ سکت جو اساں ڈائریکٹلی کہیں وزیر مشیر دے پتر ہووں ہا تاں شاید اوں پلیٹ فارم تے، ایں پلیٹ فارم تے نہ، ہک وݙے پلیٹ فارم تے لڑوں ہا، جی۔ جیڑھا کہ ساݙا حق بݨدے لڑݨ۔ بالکل۔ کیوں جو اساݙے وچ، اساکوں پتہ ہے، اساں اے محرومیاں جیڑھیاں ہن نا، اسی پتہ نہیں ساکوں پتہ کیوں لڳدے، ساݙے اندر او درد ہے، پتہ نہیں کیا، یا ساݙے اندر دل بھی ہے۔ اصل راشد بھائی، تساں زمین نال کن لیندے وے تے زمین ماں دھرتی تہاکوں روندی ہوئی نظر آندی ہے تے تاں تہاکوں پتہ لڳدا ہے۔ تساں رضوان بھائی، تساں جیڑھا پلیٹ فارم اے شروع کیتے، مولا تہاکوں ترقی ݙیوے، تے وسیب دی آواز تساں چیندے ٻیٹھے وے، تساں اتھاں ملتان اچ ٻہہ تے جیڑھے وسیب دے پروگرام یا وسیب دے لوکاں کوں ملدے وے تے تہاکوں اتنی درد پیدا تھئے کہ تساں وسیب کوں اجاگر کرو، اوندی ڳالھ کوں اٹھاؤ۔ اساں جیڑھے در در ونڄ تے انہیں دے لائیو تصورات ݙیہدوں نا، ساکوں ہوں ویلے پتہ لڳدے جو اساں اے کیا کریندے ودوں تے کتھاں ودوں۔ ساݙی ایم پی اے، ایم این ایز، اور کئی دفعہ اساں کوشش کیتی ہے، کئی دفعہ اساں کوشش کیتی ہے کہ انہیں کوں گھن ونڄوں یا ویڈیو ایسے متاثرین دی بݨا تے ݙکھاؤں جنہاں نال بہت دکھ تھیندے پن۔ حتیٰ کہ صرف اتنی، کیا اساں اتنی غلط ہیسے جو راشد بھائی، کنٹینیو رکھیسو ڳالھ کوں۔ جی، جی، ٻولیندے رہسو۔ کہ صرف اساں جیڑھا ہے نا، ونڄ تے اتھاں کہ ساݙی ڳالھ، صرف ڳالھ کرݨ اچ وی حد تک سمجھدن۔ بے شک ساکوں نہ گھنا تے ݙیون، لیکن کم از کم ڳالھ مہاڑ تاں کرن جو ساݙے عوام اتھاں کہ پریشان ہے۔ کہیں نے بڑا خوبصورت شعر لکھا ہے تے میکوں یاد آ ڳئے۔ جی۔ کہ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں۔ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ لڳ پئے ہن۔ تے حقیقت ڳالھ ہے کہ ہݨ سرائیکی قوم جاڳ پئی ہے، سرائیکی قوم الاوݨ لڳ پئی ہے۔ صدیق بھائی، تساں ڳالھ کریندے پئے وے کیونکہ وچ کال آ ڳئی۔ تساں اے جیڑھی ڳالھ کیتی ہے، ساݙے ٻال الاوݨ لڳ پئے ہن، اور اے حقیقت ہے۔ تساں اتھاں ٻہہ تے باقی کافی چیزاں نوٹ کریندے ٻیٹھو، تے اساں اتھاں کھڑ تے جیڑھے کم ہی کریندے ودوں تے نوٹ ہی کریندے ودوں۔ حقیقت ہے کہ میرا بیٹا چھوٹی جی اجرک ہک پا تے سکول ویندے۔ اچھا۔ تے اتھاں کہ او انگلش سکول وچ میں اوکوں واقعی پڑھیندا پیاں، لیکن اتھاں کہ او اردو، ہک بچی اوندے نال سپیچ کیتی ہے، اردو وچ ٻولی ہے، تے اونے اوکوں آکھے جو بھئی اردو وچ ڳالھ نہ کر، میݙا بابا آہدے ساݙے نال سرائیکی وچ ڳالھ کیتی کر۔ ہاں، باقی ساݙے ٻال ٻولݨ لڳ ڳئن اور اے انشاءاللہ او وقت دور کینی جو ساݙا حق تے جیڑھے اساݙے محرومیاں ہن اور ختم تھیسن، انشاءاللہ تھیسن، اور ساݙے ٻال واقعی لڑسن اور جدوجہد کریسن اور انشاءاللہ اساں اپݨا حق سرائیکستان صوبہ گھن تے رہسوں۔ صدیق بھائی، میں جناب دے رہساں کہ تہاݙی اے پارٹی، کیونکہ جیندے تساں چیئرمین ہیوے، جی۔ پاکستان سرائیکی اتحاد، تساں کیا سمجھدے وے کہ تساں مطلب یوتھ کوں کیا پیغام ݙتا ہے، کیا اویئرنیس ݙتی ہے، یا کیا تساں لوگاں کوں تبدیلی، او تبدیلی نہیں پی ٹی I والی، مطلب تساں کیا سمجھدے وے کہ سرائیکی قوم، کیونکہ تساں اپݨے تھرو اپݨی قوم کوں کیڑھی ایسی مطلب چیز ہے جیندی تبدیلی ݙتی ہے؟ سر ݙیکھو، ماشاءاللہ پہلے سرائیکی وسیب دے نال میں جڑیا ہویا ہاں اور اڄ دا نہیں میں تھوڑا جہا اچا الویسو تاکہ سمجھ لڳ سرائیکی وسیب دے نال ساݙی دشتی برادری یا خصوصاً میں اڄ دا یا کل دا نہیں جڑیا ہویا۔ ہاں۔ ساکوں ہک ٹائم تھی ڳئے۔ ٹھیک ہے۔ بیرسٹر، جیویں میں ڳالھ کریندا پیا ہاں پہلے تے وچ کال آ ڳئی، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب دیاں قربانیاں ہن۔ اگر اساݙے وچ بیرسٹر تاج محمد لنگاہ جیسا جذبات ہن، اگر او اونویں جیہا جذبہ رکھیوسے تاں اساݙی کامیابی وی ہے، اساݙا حق وی ملسے اور محرومی ختم تھیسن۔ اگر اساݙا اے جذبات نہیں، اساݙے جذبات ہن کہ یار سب توں پہلے میں اپݨی لینڈ کروزر گھنساں، سب توں پہلے میں اپݨی کوٹھی بݨیساں، اوکوں میں سرائیکی قوم کوں استعمال کریساں انہیں چیزیں گھنݨ واسطے۔ تاں ولا میکوں نہیں لڳدا سرائیکی اساݙا وسیب دا کوئی محرومیاں ختم تھیسن یا اساݙیاں صوبہ سرائیکستان بݨسی، میکوں نہیں لڳدا۔ بیرسٹر تاج محمد لنگاہ صاحب نے بݨاوݨ دی جگہ سرائیکی قوم دے واسطے 25 مربع زمین ݙتی ہے، جبکہ 25 مربع زمین ختم تھی ڳئے، او اللہ کوں پیارے تھی ڳئے، ہݨ انہاں دی ہک بیٹی ہے، او وی وسیب کوں ݙے تے ڳئے۔ ہاں۔ اے مخلص پن ہن۔ اڄ تساں چا گھنو، سرچ کرو۔ او میں ہک شعر لکھیم فیس بک دے اتے، تے ایندے وچ شعر وی خود آپ میں ذہن نال پڑھا ہے اور اپݨی سوچ دے نال۔ جی، دنیا حالات ساکوں وی سݨواؤ سائیں۔ شعر نہ سمجھو، ہک تحریر چھوٹی جا ݙیکھو چا، او آہدے سائیں تساں ایسا کم کرو یا ایسا مخلص بݨو کہ لوگ تہاکوں ریموو یا لوگ تہاکوں ݙیکھݨ کوں پہلے سرچ کرن۔ آہا۔ جو اے ہے کیا چیز، اے ہے کون چیز؟ اوندے واسطے مولا علی علیہ السلام دا شعر ہے، مولا علی علیہ السلام دا قول ہے کہ جب تکر توں آپ خود پاک صاف نہ ہوسیں، خود آپ جذبہ نہ رکھیسیں، سچا مخلص نہ ہوسیں۔ فرض کیتا میں میسج ݙیوݨ چاہنداں کہ اپݨی مسلماناں کوں کہ نماز قائم کرو، اوندے واسطے میرے کوں خود کوں نماز قائم کرݨی پئی، خود کوں پنجیں وقت نماز پہلے خود نمازی بݨݨا پوسی۔ جی ہاں، تو ایندے واسطے جب تک اساں اچھا خود مخلص تھی تے کم نہ کریسوں، ٻئے ساݙے نال کیویں جڑسن؟ صحیح۔ مولا علی علیہ السلام دا قول ہے کہ سب توں پہلے خود مخلص تھی تے ولا ٻئے کوں آکھ تے توں مخلص تھی۔ تاں اے ضروری ہے کہ ساکوں ہݨ سرائیکی وسیب جتنا وی ہے، اے ساکوں ہݨ متحد تھیوݨا پوسے، چھوڑو لیڈریں کوں۔ میں نہیں آہدا کہ لیڈر نہیں منیندے، ہک نہیں تھیندے، بس ہک ورکر کارکنیں کوں ہک تھیوݨا پوسے، انہیں کوں ݙیکھݨا پوسے کہ ساݙا کیڑھا لیڈر ہے، کیڑھا قوم پرست ہے، کیڑھا سرائیکی قوم دی ڳالھ کھڑا کریندے۔ اے نہیں کہ ٹھیک ہے بھئی اساں ایں کوں پکڑی کھڑوں، او کراچی دے وچ ہک بھائی ہے، او خیر فلانی پارٹی میں کیوں چھوڑ تے، میں آکھیا یار ڳالھ ایویں، توں ہوں پارٹی چ رہ ونڄ، جدوجہد کر۔ انہیں آکھیا سئیں، او آہدے نے اساں 30 سال توں ہوں، لیکن 30 سال دا تاں نعرہ مریندن کہ 30 سال تھی ڳئن، 40 سال تھی ڳئن، اساں سرائیکی قوم دی پارٹی بݨی ٻیٹھوں، جدوجہد کیویں، میں وی تاں پارٹی بݨا چھوڑی ہے، گھر سرہاݨا رکھ تے سم پواں، وی ٹھیک ہے میری پارٹی ہے، 40 سال بعد آکھاں میری 40 سال پرانی پارٹی ہے، ایندے نال کوئی اثر نہیں تھیندا، نہ ایندا کوئی جواز ہے۔ سرائیکی اوں بندے دا سوال آ کہ سئیں 30 سال توں انہاں دی جدوجہد ہے، لیکن 30 سال وچ رزلٹ کیا ہے انہاں دا؟ کیتا کیا ہے؟ میں کہیں کوں تنقید نہیں کریندا پیا، میں کہیں کوں نشانہ نہیں بݨیندا پیا، کہیں پارٹی کوں۔ اچھا صدیق بھائی، میں تہاکوں ہک سوال کریساں، تھوڑا جیہا سخت سوال ہے۔ جی، جی۔ ترے سوال کریساں، تساں ہک چیز کوں چوز کرنا ہے۔ جی۔ کیا تساں سرائیکی پارٹی شہرت واسطے بݨائی؟ کیا تساں سرائیکی پارٹی وݙے لوکاں نال تعلق بݨاوݨ واسطے بݨائی؟ یا سرائیکی پارٹی تساں ہیں واسطے بݨائی کہ تہاکوں اپݨی ماں ٻولی اور ماں دھرتی دا درد ہے؟ ہک جواب تساں ہک ݙیسو۔ ترے سوال ہن تہاݙے واسطے کہ تساں جیڑھا سرائیکی پارٹی بݨائی، کیا شہرت واسطے بݨائی؟ کیا تساں سرائیکی پارٹی ہیں واسطے بݨائی کہ تہاݙا آپ توں وݙیاں نال تعلق بݨے کہ میں پتہ لڳے چیئرمین ہاں؟ کیا سرائیکی پارٹی تساں ہیں واسطے بݨائی کہ تہاݙے اندر ماں دھرتی دا اور ماں ٻولی دا درد ہے؟ جواب ݙیسو۔ سر، اساݙا جذبات ہن جیڑھے، تاں اساݙا پارٹی بݨاوݨ دا مقصد اور پارٹی واسطے کم کرݨ دا ہک ہی مقصد ہے، اساں کوں اپݨے وسیب دے ݙکھ نہیں ݙٹھے ویندے۔ صحیح ہے۔ وسیب دیاں تکلیفاں نہیں ݙٹھیاں ویندیاں۔ جیڑھے اڄ کافی سارے ساݙے دوست ڳالھ کر ڳئن، کافی سارے وسیب دے حوالے نال، تاں وسیب دا ایم این اے، وسیب دا ایم پی، یعنی کہ اتنے تک کونسلر، یونین کونسلر بھی اتنی ذہن بݨائی ٻیٹھے کہ اے عوام کوں چرس، شراب، افیم وچ لائی رکھاں، انہیں کوں سکول تک نہیں ونڄݨ ݙیندا۔ تساں ڳالھ کیتی ہے کہ سئیں سیاݨے تھیوو، ٻالیں کوں پڑھاؤ۔ میں تہاݙے کوں سوال کرینداں اڄ کہ ٻالیں کوں کیا ڄلو، میں جنہیں کنے ہیں ٹائم ایم اے کیتی ودن، ڈگریاں چا تے ہتھ ودن، ݙیو نوکریاں انہیں کوں، کیوں نہیں ملدیاں؟ کون ݙیسے انہیں کوں نوکریاں؟ لیکن ڳالھ اے کہ ݙیکھو دستی صاحب، تعلیم وی تے ضروری ہے، کیونکہ اگر اساں اپݨے ٻالاں کوں تعلیم نہ ݙیسوں تاں ساݙے ٻالاں کوں شعور کینا آسی۔ تعلیم مطلب ایں واسطے وی تے ضروری ہے کہ تہاکوں اچھی گفتگو ہووے، تساں پڑھنا ڄاݨدے ہووے، لکھنا ڄاݨدے ہووے، چلو کم سے کم تہاکوں کوئی نوکری نہ ہی ملے تے تہاݙے ہک اچھے لیول they لوکاں نال واسطہ تے ہووے۔ سر، اوندے واسطے اے ہے سر، حال کہ جیڑھے لوگ ڈگریاں چا تے ٻیٹھن، ساݙا پوری اپݨے سرائیکی قوم کوں ہک میسج ݙیوݨ چاہنداں کہ ووٹ دا چناؤ اچھا کرن۔ ووٹ دا جیڑھا لیڈر دی چناؤ ہے نا، کہ لیڈر جیڑھا نا، او منتخب اچھا کرن۔ آوݨ والے الیکشن دے وچ تہاݙی پارٹی دے طرفوں، میں کیونکہ سوال بڑا اچھا میرے سامݨے آ ڳئے۔ جی، جی۔ آوݨ والے الیکشن دے وچ تساں کیا سمجھدے وے کہ تہاݙی پارٹی دے وچوں تہاݙا کوئی عہدیدار یا تساں الیکشن دا موڈ بݨائی ٻیٹھے وے؟ سر، سب توں پہلے تاں میں اے ݙساں کہ ساری پوری سرائیکی قوم ساݙے واسطے تنقید تاں بڑی کریندن کہ انہاں نے اسیں پارٹی بݨا گھدی، اے کیا کریسن، کجھ جوڳے کائنی، اے تغاری چاوݨ والے ہن، اے مزدور لوگ ہن تے اے بس سرائیکی قوم واسطے نقصان دہ۔ تہاکوں خوشی نہیں تھیندی جݙݨ تہاکوں لوگ تغاری چاوݨ والے سݙیندن، جݙݨ لوگ تہاکوں مزدور سݙیندن، جݙݨ لوگ تہاکوں ڈرائیور سݙیندن، تہاکوں خوشی تھیوݨی چاہیدی ہے۔ ݙیکھو، تہاکوں خوشی تھیوݨی چاہیدی ہے کہ تساں تغاری چاتی ہے تے تہاکوں تغاری والے دے درد تھیا ہے، تساں ڈرائیوری کیتی ہے تہاکوں ہک ڈرائیور دا درد تھیا ہے، تساں نوکری کیتی ہے تو تہاکوں ہک احساس تھیا ہے کہ لوگ جیڑھے مطلب نوکری کر کے کیویں تنخواہ گھندن، او کیویں اپݨا خرچ کریندن، تہاکوں تاں فخر ہووݨا چاہیدا ہے۔ سر، ایں چیز تے میرے کوں الحمدللہ فخر ہے اور میں اللہ تعالیٰ دا شکر ادا کرنا، جیڑھے حال وچ رکھیے، شکر الحمدللہ، او میرے واسطے بہتر ہے، ٹھیک ہے۔ تے اساݙا اے ہݨ میسج ہے سرائیکی قوم کوں کہ کم از کم اس اتنا کرن کہ جیڑھا اپݨا ووٹ ہے، او ایسے بندے کوں کرن جیڑھے نویں نسل دے ہن، ساݙے کول ڈگری ہے، او صلاحیت رکھیندے، ایم این اے دی، کونسلر دی، ایسے لوگوں کوں، انہاں کوں کھڑا کر تے ان کوں سپورٹ کرن۔ اساں یو سی چیئرمین کڈھی ٻیٹھوں، اپݨی اے پاکستان سرائیکی اتحاد دی بنیاد توں بعد اساں یو سی چیئرمین کڈھی ٻیٹھوں۔ لیکن ہک چیز دی میکوں بڑی تکلیف تھیندی ہے، ݙیکھو تساں چیئرمین ہیوے تے جݙݨ اساں اے آہدے جی اساں 13 کروڑ دی آبادی ہے یا 9 کروڑ دی آبادی ہے یا 8 کروڑ دی آبادی ہے یا 7 کروڑ دی آبادی ہے، میکوں بڑی تکلیف تھیندی ہے کہ 2 سال تھی ڳئن جھوک ٹی وی بݨے، 2 سالاں توں نمائندگی کریندا پئے، اور اے وی میں چیلنج نال آکھ سڳدا کہ سرائیکی قوم دے ہر فرد کوں پتہ ہے کہ جھوک ٹی وی کوئی ہے ساݙا۔ جی ہاں۔ اور ملتان توں اے وی پتہ ہے۔ لیکن اساں ݙیہاڑی چ ہزاراں ویڈیو شیئر کرینے ہیں، اغیریاں وغیریاں۔ ساکوں چاہیدا ہے کہ اساں اپݨے چینل کوں پروموٹ نہیں کریندے، اساں اپݨے چینل کوں شیئر نہیں کریندے، تاکہ اساں اپݨے چینل the link share کروں، لوگاں کوں ݙسوں کہ میاں اے ساݙا چینل ہے، اے ساݙی آواز ہے۔ ݙیکھو، ایندے نال تھیسی کیا کہ ساکوں، مثال ہے کہ ساکوں یوٹیوب پیسہ ݙیسی، تو یوٹیوب دا پیسہ ݙتا ہویا اساں اپݨے خطے تے خرچ کریسوں، اپݨے خطے دے لوگاں تے خرچ کریسوں۔ مقصد آکھݨ دے کہ میکوں سمجھ نہیں آندی کہ اساں کتھاں کھڑے ہیں۔ اتھوں اے ثابت تھیندا ہے کہ تساں میرے نال مخلص کائنی وے، میں تہاݙے نال مخلص کائنی۔ سر، حقیقت اے۔ سر، ہیندی وجہ توں تاں اساں ناکام ہیں۔ اگر اساں اے سرائیکی ہک ݙوجھے نال مخلص ہوندے، ساݙے اچ جیلس پن نہ ہوندا، تاں اڄ اساں کامیاب نہ ہوندے۔ سر، میں یعنی ساکوں لتاں چھکݨ دا ول آندے، راشد بھائی۔ بالکل۔ اساں سپورٹ نہیں کر سڳدے۔ اگر کوئی اچھا کم کریندا پئے تاں اونکوں آکھݨا ہے سائیں، او میں پروگرام، نہیں، تنقید کہ میں پروگرام کیتا، ݙٹھا ہئی، اتھاں سائیں ڳالھ اے بھئی، راشد بھائی ایویں ٻیٹھا ہئی، تے صدیق بھائی ایویں ٻیٹھا ہئی، رضوان ایویں۔ ݙیکھو، اے سوچو کہ یار، اے پروگرام تہاݙے تک پہنچدا کتنی مشکل نال پئے۔ ایں پروگرام تے پہنچاوݨ واسطے کتنے مشکلات ہے، کتنے اخراجات ہن۔ کیا اے ایویں مذاق، ایویں مطلب، ایویں بغیر گھیو توں پراٹھے پکدے پئن؟ ایسا کائنی ہوندا۔ میں اڄ اپݨی قوم نال مخاطب ہاں، تہاݙے نال وی مخاطب ہاں، اپݨی پوری پوری قوم کوں گزارش کریساں، اے ہتھ ٻنھی ٻیٹھاں تہاݙے اڳوں، اگر اپݨی ماں دھرتی نال پیار کریندے وے، اپݨی ماں ٻولی نال پیار کریندے وے، تے کوشش کرو کہ انہاں جیڑھے لوگ اپݨی دھرتی واسطے کم کریندے پئن، خاص طور تے میڈیا دی ضرورت ہے، ایں ٹائم سوشل میڈیا دی ضرورت ہے، تاکہ تہاݙی اور ساݙی جیڑھی ڳالھ ہے، او عواناں تک پڄے، تہاݙی اور ساݙی ڳالھ حکومت بالا تک پڄے، تہاݙی اور ساݙی ڳالھ عثمان بزدار کول تک پڄے، تہاݙی اور ساݙی ڳالھ عمران خان تک پڄے، تہاݙی اور ساݙی ڳالھ ٻاہر دے ملکاں تک پڄے، انہاں کوں پتہ لڳے کہ سرائیکی قوم وی کوئی پاکستان دے وچ رہندی ہے، جنہاں دے مسئلے ہن، جنہاں دے مسائل ہن۔ لیکن اساں ݙیکھݨا ہی نہیں چاہندے۔ اڄ میں ݙیکھساں کہ چیئرمین صاحب تساں آئے ٻیٹھے وے، اڄ میں ݙیکھساں کہ پروگرام کتنے شیئر تھیندا ہے اور ایں پروگرام دے نال مطلب اے کہ ساݙا پیغام کتھاں کتھاں تک پہنچدا ہے۔ کیونکہ اڄ جھوک ٹی وی ہمیشہ ہر پروگرام دے وچ اپݨے خطے دی نمائندگی کریندے، اپݨی قوم دی نمائندگی کریندے، لیکن افسوس، صد افسوس کہ ساݙی قوم، ساݙے لوگ، مطلب انہاں کوں ہݨے کہیں چھوہر دی ویڈیو بھیج ݙیو تے اے اونکوں ایویں شیئر کریسن، ایویں شیئر کریسن کہ میں آہداں، اڄ میں مجبوراً طور الفاظ استعمال کیتا ہے کہ رہ رب دا ناں۔ یار، اے تہاݙی قوم دی آواز ہے، تہاݙے خطے دی آواز ہے۔ اساں کہیں کولوں پیسے تاں نہیں منگے، اساں کہیں کولوں اے تاں نہیں آکھیا کہ ساکوں سپورٹ کرو، لیکن ہک ویڈیو کوں شیئر کر ݙیوݨا، لنک کوں شیئر کر ݙیوݨا، لائک یا کمنٹس کر ݙیوݨا، اے تہاݙی دولت ہے ساݙے واسطے۔ اگر میری ڳالھ کہیں کوں بری لڳی ہووے تے میں بالکل اڄ معذرت دے موڈ اچ کائنی ہاں، کیونکہ میں حق دی ڳالھ کریندا ٻیٹھاں۔ کہ مطلب جھوک ٹی وی ایں ٹائم مسائل دا شکار ہے، اوندے واسطے صرف اور صرف تساں لنک کوں شیئر کرو، لائک کرو، کمنٹس کرو۔ تاں جی راشد بھائی، تساں ڳالھ کریندے ٻیٹھے ہو جی۔ میں واقعی حقیقت ہے جیڑھی ڳالھ تساں اڳے کیتی ہے، ایندے وچ کوئی شک کائنی کہ اساں آپ ہی ہک ݙوجھے دے دشمن ہیں۔ اگر اساں آپ ہک ݙوجھے دے دشمن نہ ہوندے تاں اساں اے پٹارا نہ پٹدے ودے ہوندے جو ساکوں سرائیکستان ݙیو، ساکوں سرائیکستان ݙیو۔ در حقیقت تاں اساں خود ہک ݙوجھے دے دشمن ہیں۔ اساں ہک ݙوجھے کوں پروموٹ ہی نہیں کریندے، ہک ݙوجھے دے مخلص ہی کائنی، ہک ݙوجھے دے اتے تنقیداں کریندوں، ہک ݙوجھے دے لتاں چھکیندوں۔ ول اساں کیڑھے ویلے کیویں آکھ سڳدے سے کہ اساں جیڑھا ہے نا سی ایں پلیٹ فارم توں فلاں شے گھنسوں، فلاں۔ ہاں، اے وی ٹھیک حقیقت ہے کہ ہݨ اساں جݙاں the field اچ، علاقیاں اچ لوگیں کنے ڳئے سے، انہیں کوں سمجھائے سے کہ تساں ٹرسو، ٻلیسو تاں تہاکوں تہاݙا حق ملسی۔ ایویں متاں تساں آکھو جو اساں ایم پی اے صاحب کوں ووٹ ݙے ݙتے، ایم این اے صاحب کوں ووٹ ݙے ݙتے، بس ہناں ہی ساکوں تارنے، تاں غلط ہے۔ اے اڄ تک نہیں تھیا تاں ہݨ وی کائنا تھیسے۔ لہذا تہاکوں اپݨا حق انہیں دے سامݨے رکھݨا پوسے، سمجھاوݨا پوسے، ٻولݨا پوسے تے وت ونڄ تے ملسے۔ ہݨ کجھ عوام دے وچ شعور آ ڳئے، اور تساں جیڑھی ڳالھ کریندے پئے وے، واقعی پروموٹ نہیں کریندے پئے، تاں اللہ مہربانی کریسے۔ تہاݙا پلیٹ فارم اے جھوک ٹی وی بہت اچھا چینل ہے، اور انشاءاللہ ایکوں ہݨ لوگ پروموٹ کریسن اور انشاءاللہ ہݨ سݨسن، کیوں جو اے ہنیں کیتے ہے، تہاݙے کیتے نہیں، ساݙے کیتے نہیں، کہیں کیتے نہیں، اے صرف ہنیں کیتے ہے۔ اگر او سݨسن، ایکوں سمجھسن، ایکوں لائک کریسن، شیئر کریسن، تاں ہنیں دا مفاد ہے۔ کیا تساں اتنی، تہاکوں کیا یوٹیوب ݙیسے جو تساں کوٹھی بݨا گھنݨی ہے؟ نہیں، صرف اے جیڑھے کریندے ٻیٹھے وے، اے عوام دی خاطر۔ اور اتھاں ٻیٹھو رات دے، ݙینہہ دے یا ودو کتھائیں لوکیں کیتے، اے تساں لوکیں دی کیتے یا اپݨے اچ دل اچ درد ہے جو بھئی میں اپݨے وسیب کیتے شاید 2، 4، 5، 8، 10، 20 کجھ ایسے کم یا ایسی کوئی ڳالھ ہائی لائٹ کر ونڄاں جیندا میکوں مفاد یا جیندا میکوں تھیوݨا کجھ کائنی، لیکن ساݙی آوݨ والی نسل دا کجھ بݨ ویسی۔ جی، بہت شکریہ، بالکل جی۔ سر، میں ہک چیز سوال رکھݨ چاہنداں، آل سرائیکی قوم دے نال، آپ دے نال، تمام لیڈریں دے نال، سب نال، کہ سمجھو، اور میں اے چیلنج ݙے کے آہداں، صوبہ ساݙا اڄ بݨ ڳئے، ہی پیا صوبہ ساݙا بݨ ڳئے، صوبہ سرائیکستان۔ لیکن جس ٹائم ساݙا صوبہ سرائیکستان بݨݨ دے بعد ساݙے اندر انتشار کتنے پھیلسن سرائیکی قوم دے وچ، ساݙیاں لاشاں کتنیاں ڈھاسن، نقصان کتنا تھئے، اتنا سچ کیتے وے ایں ڳالھ دے وچ۔ جب تک ساݙا صوبہ سرائیکستان، مثلاً تہاکوں ݙسیندا پیا نا، جب تک ساݙی یعنی تہاݙے آکھݨ دا مطلب ہے کہ جیڑھی اڄ سرائیکی پارٹیاں کھڑیاں ہن، کل کوں انہاں نے آکھݨا ہے کہ تساں آکھݨا ہے میں کم کیتا، ٻئی پارٹی آکھݨا ہے میں کم کیتا۔ یعنی اڄ تساں ہکے کشتی دے سوار ہیوے، کل کوں تساں آپس وچ لڑنا۔ آپس وچ ہک ݙوجھے لتاں چھکݨ۔ میں تہاکوں ݙساں جناب، ساݙے بزرگ ہن کرنل عبدالجبار عباسی صاحب، ساݙے واسطے اساں بہت انہاں نال محبت کریندے۔ چلو جتنے جوڳے ہن ماشاءاللہ، سرکاری انہاں دی جاب ہن، کرنل ہن، انہاں ریٹائرمنٹ بعد اپݨے سرائیکی قوم کوں ٹائم ݙتے۔ اساں ایسے بزرگیں کوں، بیرسٹر تاج محمد لنگاہ صاحب کوں، ایسے جیڑھے خدمات سرائیکی قوم واسطے کریندے، انہاں کوں اساں سرخ سلام پیش کریندے۔ اور خصوصاً جیڑھے سرائیکی قوم واسطے شاعر ہن، ادیب ہن، دانشور ہن، آپ جیڑھے سوشل میڈیا دے حوالے نال کم کریندے، اساں تہاکوں سرخ سلام پیش کریندوں۔ اور اساں اڄ تہاݙے نال اتھاں وعدہ کر کے ویندوں کہ انشاءاللہ جھوک ٹی وی کوں جتنا پروموٹ تھیا، جتنا سپورٹ تھی، اساں کریسوں۔ اور ساݙی پوری ٹیم کریسی۔ اور ساݙا انشاءاللہ ݙیکھسو کہ پاکستان سرائیکی اتحاد دی ٹیم ساکوں کتنی، اے تہاکوں ہک ادھ ݙینہہ چ رزلٹ مل ویسی۔ انشاءاللہ۔ اور میں تہاکوں ݙسیندا ویاں، کرنل عبدالجبار عباسی صاحب نے ہݨ پچھلے تے پروگرام تھیا انہاں دے حوالے نال، اجرک ڈے they حوالے نال۔ اجرک ڈے the کہنا ہی، ماں ٻولی دا۔ اسرائیل دے حوالے نال۔ ہاں، اچھا۔ اسرائیل دے حوالے نال پروگرام تھیندا پیا ہئی، احتجاج تھیندے پئے ہن۔ فلسطین دے حق وچ۔ جی ہاں۔ او کرنل صاحب نے ساکوں کال کیتی کہ دشتی صاحب، چلو اساں چاہندوں کہ اساں مل جل کے ہکو پروگرام کروں، وݙا سارا ریلی کڈھوں، تو اوندے واسطے تساݙی ٹیم جتنی وی ہے تساں ساݙے کنے بھیج ݙیوو۔ میں انہاں کوں اپݨی ٹیم کوں، تو سربراہ ہن ساݙے رانا غلام رسول صاحب، ٻئے وی ہن ماشاءاللہ، میر اسلم خان دشتی صاحب، جتنے دوست انہاں کوں میں کہیا جتنی تعداد کر سڳدو، 50، 100، 150، تساں ونڄ تے شریک تھی ونڄو، پروگرام کوں کامیاب کرو۔ لیکن اساں کجھ نہ چاہیے، اتھے کرنل صاحب دے نعرے مارو، کرنل صاحب زندہ باد۔ ساکوں کجھ نہیں، لیکن اے کہ ساکوں اتنا پتہ ہے کہ سرائیکی قوم دا نعرہ لڳدا پئے اتھاں۔ صحیح۔ چلو ٹھیک ہے، ڳئے کرنل صاحب نے، کرنل صاحب خود آئے نہیں، انہاں دی کوئی مصروفیات ہئی یا طبیعت خراب ہئی، جو وی، ساݙا رابطہ نہیں تھی سڳیا۔ انہاں کولوں بعد پروگرام تھی ڳیا، کامیاب تھی ڳیا۔ اساں اپݨے سوشل میڈیا دے حوالے نال لوگاں نے، دوستاں نے سٹیا کہ بھئی اساں اپݨی ریلی کڈھی، سرائیکی قومی اتحاد، پاکستان سرائیکی اتحاد نے مل تے ریلی نکالی۔ اوندے واسطے لوگاں دے کمنٹ آوݨے شروع تھی ڳئے کہ تہاݙے بندے تاں ݙو ہن، ساݙے بندے اتنے ہن، تساں اے ہوے، تساں منافق ہو، تساں یہ ہو، اے کیا ہے؟ اے کیوں لیڈر خاموش تھئے ٻیٹھن؟ کیوں ایویں اے جلدی چھوٹ ݙتی ٻیٹھن؟ میں اس چیز دا اڄ چیلنج ݙے تے وینداں، پاکستان سرائیکی اتحاد the worker, کارکن اگر کہیں لیڈر دے خلاف کوئی پوسٹ لاوے، کہیں وسیب دے خلاف پوسٹ لاوے، کہیں ایں چیز وچ بحث کرے کہ ساݙا بندہ زیادہ، اساں کم زیادہ کریندے کھڑوں، اے کریندے کھڑوں، تو اوندے واسطے میں ٻیٹھا، میں نہ کہ تیرا فلانا ورکر اے کر ڳئے۔ اساں ورکر کوں تربیت ݙیندوں۔ سرائیکی قوم واسطے چاہے کتھے ہی کھڑے، کہیں پلیٹ فارم تے جدوجہد کریندے کھڑے، اوندے نال ساتھ رہو۔ لیکن سرائیکی قوم کوں وچیندا کھڑے، سرائیکی قوم نال منافقت کریندا کھڑے، سرائیکی قوم کوں دکھ وچ رکھی کھڑے، اپݨی شہرت، اپݨی عزت، اپݨی دولت دی خاطر کمیندا کھڑے۔ اساں اوندے سب توں وݙے مخالف ہوں اور اساں اوندی جتنا تھی سڳے اوندی مخالفت کریسوں اور بڑھ چڑھ تے کریسوں۔ اے میں چیلنج ݙیندا پیاں اور میں اے سرعام آہدا ٻیٹھاں، چاہے او کوئی وی ہویا۔ بالکل، حق اور سرعام آکھسوں، توں منافق ہیں بہت وݙا۔ اپݨی ماں دھرتی نال جیں کوں محبت نہیں، پیار کائنی، او سرائیکی سݙواوݨ ہی چھوڑ ݙیوے۔ تے ناظرین، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا خادم رضوان حسین۔ پروگرام the time صرف ادھا گھنٹہ باقی رہ ڳئے۔ ایں ادھے گھنٹے دے وچ انہاں ݙو مہماناں کولوں، بلکہ میں ایویں کیوں نہ آکھاں کہ سرائیکی دھرتی دے ݙو شیراں کولوں، سرائیکی دھرتی دے ݙو انہاں زبردست ہیروآں کولوں، سرائیکی دھرتی دے ݙو انہاں سر دے تاجاں کنوں، کیونکہ جیڑھے ہمیشہ جیڑھے لوگ کہیں دا درد رکھیندن، انہاں دی جگہ اتھاں نہیں ہوندی، اتھاں ہوندی ہے۔ تے ایویں ہی راشد بھائی تساں، صدیق بھائی تساں، ماشاءاللہ، اڄ تہاݙے نال گفتگو کر کے حقیقتاً اے لڳدا پئے کہ لیڈر ایہو جیہا ہوندا ہے۔ اور اے حقیقتاً اے برملا لوگاں کوں شاید بڑی عجیب لڳدی ہوسی، جیویں تساں گفتگو کریندے ٻیٹھے ہوے، لوگ کریندے رہندے کہ یار ہک بندہ مزدوری چیندا ہے، کریندا ہے، تغاری چیندا ہے۔ اوئے خدا دے بندے، او جیڑھا اے سی والی گݙی چوں ٻاہر نہیں نکلدا، اونکوں کیا پتہ کہ مزدور کوں گرمی کیویں لڳدی ہے؟ جیڑھا بندہ زندگی وچ جینے کݙاہݨ بھکھ نہیں ݙٹھی، اونکوں کیا پتہ غربت کیا ہوندی ہے؟ ٹھیک ہے نا؟ جیندے ٻال کݙاہݨ ترسے نہیں رہے، اونکوں کیا پتہ تریہہ کیا ہوندی ہے؟ جیندے ٻال کݙاہݨ بھکھے نہیں رہے، اونکوں کیا پتہ بھکھ کیا ہوندی ہے؟ رضوان بھائی، ماشاءاللہ ڳالھ کریندے پیو۔ اساں تہاکوں اپݨے حوالے نال زندگی دا تھوڑا ݙساں، قصہ ݙسوں۔ ساکوں والد صاحب آہدے ہوندے ہن کہ بیٹا، اساں ڳویں کوں ترجیح ݙتی، ڳویں چرایاں، تعلیم والے پاسے نہ ڳیوسے۔ اسیݙا اڄ اے حال ہے کہ اساں اپݨا محنت کیتی ہوئی دا حساب نہیں کر سڳدے کہ محنت کیتی اسے نا، ساکوں فائدہ کتنا ملے، نقصان کتنا ملے اور ساکوں ملدا کیا پئے۔ پر جیڑھا کجھ ساکوں ݙے ݙیندن گھر شام نوں بس، او ساکوں کوئی پتہ نہیں کون ساکوں کتنا لٹی ویندے۔ تاں کم از کم تساں تعلیم کرو اور تعلیم کر تے اپݨا تے حساب کر سڳو خود دا۔ الحمدللہ، اللہ ساݙے والد مرحوم کوں جنت فردوس وچ اعلیٰ مقام ݙیوے۔ انہاں دی محنت نال ݙو جماعتاں، چار جماعتاں جیڑھے اساں پڑھ ڳیوں، اڄ تہاݙے سامݨے نے کہ اساں اپݨی پوری قوم دی ڳالھ ٻیٹھے کریندے۔ بالکل، بالکل۔ اور اوندے وچ اساں کوں تعلیم دا اے ہے کہ اساں جتنی وی تھی سڳدی پئی ہے اپݨی قوم دی نمائندگی کریندے ٻیٹھوں اور کریندے رہ ویسوں اور مخلص تھی کریندے ٻیٹھوں۔ اوندے واسطے ساݙے والد صاحب نے ساکوں ݙسیا کہ بھئی مخلص تھی تے، سچا تھی تے کم کرو، چاہے مزدوری کرو، دیہاڑی کرو، کجھ کرو، ایمانداری ہووے اوندے وچ۔ اوندے وچ ساکوں والد صاحب دی جیں ٹائم انتقال تھیا، اوں ٹائم میری سب توں 8 توں 10 سال عمر ہے۔ اساں چھی بھائی ہاسے اور چھی بھائیاں دے وچ جیں ٹائم والد صاحب انتقال کر ڳئے، اوں توں بعد اساں مزدوری کیتی، دیہاڑی کیتی، تغاریاں چاتیاں، ہوٹلیں تے ڳیوں، محنت کیتی اسے۔ اور اوندے وچ اساں جیڑھا درد سمجھ سڳدوں، اساں جیڑھی تکلیف ساکوں ملی ہے، میں آہداں اساں ایسی محنت کر ونڄوں، ایسی تکلیف کہیں ٻئے کوں نہ ملے، ایسا ݙکھ کہیں ٻئے کوں نہ ملے۔ اے تاں چھوٹی جئی ڳالھ ہے۔ اڄ تساں اے ݙیکھ گھنو کہ ساݙے وسیب دے وچ ہک ماء پیو دی ہک اولاد ہوندی ہے، ہک بیٹا ہے، اور او وی چرس افیم شراب وچ لڳا پیا۔ ایندا کون ذمہ وار ہے؟ ایندے علاقے دے ذمہ وار حکومت ذمہ وار ہے۔ حکومت ذمہ وار ہے یا جیڑھے ادارے اتھاں، جیڑھے اداریاں دے حق بݨدا ہے۔ بالکل۔ جیڑھے مطلب پنجاب پولیس ہے یا باقی جیڑھے ادارے ہن جنہاں دا حق ہے، جیڑھے تنخواہ گھندن ساݙے ٹیکس دے نال، او ساݙے نوکر ہن، ساݙے پیسے دے نال انہاں کوں تنخواہ ملدی ہے۔ ہاں، یقیناً اوہے ذمہ وار ہے۔ اور ݙوجھی ڳالھ تے مطلب جیڑھے علاقے چ کم تھیندا پیا، اتھوں دے سردار، اتھوں دے وݙیرے، اتھوں دے گودے۔ او ذمہ وار ہن۔ بالکل۔ او میں تے ایہا ڳالھ کرݨ چاہنداں کہ علاقے دے جیڑھی نمائندگی کریندے ہن، او اصل اچ ایندے سب توں وݙے مجرم او ہن، انہاں کول سوال کیتا ونڄے۔ ساݙا یو سی چیئرمین ہے، یو سی چیئرمین جب تے مخدوم کوئی وی ہووݨ سیاستدان ٹر تے آندے کہ ساکوں ووٹ ݙیوے، کیوں مطالبہ نہیں کر سڳدا؟ میرا بھئی اتنا ووٹ ہے، اے رکھے۔ سب توں پہلے اے چیزاں اچھا صدیق بھائی، تہاݙا علاقہ، کیونکہ جیڑھا تہاݙا علاقہ ہے، مخدوم بختیار دا علاقہ ہے۔ جی ہاں۔ تہاݙے کول وی اوہو ہے۔ اے ہݨ تساں کیا آکھسو کہ اڄ کل ہک وݙی تباہی سرائیکی وسیب دے وچ تھئی ہے، جیندے وچ ہزاراں گھراں دے نقصان تھئے، پوریاں وستیاں اوندے وچ مطلب برباد تھی ڳئین، لوگ گھروں بے گھر تھی ڳئین۔ اے جیڑھا سیلاب آئے دریائے سندھ دے وچ، جمال دین والی تھی ڳئی یا باقی اے علاقے تھی ڳئے، اتھاں بڑی ساری ٻوݙ آئی ہے۔ تاں تساں کیا ایں حوالے نال کیا پیغام ݙیسو کہ آیا کیا ہر دفعہ ایویں تھیندا ہے؟ تے مخدوم صاحب کوں تاں پتہ ہی کائنی، جیندے دے بندے کیا، مویاں دیاں قبراں لڑھ ڳئیاں۔ سر، اوندے واسطے آکھساں کہ جیڑھی ساݙی سرائیکی قوم ہے، سرائیکی عوام ہے، تے خوشامد کرݨ چھوڑ ݙیویں۔ جیڑھی خوشامد کریندے نا، سئیں، اے ساݙا چاچا آ ڳیا ای، اے ساݙا سردار آ ڳیا ای، چلو ٹھیک ہے سئیں، او ووٹ ݙیوو۔ اے اوکوں پتہ کائنی ساݙا چاچا سردار اڳوں ووٹ کہیں کوں ݙیندا پئی۔ او ساݙی قوم ہیں ڳالھ اچ ووٹ اوکوں ݙے ݙیندی ہے۔ او دعوے کریندی ہے، سئیں مخدوم پچھلی واری دھوکا کر ڳیا، ہیں کوں چھڑیندے پیو ٻئے مخدوم۔ او حالانکہ ہکو گھر دے اسے کوں بے وقوف بݨی کھڑن۔ اسے کوں ایندے واسطے میݙا ہک مشن ہے اور میݙی ہیں واسطے مختلف سارے، کیونکہ رحیم یار خان دے وچ زیادہ توں زیادہ سارا بلوچ طبقہ ہے، پورئی، جتوئی، مستوئی، دشتی برادری، اور خصوصاً انہاں دے جیڑھے سربراہ ہن، سردار ہن، میݙی انہاں نال ملاقات تھی ہے۔ اور ہیں خصوصاً ہے کہ اساں اے غلامی کݙاں کے تک کریسوں؟ یعنی غلامی چوں کݙݨ آزاد تھیسوں؟ جی، اور ساݙی نسل کݙاں ترقی والے پاسے ویسی؟ کیوں خوشحالی نہیں پئی امدی؟ کݙاں امسی؟ انہاں آکھیا جی ساݙی مجبوری ہے۔ میں کہیا تہاݙی مجبوری کائنی۔ تساں اگر ساݙا ساتھ ݙیوو، پاکستان سرائیکی اتحاد the plate farm دا ساتھ ݙیوو، تاں اساں انہیں لوگیں، پوری سرائیکی قوم کوں، جتنے ساݙے بلوچ طبقے اتھاں آندے پئے ہن، اساں سارے ہک مٹھ تھی، ہک جگہ تے ٻہہ تے جب انہاں دا الیکشن دا ووٹ امدے، اساں انہاں دے مخالفت نہ کروں، انہاں کوں حق تاں گھن سڳدوں۔ صحیح ڳالھ۔ ساݙے سکول کائنی، سکول دا مطالبہ کر سڳدوں، ساݙے ایمبولینس کائنی، ایمبولینس دا مطالبہ، ایمبولینس اہم شدید ہے، میڈیسن اور تہاݙے ہسپتال دا اہم ہے۔ چھوٹی جی اٹیک تھیندے اور او اتھاں 2، 3 گھنٹے تڑپدا رہندے، موٹر سائیکل تیاری کریندے، بندہ مر ویندے۔ اگر اساکوں سہولات موجود ہوون تاں ایمبولینس دی تساں، ایمبولینس دی تساں ڳالھ کیتی ہے۔ اڄ راشد بھائی ہک ڳالھ کریندے ٻیٹھے ہن، میرے کوں ایمبولینس تے او ڳالھ یاد آ ڳئی ہے کہ او کوئی ادارہ ہے، جیڑھا کہ ہݨ ماشاءاللہ کوشش کریندا پئے، کیونکہ راشد بھائی دے منہ چوں ڳالھ زیادہ خوبصورت لڳسی کہ جیڑھے ساݙے کراچی دے وچ یا پردیس دے وچ ساݙے سرائیکی بھرا فوت تھی ویندن، انہاں دا جنازہ پڑھݨ والا کوئی کائنی ہوندا، انہاں کوں کفن ݙیوݨ والا کوئی کائنی ہوندا، انہاں کوں وسیب دے وچ دفناوݨ واسطے، گھن کے آوݨ واسطے پیسے کائنی ہوندے۔ اور خدا دی قسم، اوں ٹائم بندہ جیندے جہان تے مر ویندا ہے کہ جݙݨ تساں کہیں اپݨے چاچے، مامے، سک بھرا، سوتر یا اپݨی فیملی دے کہیں فرد واسطے بھیک ودے منگدے ہوو، چندہ ودے کٹھے کریندے ہوو کہ یار میں ایکوں اپݨے وسیب گھن ویݨے، مر تاں اونویں ڳئے پردیس اچ، لیکن ایکوں وسیب گھن ویݨے، میرے کول ایمبولینس دا کرایہ کائنی۔ تے او راشد بھائی ݙسیسن کہ او ماشاءاللہ ہک بڑا اڳلا، مطلب ہک اچھا، ہک سرائیکی قوم واسطے ہک، مطلب ہک اچھا پیغام بھی ہے اور اچھا کم تھیوݨ ویندا پئے۔ ݙیہدے ہیں کہ ایں نیکی دے مشن دے وچ، ایں اچھے مشن دے وچ ساری قوم کیا مطلب تعاون کرے۔ سر، اوندا میں جواب ݙیساں، قطعہ کلامی نال۔ اوندے واسطے سب توں پہلے ہک اساݙا جیڑھا اساں نے پارٹیاں کوں اپݨا پلیٹ فارم بݨایا، اصل وجہ ہی ایہا ہے۔ اساں پارٹیاں دے نال بہت وݙا، میں پاکستان سرائیکی پارٹی دے وچ میں شمولیت اختیار کیتی اور ماشاءاللہ کافی انہاں نال ورک کیتا سے۔ اوندی وجہ ہے کہ جس ٹائم اساں اے سرائیکی وسیب دی محبت، سرائیکی قوم دی محبت ساݙی اتھاؤں شروع تھی ہے کہ میں کراچی دے وچ ڳیا، ساݙے برادری دے، ساݙے سرائیکی وسیب دے رکشہ اتھاں ڈھیر چلیندے ہن۔ تے اتھوں ایم کیو ایم دا دور آئی، ایم کیو ایم انہاں تے جبر ظلم کر تے کرائے نہ ݙیوݨا، کھلے مار گھنے، جتیاں مار گھنی، انہاں کوں اپݨی مرضی تے انہاں کوں استعمال کر گھندے ہن۔ میں اتھاں ہی ٻیٹھا ہم تے او بندہ روندا ٻیٹھا ہم کہ یار ایم کیو ایم دا فلانے یونٹ دا بندہ ہے، میکوں فلانی جاہ تے اتھاں تھپڑ مارے، کرایہ ہی نہ ݙتا، واپسی بھیڄ ݙتے۔ میں اوکوں مثال ݙتی ہے کہ میں کہ یار ݙیکھو، اتھاں کتنے لوگ ہیں، توں نہیں روندا ٻیٹھا، سارے وی روندے ٻیٹھے، سارے نال ظلم تھیندا پئے۔ کیوں نہ اساں ہک رکشہ یونین بݨائی ونڄے؟ تاں ٻئے مجید غوری صاحب ہن لاہور دے وچ، انہاں کولوں وی ٻئے یونین رکھے، سب توں پہلے میݙی یونین آوے کراچی دے وچ، اور اتھاں 300، 400 رکشہ جنہاں دے ساݙا پچھوں پینا فلیکس لڳا کھڑا، اور باقاعدہ طور انہاں دے ایکسیڈنٹ ہر چیز دی سہولت انہاں کوں اساں ݙتی کھڑا تے دفتر آ ہر چیز ہے۔ شاید کوئی دوست ساکوں ایں چیز توں ڄاݨدے ہوئے۔ جس ٹائم اے ساݙا کم ہئی تاں ساکوں کافی سیاسی پارٹیاں، کافی لوگ رابطے چ ہن، ڄاݨدے ہن۔ تو اوندے واسطے ساکوں ملے سید شفقت حسین بخاری صاحب، آسان پور دے، تحصیل رحیم یار خان دے۔ او ساݙے پیر مرید ہن، مرشد ہن۔ تاں انہاں نے میکوں پکڑیا، انہاں آکھیا، توں کتھاں ودا کم کریندیں؟ جتنا توں اے یونین اچ کم کریندا ودیں، اتنا اپݨے سرائیکی قوم اچ کر، تاں تیکوں سکون محسوس تھیسی، کجھ محرومیاں دا ازالہ تھی ویسے۔ تے میں انہاں دے نال کیتا کہ میں کہ ٹھیک ہے، اتھوں میں یونین کر تے سرائیکی قوم دے نال جڑیوں۔ سرائیکی قوم دے واسطے جنہیں اساں نال کم کیتا، جڑیو سے، وت تساں ݙٹھو سے کہ لوگ ساݙے نعرے مریندے ہن، رات کوں 12، 1، 1 وڄے ساݙے نال جڑیے کھڑن۔ جب تکر او ساݙی قوم دے وچ ہک شعور وی ہے، میں ڳالھ ہک سائیڈ تے رکھیندا پیاں، ہک ٻی ڳالھ میں سٹارٹ ہوں، ڳالھ کوں ولا میں چیساں معذرت دے نال۔ کہ ساݙی سرائیکی قوم اتنی بھولی قوم ہے اور اتنا انہاں دے وچ ہݨ ماشاءاللہ کافی سارا شعور ہے، بزرگاں دی جدوجہد ہے، تاں پہلے شعور کائنا ہوندا ہئی۔ پہلے ݙٹھا ویندا ہئی کہ اچھا، اے جݙاں کوئی بندہ آہدا ہے کہ سرائیکی قوم بھولی ہے، مذاق نہیں کریندا قوم نال، کہ روٹی دا پتہ ہی نہ کوں، پیسے دا پتہ ہی نہ کوں، گھنݨ دا پتہ ہی نہ کوں۔ تعلیم کائنی نا۔ تعلیم او شے ہے، اگر تساں دیوار دے وچ ٻیٹھو نا، دیوار دے اورلی پاسے، اگر تساں کنے تعلیم کائنی، تساں دیوار دے اوروں ہی نہ وے ݙیکھ سڳدے۔ اگر تساں کنے تعلیم ہے تاں دیوار دے اوروں ہی ݙیکھ سڳدو، دیوار دے پاروں وی ݙیکھ سڳدو۔ تعلیم او شے ہے۔ تاں میں تہاکوں ڳالھ کرنا پیا ہم کہ ساݙی سرائیکی قوم کیویں بھولی ہے۔ تاں پہلے کجھ وقت اچ ایں ساری سرائیکی قوم کوں لٹیا ویندا ہا، سرائیکی قوم کوں اتنا بے وقوف بݨایا ویندا ہا کہ ساݙا ہک سرائیکی، جیندی جاڳدی مثال ہے کہ ساݙا ہک سرائیکی کراچی دے وچ ڳیا، او بلڈنگ ݙیہدا کھڑا ہا۔ اوں کنے ہک سپاہی، پولیس سپاہی آیا، انہیں آکھیا، سئیں، کیا ݙیہدا کھڑیں وے؟ آکھے، سئیں، آکھے، میں بلڈنگ ݙیہدا کھڑاں۔ انہیں آکھیا، اے بلڈنگ تیکوں پتہ ہے، ہک بلڈنگ ݙیکھݨ دا 100 روپے ہے، ہݨ ݙس چوکھیاں بلڈنگاں تیں ݙٹھن؟ انہیں آکھیا، سئیں، میں چار ݙٹھن۔ انہیں آکھیا، 400 روپے کٹ۔ او 400 روپے کٹ تے اڳی تے ونڄ تے فخر محسوس کریندا پئے، ݙیکھو یار، میں اوکوں بے وقوف بݨائی وینداں، میں تے اتنے بلڈنگاں ݙٹھی وینداں۔ ہوں کن ٻیا ساݙے علاقے دا ہے اور باقاعدہ طور ماشاءاللہ ساݙا اتھوں سردار ہے، سربراہ ہے، سردار ساݙا ہک ہی ہے، چیف سردار میر چاکر، لیکن علاقے وائز they اتے جیڑھا ہک سربراہ ہے، اونکوں وی ہک عزت دے نال آکھیا ویندا کہ سردار صاحب ہن ساݙے۔ تاں او سردار پنوں خان دشتی صاحب ہن، او ماشاءاللہ علاقے وائز they اتے کافی کم کر ڳئے ہن، بجلی ݙتی نے کافی سارے مخدومیں دے ذریعے توں۔ اپݨا ووٹ کٹھا کر تے ٻاہر آندے ہن، انہاں کوں آہدے ہن، اتنا ووٹ ہے، اے چیز ݙیوو تاں اساں ووٹ ݙیندوں۔ تے او اوندے حوالے نال او انہاں نے ذریعے دے نال کافی کم کیتے۔ انہاں دا ہک فرزند ہے وݙا، جمیل خان انہاں دا ناں ہے، او کراچی دے وچ ڳئے۔ او جیڑھی زیادہ رقم ہئی، او رقم رکھی ہوئی ہئی تلے جتی دے وچ یا کہیں ٻی کہیں ایجھی جگہ، خفیہ جگہ تے، جیڑھی چھوٹی رقم ہئی، ݙو ترے او رکھی ہوئی ہئی اڳلی جیب دے وچ۔ انہیں ونڄ تے جیڑھے پولیس نے چیکنگ کیتی نا، ݙٹھو سے پیسے نکل، انہیں آکھیا، وے توں تاں جعلی کم کریندی، نوٹ جعلی ہن، اے کیا کریندا ودی؟ انہیں آکھیا، سئیں، میکوں تاں فلانے دکان نے ݙتے رووݨ پٹݨ۔ انہیں آکھیا، اچھا، اے نوٹ رکھ، ہݨ تیکوں نوٹ کہیں ٻئے ݙٹھے تے تیکوں سزا تھی ویسی، اساں نوٹ سائیڈ تے کر ݙیندوں، لکا ݙیندوں، کہیں ٻئے تے پا ݙیسوں، لہذا توں ونڄ۔ تاں اڳی تے ونڄ تے فخر محسوس کریندا پئے اور اللہ دا شکر ادا کریندا کہ میݙی شکر الحمدللہ کہ میں پہلی رقم لکا تے ہی ویندے رہے نا۔ تے اے ساݙی سرائیکی قوم وچ بھولی قوم لیکن اے چیزاں ݙیکھو، ڳالھ اے کہ چیئرمین صاحب، اے بیداری، اے لوگاں کوں شعور، اے اویئرنیس میں تاں نہیں ݙیوݨی نا، اے تساں ݙیوݨی ہے، تساں سرائیکی پارٹی جیڑھے لوگ سرائیکی کم کریندے پئے۔ اے وجہ تے ہیں چیز دا انقلاب آ ڳئے۔ اچھا، میں ہݨ اڳلا ہک سوال کریساں۔ میں ڳالھ پوری کرݨ ݙیو، ولا تساں اڳلا سوال کرو۔ میں ٹائم تھوڑا جیہا، میں تہاکوں ایمبولینس والے، میں تھوڑا ہک سائیڈ تے ڳیا، تاں ولا میں اتھے رکیاں۔ تاں میں تہاکوں ݙسیندا پیا ہاں کہ میں سرائیکی پارٹی جیویں کم کریندا رہ ڳیا، تے میکوں اتھوں بڑی خار آئی اور بڑی نفرت تھی کہ جس ٹائم سرائیکی پارٹی دا کوئی رات دے 12 وڄے والا ساݙا کارکن نعرے مریندے، کوئی وݙی ڳالھ، چھوٹی ڳالھ کائنی۔ شہر دے وقت روزگاری بہت مشکل ہے اور 1 گھنٹہ ٹائم کرنا مشکل ہے اوندے واسطے۔ صحیح ڳالھ۔ روزگار چھوڑ ݙیندے۔ تے رات کوں 12 وڄے فون کریندے پئے ہن، او کہندے، ݙیہاڑی ختم کر، ساݙے پروگرام وچ آ۔ او ݙیہاڑی ختم کریندے، ٻالیں کوں بکھا مریندے، حتیٰ کہ او پیسے ہی ݙیندے کہ پروگرام دے وچ اگر 10,000 لڳدا پئے تے 1000 روپے میݙا پاؤ وچ۔ اتنے تک جذبات سرائیکی قوم دے وچ ہن۔ جب تے او مر ویندے سرائیکی، ساݙا برادر، اوندی لاش واسطے گھر پیسے نہیں ہوندے ساکنے۔ اے ساری جدوجہد ہے، اے ساری سرائیکی قوم کم کریندی پئی ہے۔ تاں سب توں پہلے میݙی ایہا مخالفت ہے پارٹی توں۔ اتھوں میں اپݨی پلیٹ فارم دا انتخاب کیتا ہم اور اتھوں سارے دوستیں دے نال اور اتھوں سارے دوست محبت کریندے کھڑے۔ اور میں سوشل میڈیا دے اتے کہیں دوست کوں شو ہی کائنی کریندا، ایݙا مدد ہی کریندے ٻیٹھوں، ہیلپ ہی کریندے ٻیٹھوں۔ چھوٹے جیویں ہسپتال دے معاملات آ ویندن یا چھوٹا اس طرح ہک ݙو لاشاں میں بھیجی وی ٻیٹھاں۔ اور کہیں کوں پتہ کائنی۔ شاید او میرے کوئی دوست ݙیہدے ٻیٹھے ہوون، انہاں کوں پتہ ہوسے کہ ہݨ وی تھوڑا عرصہ پہلے زہر پی دی ساݙی فوتگی تھی، اوندے وچ اساں بڑھ چڑھ کے حصہ گھدا اور او ساݙا کارکن ورکر ہے جیڑھی لاش چا تے پڄ ڳیا۔ تو اوندے واسطے اساں اپݨے ورکر کارکنیں کوں ہدایت کیتی ہے کہ بھئی روپیہ ݙے سڳدو، 2 ݙے سڳدو، 3 ݙے سڳدو، او ساݙی رقم جمع تھیوے، جمع کر تے کمیٹی بݨائی ونڄے تاکہ ساݙا اس طرح دا کوئی واقعہ آمدے تے اوندے چ لئی ونڄے۔ صدیق عباس دستی صاحب، ڳالھ اے کہ جیڑھا کوئی تھیوݨا او تھی ڳیا۔ اڳاں واسطے مقصد آئی کہ تساں ڳالھ بڑی خوبصورت کیتی ہے، اچھا ٹریک تساں چھیڑا ہے۔ جیڑھے، میں، کیونکہ میں کو آکھا کہ راشد بھائی در میں توجہ کیتی، لیکن تساں آکھا کہ نہیں تے میں ڳالھ کرینا، اچھی ڳالھ ہے۔ میں چاہساں کہ اڄ تساں اوں ادارے دا ناں تھوڑا جیہا لوکاں کوں ݙسو، او کیڑھا ادارہ ہے، او کیوں اے کم کرنا چاہندا پئے، اوندا مطلب اوکوں کیوں اے لالچ ہے سرائیکی قوم دے نال، اوکوں اے کیا واسطہ ہے سرائیکی قوم دے نال۔ میں چاہساں کہ تساں، کیونکہ اے پروگرام دے وچ ہک پروگرام ہے، آؤ وسیب دی ڳالھ کروں تے وسیب دے لوکاں دی ڳالھ کریندے ٻیٹھے، تاں ذرا تساں ݙسیسو کہ اے مطلب کیڑھا ادارہ ہے، اے کیویں کم کریسی، ایندے وچ لوگاں کوں مطلب کیویں او ادارے دے نال وابستگی کرنی پوسی؟ سر، اوندے واسطے اساں ماشاءاللہ اساں کوں سلام پیش کریندوں پنجتنی عوامی دسترخوان دے جیڑھے سربراہان ہن یا انہاں دے وچ جیڑھا حصہ پیندے ہن، انہاں کوں اساں سرخ سلام پیش کریندوں۔ انہاں دے اے جذبات ہن، انہاں دی محنت ہے، انہاں دی کوشش ہے، اور ایسے جیڑھے فلاحی کم ہن، اے سمجھدوں کہ انسان جتنا وݙا گنہگار ہووے، ہر انسان گنہگار ہے، لیکن اے فلاحی کم اوندا نظریات اور اوندے گناہیں دا ذریعہ بݨدے۔ اے جیڑھا چھوٹا جیہا کم کریندے، او گناہ پتے وانگوں جھڑدے ہن۔ بخشش دا ذریعہ۔ جی، بخشش دا ذریعہ بݨدے۔ گناہ اوندے ایویں جھڑدے ہن جیویں سکے پتے درخت کوں جھڑدے ہن۔ تے فلاحی کم ہے۔ ایندی ہک مثال ہے، ٻئے کافی سارے اس طرح ادارے ہن۔ تے ماشاءاللہ سر، جیڑھا سرائیکی وسیب دا پنجتن عوامی دسترخوان ہے، ایندے نال ساݙی ڳالھ مہاڑ تھی، کمپرومائز وی تھی انہاں دے سربراہ نال کہ اے جیڑھا ادارہ چلدا پئے، اوندے واسطے خصوصاً اساں ہیلپ we کریسوں، مدد وی کریسوں، اور دوستاں تک وی اے میسج ݙیسوں، پیغام ݙیسوں، خصوصاً سارے پاکستان سرائیکی اتحاد دی ٹیم کوں، عوام کوں، ورکر کوں، کارکن کوں کہ جتنا تھی سڳدے اوندے واسطے تہاکوں پوسٹاں سوشل میڈیا تے ملدیاں پئن، اوندے وچ نمبر آندے پئن، انہاں نال رابطہ کرو، روپیہ ݙے سڳدو، 2 ݙے سڳدو، 3 ݙے سڳدو، اونچ حصہ پا کے تاکہ اے قائم رہ سکے۔ اور ایندے ذریعے انہاں the mission ہے پنجتن عوامی دسترخوان دا، کہ اوندے واسطے جیڑھا ساݙا ہیلپ کریسی، ساݙا وسی توں اساں جلد توں جلد 5 مہینے، 6 مہینے، 8 مہینے ایمبولینس دا وی انتخاب کریندے پئے تاکہ ایمبولینس وی جلد کراچی دی عوام کوں ݙتی ونڄے۔ تاں اساں ایسے لوگوں کوں، ایسے ماں دی دھرتی دے محبت اور ماں دھرتی دے سچے پتر کوں سلام پیش کریندوں، جیڑھے ایسے فلاحی ادارے چلیندے اور تساں جے ماشاءاللہ جھوک ٹی وی دی نمائندگی کریندے ٻیٹھو۔ ماشاءاللہ، اے کم ہے اور اے سچا کم ہے۔ جی، بہت شکریہ، بہت شکریہ جناب چیئرمین صاحب۔ جی راشد بھائی، میں جناب دے رہساں کیونکہ پروگرام دا ویلا صرف باقی 20 منٹ بچ ڳئے تے 20 منٹاں دے وچ میں چاہندا پیاں کہ اساں خاص خاص ڳالھیں کروں، او ڳالھیں کروں کہ جنہاں دا کوئی مقصد ہووے۔ کہ اکثر تساں وی ݙٹھا ہے، اساں وی ݙٹھا ہے کہ لاہور، کراچی، اسلام آباد، وسیب توں ٻاہر کتھائیں وی کوئی سرائیکی، کیونکہ سرائیکی اکثریت دے وچ یا تغاری چیندن، یا چوکیدارا کریندن، یا ڈرائیوری کریندن، یا خان سامے دا کم کریندن۔ تے خواتین و حضرات، انہاں دی آمدن کوئی لکھاں کروڑاں چ کائنی۔ حد 15 توں 20 ہزار تنخواہ بڑی بامشکل ہوندی ہے۔ اور جیڑھا بندہ 15 توں 20 ہزار روپے تنخواہ کراچی ورگے شہر اچ، اسلام آباد ورگے شہر اچ گھندا ہے، تے او اپݨی جیب اچ صرف 2000 رکھیندا ہے، 18000 اپݨے ٻالاں دے گھر وی بھیجیندا ہے، کیونکہ اوندے بڑے سارے اخراجات ہن۔ تھیندا ایویں ہی ہے جیویں کہ میں پہلے ݙسیندا ٻیٹھا ہاں، دستی صاحب ݙسیندے ٻیٹھے ہن کہ وسیب دا بندہ پردیس دے وچ جیڑھا مردا ہے، تے او مطلب جیندا ہوندا ہے تے او سرائیکی پارٹیاں کوں وی سپورٹ کھڑا کریندا ہوندا ہے۔ بلکہ اچھی ڳالھ ہے کہ صدیق بھائی نے ڳالھ کر ݙتی ہے، میں کراں تاں ڈھیر سارے دوستاں کوں کوڑی لڳیا کہ او ٹردا پھردا ہوندا ہے، ہک او ٹائم ݙیندا ہے، تہاݙے جھنڈے چیندا ہے، تہاݙے نعرے لیندا ہے، ول تہاݙے پروگراماں دے وچ 500، 1000 چندہ وی ݙیندا ہے۔ تے خدا دا واسطہ ہے، او مر ویندا ہے تے اوکوں کفن ݙیوݨ واسطے کوئی نہیں آندا۔ تے ایں واسطے پنج تنی عوامی دسترخوان انشاءاللہ پہلی کوشش کراچی ہوسی ساݙی، اور اوندے وچ پاکستان سرائیکی اتحاد ساݙا ساتھ ݙیسی۔ اور انشاءاللہ تعالیٰ میں سمجھدا کہ اساں اے ہک ایمبولینس نہیں، اے ایویں سمجھ گھنو کہ 1000 ایمبولینس دے متبادل وچ ہوسی، 1000 ایمبولینس ورگی ہوسی، جیڑھے ساݙے وسیب دے رہݨ والے واسیاں کوں آخری وقت دے وچ، یعنی آخری وقت وچ میت گھن کے وسیب دے چ آسی۔ تے ناظرین، میں ݙسیندا ونڄاں کہ اے ایمبولینس تہاݙے کولوں پٹرول وی کائنا گھنسی۔ ایں ایمبولینس دا تساں بالکل ٹائر دے وچ ہوا وی نہیں بھراوݨی۔ تے جی راشد بھائی۔ جی، اے اپݨا صدیق عباس دستی صاحب جیڑھے پلیٹ فارم توں کم کریندے پئے نا سی، ہک تاں میں اے جیڑھے ساݙے نال دوست جڑیے ہوئے ہن، میں انہاں دا شکر گزار ہاں جو ساݙے نال بڑے مخلص تھی کے کم کریندے کھڑے ہن اور دل اچ درد رکھیندے ہن سرائیکیاں کیتے۔ ایویں ہی اور کراچی دے وچ جتنی مسئلے مسائل سرائیکیاں کوں درپیش ہن، تاں او ساݙے نظر اچ ہن۔ اے کائنی کہ ساݙے کنوں دور ہن، ساݙی نظر اچ ہن، کیونکہ ساݙے اتھاں وی ڈھیر سارے دوست احباب، ساݙے ورکرز ہن جیڑھے اتھاں کم کریندے پئن۔ اور پاکستان سرائیکی اتحاد چھوٹی پارٹی نہیں، اے وݙی پارٹی ہے۔ اے کراچی کنوں اسلام آباد تک ہر جگہ تے ایندے ورکرز کم کریندے پن۔ اور اساں انہاں کوں باقی جیویں چیئرمین صاحب آکھے سرخ سلام پیش کریندوں جو او ہر ویلے ساݙے نال ریلیٹڈ ہن ہر مسئلے دے وچ۔ ایویں ہی اتھاں کراچی دے وچ جتنی وی لوکاں نال مسئلے مسائل تھیندے ہن، جیویں ہݨ چیئرمین صاحب فرمائے جو اساکوں انہیں کیتے کجھ نہ کجھ کرݨا چاہیدا ہے۔ جیڑھے صاحب استطاعت لوگ ہن، او کجھ نہ کجھ انہیں دی بخشش دا ذریعہ ہے۔ اے اگر او ݙے ویسن 1000 یا 500 اپݨی کمائی دے وچوں، یا تعاون کر ویسن، اے ایمبولینس بݨاوݨ والا جیڑھا اے مقصد آپاں سوچیا ہویا ہے۔ تے اساں پاکستان سرائیکی اتحاد دے جتنی وی ممبرز کراچی دے وچ ہن، انہاں کوں وی اپیل کریسوں کہ ایندے وچ بڑھ چڑھ کے اور باقی، ݙیکھو، خالی پاکستان سرائیکی اتحاد دے لوگاں دا فرض نہیں، سرائیکی قوم جتنی وی راہندی پئی ہے، جنہاں کول او تاں سرائیکی قوم بالکل جتنی وی ہے اپݨے قوم کیتے، انہاں دا وی حق بݨدے کہ نمبرز ݙتے ہوئے انہاں دے، جیڑھے وی ایندے کیتے۔ بالکل جی، پنج تنی عوامی دسترخوان دا جیڑھا رابطے the number ہے، او ݙتا ہویا ہے، او ہے 0301 2579261۔ اور پنج تنی عوامی دسترخوان میں جناب کوں ݙسیندا ونڄاں کہ پچھلے 6 سالاں توں ملتان دے وچ ڈیلی بیسس دے اتے 200 توں 250 لوگاں کوں ہک ٹائم the کھاݨا مہیا کریندا ہے۔ اور ایندے وچ ڈھیر سارے دوست ہن جیڑھے پنج تنی عوامی دسترخوان دا حصہ ہن، جیڑھے اوندے وچ شامل کھڑے ہن۔ لیکن ہݨ اساں اے فیصلہ کیتا ہے کہ اپݨے جیندیاں جی پتہ نہیں ساکوں وی کتھائیں دفنایا ویسی یا کائنا۔ حقیقتاً کیا اے دعا منگݨی چاہیدی ہے کہ یا رب العالمین، موت حق ہے، قبر دا شک ہے، لیکن اللہ سائیاں موت اچھی ݙیویں، موت مطلب ذلت دی موت نہ ݙیویں، اذیت دی موت نہ ݙیویں۔ تے میں ناظرین تہاکوں ݙسیندا ونڄاں کہ پنج تنی عوامی دسترخوان ملتان چوک بھارانے توں کم کریندا پئے، اور الحمدللہ لاک ڈاؤن آیا، کرونا وائرس آیا، یا کوئی وی حالات، جیسے وی حالات ملک پاکستان دے وچ ہے، پنج تنی عوامی دسترخوان نے اپݨے روایات کوں برقرار رکھا اور لوگاں دے گھراں تک وی اساں مطلب کھاݨا پہنچوایا ہے۔ پنج تنی عوامی دسترخوان دا جیڑھا رابطے the number ہے، راشد بھائی، میں ݙسیساں تے ول تہاݙے در آساں کہ پنج تنی عوامی دسترخوان تے اگر تساں رابطہ کرݨا چاہندے وے تاں اوندے جیڑھا رابطے the number ہے 0301 2579261۔ ایں نمبر تے رابطہ کریسو۔ جتنی تہاݙی مطلب جتنی تہاݙی توفیق ہے، جتنی تہاݙی حیثیت ہے۔ اور کجھ لوگ اے وی سوچیندے نے کہ شاید اساں پیسے ݙیسوں تاں ساݙا مطلب نام ظاہر کیتا ویسی۔ اوں ہر بندے دا، جیڑھا بندہ ایں مشن دے وچ تعاون کریسی، سپورٹ ݙیسی، او اے ڳالھ اوندے اور اللہ اور ساݙے درمیان رہسی۔ تساں اگر کجھ ݙیوݨا چاہندے وے، اگر کوئی ایسا شخص ہے جیڑھا ایمبولینس گھن کے ݙے سڳے ساکوں، جیڑھا ساکوں بولان گھن کے ݙے سڳے، کے ݙے سڳے، تے اے نیکی the mission ہے۔ انشاءاللہ تعالیٰ تساں وی ݙیکھسو، اساں وی ݙیکھسوں، اور بڑی جلدی انشاءاللہ تعالیٰ کراچی توں اساں ایندا افتتاح کریسوں، اتھاں ایندے کے آفس دا افتتاح کریسوں۔ لیکن فی الحال ایں ٹائم تک پاکستان سرائیکی اتحاد جیڑھا ہے، اس نال بڑا سارا تعاون کریندا پئے، اور کراچی دے وچ وی پنج تنی عوامی دسترخوان دے نال ایویں جڑا ہویا ہوسی، جتھاں مطلب ہݨ ایں وسیب دے وچ جڑا ہویا ہے، جتھاں ایں مشن دے نال ساݙے نال جڑا ہویا ہے۔ اور انشاءاللہ تعالیٰ تساں اتھاں وی ݙیکھسو تے پاکستان سرائیکی اتحاد دے جیڑھے لوگ ہن، اتھاں وی تہاکوں ایویں نظر آسن۔ جی راشد بھائی۔ میں ہک ڳالھ کریندا پیام بھئی، چیئرمین صاحب جیڑھے ساݙے علاقیں دے وچ نمائندے کریندے پن انتخاب، اوندے وچ اچھے اچھے سارے نمائندے ہن جیڑھے کم وی کریندے پن ہݨ، اور عوام دا دل وچ درد وی رکھیندے ہن، اور ساݙے نال ٹچ وی ہن، ہر معاملے دے اتے ڈسکس we کریندے ہن۔ تے انہاں کوں بہت اچھی طریقے لیڈ کریندے پن چیئرمین صاحب۔ اور میں چاہساں کہ ایویں ہی چیئرمین صاحب بلا خوف اور کہیں پریشانی کوں مطلب درگزر کریندے ہوئے انہاں دوستاں کوں نال ایویں ریلیٹڈ رہون اور انہاں دے حوصلے بلند کریندے رہون۔ اور اے پاکستان سرائیکی اتحاد جیویں کم کریندا پئے، ایویں ہی کم کریندا رہوے۔ اور انشاءاللہ او ݙینہہ دور کینی جیڑھے ݙینہہ اساں اے صوبہ گھن تے رہسوں، اور انشاءاللہ اساں اپݨے پلیٹ فارم توں ہی گھن تے رہسوں۔ انشاءاللہ۔ جی۔ سر، ہک ڳالھ کریندا ونڄاں۔ جی، جی، ݙو ڳالھیں کرو۔ سر، اہم ہے جیڑھی نا، اوندے جی، اتے بسم اللہ۔ روشنی ضرور پیسوں۔ کہ اساݙے ہیں ٹائم ماشاءاللہ جتنیاں وی سرائیکی پارٹیاں کم کریندیاں پئین، سارے واسطے قابل اعتماد، قابل عزت ہن۔ سب توں پہلے انہاں لوکاں اے آواز وسیب دے وچ پاتی ڳئی ہے کہ ساݙا پنجابی دشمن ہے، ساݙا سندھی تعاون نہیں کریندا پیا، ساݙا فلانا۔ میں تاں اے چیزیں وچ کوئی معنی نہیں رکھیندا۔ اگر اساں پنجابی کنے ٹر تے ویندوں کہ یار ڳالھ ایویں تے جب پنجابی صوبہ پنجاب بݨیا، اساں تہاݙی حمایت کیتی ہے، صوبہ سندھ بݨیا، اساں حمایت کیتی ہے، صوبہ بلوچستان بݨیا، اساں حمایت کیتی ہے، اور اتنے تک کر کے پاکستان جب تک بݨیا، ساݙی سرائیکی قوم دی قربانیاں، ساݙے بزرگیں دیاں قربانیاں سب توں عظیم اور سب توں زیادہ۔ تے اوندے واسطے ساکوں ٹر تے ونڄݨا چاہیدے سندھ دے سربراہیں انہیں کولوں کہ بھئی ساݙی سرائیکی وسیب دی آواز بݨو، ساݙی ساتھ ݙیو، سپورٹ کرو۔ تے میرا نہیں ماننا کہ او انکار کریسن۔ ہائی لیول تے اگر منافقت کریسن تے تلویں طبقے تے سپورٹ کریسن۔ اگر میں پنجابی ہن ساݙے بھرا، تے میرا وی ہے تعلق پنجابی نال کافی نال، او آہدن تساں، اساں تہاݙے نال ہوں۔ اور ایویں کافی سارے گروپ بݨے پئے ہن، کافی سارے لوگ، انہاں وچ میں آواز وی ݙینا سر۔ انہاں آکھیا سر کتھاں تساں پروگرام کرنا ہے، سݙو اساکوں۔ باقاعدہ طور اساں اپݨی فل اوپن تقریر دے وچ، اساں اپݨا اناؤنسمنٹ دے وچ اے ڳالھ کریسوں کہ اساں صوبہ سرائیکستان دے حق وچ ہوں اور حکومت کوں بݨاوݨا چاہیے۔ جی بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، ساݙے پروگرام دا ویلا صرف 10 منٹ باقی رہ ڳئے۔ 10 منٹاں دے وچ آخری مٹھے مٹھے پیارے پیارے پیغام۔ سب توں پہلے میں راشد بھائی والے پاسے ویساں کہ راشد بھائی، جھوک ٹی وی وسیب دی آواز تے اڄ تساں لائیو پروگرام دے وچ موجود ہوئے۔ پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں۔ اڄ میں تہاݙی موجودگی دے وچ اکثر پروگراماں دے وچ میں کجھ ڳالھیں تلخ کر وینداں، لیکن تلخ ڳالھیں اݙݨ نکلدیاں جݙݨ تہاݙے دل وچ درد ہووے۔ اے پروگرام شروع کیتا آؤ وسیب دی ڳالھ کروں، ایندے وچ اساں، کیونکہ اے کالر میرے ہک دوست نے وی سوال کیتا ہے، میں چاہندا پیاں کہ ہݨ اینڈ they وچ سارے دوستاں دا جواب وی ݙیندے ونڄوں۔ اساں ایں پروگرام دے وچ، مطلب ہر پورے جتنے وی ساݙے سرائیکی حوالے دے نال لیڈران ہن، جتنیاں پارٹیاں کم کریندی پئین، میں تمام دے لیڈران کوں دعوت ݙتی، تمام دے کارکن کوں دعوت ݙتی، تمام لوگاں کوں آکھیا کہ آؤ اتھاں ٻہہ کے جھوک ٹی وی دے اتے اپݨے وسیب دی نمائندگی کرو، اپݨے خطے دی نمائندگی کرو، اپݨے خطے دی ڳالھ کرو۔ اور اے وی میرے کوں پتہ ہے کہ باقی ٹی وی چینل والے ساکوں سݙیندے وی نہیں تے نہ ہی ساݙی اتھاں کوئی نمائندگی ہوندی ہے۔ لیکن بدقسمتی دی ڳالھ اے ہے کہ اڄ تک لوگاں نے جیویں رسپانس ݙیوݨا چاہیدا ہے، او طریقے دا نہیں ݙتا۔ ساݙے لوگاں کوں چاہیدا ہے، ساݙے قوم پرستاں کوں چاہیدا ہے، ساݙے لیڈران کوں چاہیدا ہے، جݙݨ تہاݙا اپݨا پلیٹ فارم ہے، بغیر ایڈیٹنگ دے جیڑھی اساں گفتگو کریندے پئے ہیں، تہاݙے تک پڄدی پئی ہے۔ کیونکہ او میں اکثر ہک شعر پڑھدا ہوناں، راشد بھائی، صدیق بھائی، کہ اساں سچ آکھݨ توں راہندے نسے، سچ آکھݨ توں راہندے نسے، ہیں واسطے کہیں کوں بھاندے نسے۔ سچ آکھݨ توں راہندے نسے، ہیں واسطے کہیں کوں بھاندے نسے۔ سچ آہدے رہوݨا ہے، بھاویں ڳاٹا لہہ ونڄے۔ کیونکہ موت ہک دفعہ آوݨی ہے، بار بار نہیں آوݨی۔ اگر تساں سچے تھی کے مر ویسو تاں خدا دی قسم تہاݙا ضمیر مطمئن ہوسی کہ یار، مطلب شیر دی موت موئے، کتے دی موت نہیں موئے۔ تے ہیں واسطے ڳالھ ہے کہ سچ الاؤ، سچ ٻولو، اپݨے حقوق دی ڳالھ کرو، اپݨے خطے دی ڳالھ کرو اور کرݨی چاہیدی ہے۔ اور ݙوجھا میں اے ݙسیندا ونڄاں کہ جھوک ٹی وی وسیب دی آواز ماشاءاللہ ہݨ ݙوجھی سالگرہ ساݙی قریب ہے۔ انشاءاللہ تعالیٰ میں کوشش کریساں کیونکہ 10ویں مہینے دی 10 تاریخ کوں جھوک ٹی وی دی سالگرہ ہے اور ساݙی کوشش ہوسی کہ اساں پورے، مطلب، شور شرابے دے نال، بڑے دھوم دھڑکے نال، بڑے ڈھولاں شہنائیاں دے نال، اپݨے گلوکاراں فنکاراں دے نال جھوک ٹی وی دی سالگرہ مناؤں۔ تے بڑی تکلیف دے نال آکھݨا پوندا کہ پورے پاکستان دے وچ سرائیکی وسیب، کراچی، جتھاں جتھاں تک سرائیکی پارٹیاں، سرائیکی تنظیماں کم کریندی پئین، میں تمام لوگاں کوں اے آکھیا ہے کہ تساں اپݨے ہر پارٹی، اپݨے اپݨے پارٹی جیڑھی ہے، ہک ہک نمائندہ رکھے، جیڑھا بندہ تہاݙا ہوسی، راہسی تہاݙے کولوں، تہاݙی خبر صرف ساکوں پچیسی، تہاݙے لوگاں the interview بݨا کے ساکوں پچیسی۔ تساں اتنا کہ کرنا ہے کہ تساں اوں بندے دے جیڑھے اخراجات ہن، او تساں چیسو، اوندی تنخواہ تساں ݙیسو، او راہسی تہاݙے کولوں، ڳالھ تہاݙی کریسی۔ لیکن سمجھ نہیں آندی کہ او مطلب ہے کہ ایݙوں سݨیندی ہے، اوݙوں نکل۔ باقی ساݙے ایسے بھرا وی ودن کہ مطلب ہے کہ جیڑھے لوگ تہاݙی ڳالھ نہیں کریندے، جیڑھے لوگ تہاݙی مخالفت کریندے نے، اساں انہاں کوں بڑی انہاں دی ٹیسی وی کرینے ہیں، اساں بڑی بولدریشی وی کرینے ہیں، اساں بڑا انہاں کوں مطلب ہے کہ پہاڑ دے اتے ٹنگ کے ٻلہینے ہیں۔ ایسا نہیں ہووݨا چاہیدا۔ سرائیکی حوالے نال، سرائیکی خطے دے نال، سرائیکی ماں دھرتی دے حوالے نال جیڑھے جیڑھے لوگ کم کریندے پئن، او شاعر ہن، گلوکار ہن، ادیب ہن، دانشور ہن، میڈیا دے لوگ ہن، انہاں لوگوں کوں پروموٹ کرو۔ اگر تساں پروموٹ نہ کریسو تاں حقیقت ڳالھ ہے کتنی کُ دیر تک لوگ تہاݙی ڳالھ کریسن؟ کیا انہاں کوں پاڳل کتے نے وڈھا ہے؟ تساں اے ݙیکھو نا کہ اگر جھوک ٹی وی، میں جھوک ٹی وی سرائیکی دے وچ بݨا کے ٻیٹھاں، اگر اساں ایہو چینل انٹرٹینمنٹ دا بݨاؤں ہا، ایہو چینل دا کوئی ٻیا ناں ہووے ہا، تے اڄ ساکوں تقریر کرݨ دی ضرورت نہ پوے ہا تہاݙے سامݨے، اڄ تہاکوں گزارش کرݨ دی ضرورت نہ پوے ہا۔ اساں ہی مطلب ہے کہ دنیا داری دے حوالے دے نال، جیویں دنیا داری سوشل میڈیا تے کم کریندی ٻیٹھی ہے، اگر اساں او اینگل دی کم کروں ہا تے ساکوں، لیکن ول ساݙے چوں حقیقت دی خوشبو نہ آوے ہا، ول تہاکوں ساݙے چوں اپنائیت دی خوشبو نہ آوے ہا، ول تساں ساکوں اوویں ڄاݨدے ہو جیویں باقی لوگوں کوں ڄاݨدے ہو۔ تاں راشد بھائی، پروگرام دا، مطلب پروگرام دا اینڈ ہے، آخر دے وچ کیا پیغام ݙیسو، کیا تساں اپݨے دوستاں کوں آکھݨا چاہسو؟ آخر دے وچ میݙا اے پیغام ہے اپݨے سرائیکی بھراواں کوں، دوستاں کوں، بزرگاں کوں کہ جتی تھی سڳے، جتی تھی سڳے، خدارا اپݨے چینل کوں، اپݨے وسیب دے چینل کوں، اپݨی آواز کوں سݨݨ دی کوشش کرو۔ میں ہک چھوٹی جی ڳالھ کریندا پیاں کہ ہک موٹر سائیکل دے پچھوں نمبر پلیٹ لڳی ہوئی ہے ہندی اچ، تے اتھاں کے ہک پڑھے لکھے نوجوان نے نا موٹر سائیکل والے کوں جھل تے آکھے، یار اے توں ہندی دے وچ جو نمبر پلیٹ پچھوں لائی ودا ہے، تے اے کیویں پتہ لڳسے کہیں کوں جو اے نمبر کیا لکھیا ہویا ہے؟ اوں آکھیے سئیں شو بازی ہے، اے ڈفرنٹ ہے، ذرا مختلف ہے، اور جیڑھے لوگ نمبر پلیٹ لائی ودن، ایں سانگوں میں اے لائی ہوئی ہے۔ آکھݨ دا مقصد اے ہے جو لوکاں دی زبان، لوکاں دے اتے او کوشش کریسو سݨݨ دی، سمجھݨ دی، تاں کیا ملسی تہاکوں؟ جے اپݨی ڳالھ ڈوڈر کاں والی ڳالھ ہے، اپݨی چیز، اپݨی ڳالھ، اپݨی زبان بھل ویسو۔ تے میݙے خیال اچ اپݨی زبان بھل ونڄݨ اپݨے آپ نال غداری ہے۔ ہائے ہائے۔ اپݨے آپ نال غداری کنوں بچو۔ ایں سانگوں او چیز کرو جیڑھی کر سڳدو، نہ ݙیکھو لوگیں کوں، اپݨے چینل کوں ݙیکھو۔ اے وسیب، جھوک ٹی وی، وسیب دی آواز، بہت اچھا چینل ہے، اچھا پلیٹ فارم۔ رضوان بھائی کوں میں سلام پیش کرنا کہ انہاں نے بہت بہت ایفرٹ، بہت محنت کیتی ہے انہاں اتے، اور آپاں لوگ انہاں دی محنت کوں ضائع نہ کروں۔ اور انہاں دے جیڑھا اے یوٹیوب چینل ہے اور عنقریب انہاں سیٹلائٹ چینل کرنے کوں اپݨا سرائیکی عوام دی تعاون نال، دوستاں نال، اے ساݙے جتنی وی سرائیکی عوام ہن، کوئی گھٹ نہیں، انہاں دے تعاون نال انشاءاللہ اے ٹی وی وسیب دی آواز کوں آن ایئر کریسن، سیٹلائٹ کریسن، اور ایویں ہی تہاݙے پروگرام تساں لوگاں دی آواز کوں انشاءاللہ ایواناں تک پڄیسن۔ اور آپاں لوگ جے تک انہاں کوں کائنا سݨسوں، اپݨے آپ کوں کائنا سݨسوں، انہاں کوں لائک پسند کائنا کریسوں، تاں اے اپݨی آواز دبا ٻاہسوں۔ لہذا میں اپیل کرینا سارے سرائیکیاں کوں اور تمام ݙیکھݨ والیں کوں، پاکستان والیں کوں کہ خدارا، خدارا اپݨے آپ کوں پہچاݨو اور ایں چینل کوں پروموٹ کرو اور تعاون کرو، ایکوں سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، کمنٹس کرو اور رضوان بھائی دی ہمت ودھاؤ۔ انہاں دی ہمت ودھسے تے تہاݙی زبان، تہاݙے مسائل، تہاݙے مسئلے مسائل ایواناں تک ویسن، نہیں تاں ایویں علاقیں دے وچ ہی دب ویسن۔ وݙیریاں دی نسبت یا M P a, M N as the نسبت وچ اتھائیں ہی دب سر، نالے ڳالھ راشد بھائی، میں اتھے ڳالھ تھوڑی جہی ایڈ کریساں۔ جݙݨ ساݙے لوگ ساݙے نال محبت نہ کریسن، ساݙے لوگ ساݙے نال پیار نہ کریسن، ول صاف جی ڳالھ ہے، اساں جندرے مار تے گھر ونڄ ٻہسوں۔ بالکل، اے رضوان بھائی ٹھیک آہدے ٻیٹھن۔ خدارا تساں ایں چینل کوں پروموٹ کرو۔ ݙیکھو، تہاݙا اپݨا چینل ہے، رضوان بھائی بہت اچھے اینکر ہن اور انہاں، اے وی حقیقت ہے، اساݙے ایں انٹرویو کنوں پہلے رضوان بھائی ہک ڳالھ کیتی ہے نے کہ او لکھ روپیہ تنخواہ چھوڑ تے اے 35,000، 40,000 پر منتھ لیندے ٻیٹھن جیب وچوں، اور کیندے کیتے؟ آپاں سرائیکیاں کیتے۔ دل وچ انہاں دے درد ہے تاں لیندے ٻیٹھن، ایویں تاں کائنی لیندے ٻیٹھے۔ لہذا خدارا تساں مہربانی کرو، ایں چینل، اپݨی چینل کوں ݙیکھو، سبسکرائب کرو، چلاؤ، پروموٹ کرو۔ اور اے چیئرمین ساݙے صدیق عباس دستی صاحب جو اے پاکستان سرائیکی اتحاد پلیٹ فارم بݨائے، کیا او صوبہ گھن تے گھر چا ویسن؟ کیا او ایندے کیتے جو جیب وچوں لیندے کھڑن؟ یا میکوں پتہ ہے یا رضوان بھائی نال ساݙی ایندے کنوں پہلے گفتگو تھئی ہے، انہاں کوں پتہ ہے، یا صرف انہاں دے خدا کوں پتہ ہے، تہاݙے ساݙے خدا کوں پتہ ہے جو اے کتنی ایفرٹ کریندے کھڑن، کتنی خرچ کریندے کھڑن۔ گھر ٻہہ تے تنقید کرݨ ٻہوں آسان ہے۔ تساں اونویں کر کے ݙکھاؤ تاں بڑا مشکل۔ تے جی خواتین و حضرات، ساݙے پروگرام دا ویلا بالکل ہݨ نیڑے آ ڳئے۔ راشد بھائی، کوئی ڳالھ رہ تے نہیں ڳئی؟ نہ، بالکل۔ تے میں کیونکہ ہݨ پروگرام دے اینڈ والے پاسے ویساں، پروگرام دے اخیر والے پاسے ویساں، تے پندھ جیڑھا ہے او کوئی نیڑے کروں، پاندھی ٹردا ڄل، پاندھی ٹردا ڄل، منزل اوڑک ویسی مل۔ تے جیڑھے لوگ سفر کریندے ہن، جیڑھے لوگ ٹردے ہن، جیڑھے لوگ سفراں تے ٹر پوندے ہن، ول آخر انہاں دی منزل بڑی قریب ہوندی ہے۔ ݙیکھو تساں، ڳالھ ہے کہ اڄ توں 15 توں 20 سال پچھاں ونڄو تاں ساکوں ریاستی وی سݙا ویندا ہئی، ساکوں پنجابی وی سݙا ویندا ہئی، ساکوں جانگلی وی سݙا ویندا ہئی، ساکوں ڈوڈر کاں وی سݙا ویندا ہئی۔ ساکوں، میرا ہک دوست ہے تے او آہدا ہے، اساں لاہور والے پاسے ونڄو ہا تاں ساکوں سکوٹر سݙیندے ہن۔ اڄ سرائیکی قوم دے اتے اللہ رب العزت دی کرم نوازی ہے کہ اڄ ساکوں ساݙے ڳاوݨے ڳاوݨے پوندن انہاں کوں، ساݙے شاعری پڑھݨی پوندی ہے، ساݙے ݙوہڑے، ساݙے ماہیے مجبوری بݨ ڳئی ہے۔ پورے پاکستان دیاں ٻولیاں ونڄݨ والیاں ساریاں زباناں دی، او سندھی ہووے، او بلوچی ہووے، او پختون ہووے، او پنجابی ہووے، تاں او آہدن جی بس ہکو ڳاوݨا، سرائیکی ڳاوݨے لوگ سݨدن، یعنی سرائیکی ڳاوݨے، سرائیکی شاعری، سرائیکی دی ڳالھ تھیندی ہے۔ اچھا، ہݨ لوگ اے نیلی اجرک، اے سرائیکی دھرتی دی شان ہے، اے سرائیکی دھرتی دا فخر ہے، اے ساݙی پڳ ہے، اے ساݙا سرمایہ ہے، ساݙا اثاثہ ہے۔ ہݨ اے لوگ مطلب فخر دے نال نیلی اجرک لوگاں کوں گفٹ کریندن۔ تے اے میں بلکہ پاکستان دی ڳالھ نہ کریساں، پوری دنیا دے وچ اوور آل ایں ٹائم نیلی اجرک بہت زیادہ گفٹ کیتی ویندی ہے۔ اور اے سرائیکی دھرتی دا سہرا ہے، سرائیکی دھرتی دا، مطلب سرائیکی دھرتی کوں سلام کرݨا چاہیدا ہے اور سرائیکی دھرتی دا سرمایہ ہے۔ تے ناظرین، میں اے وی ݙسیندا ونڄاں کہ اڄ ݙیکھو سرائیکی قوم جاڳ ڳئی ہے، سرائیکی قوم کیونکہ اپݨی جدوجہد کریندی رہی۔ اڄ اساں ایوان اچ وی ڈسکس تھیندے پئے ہیں، اڄ اساں اسمبلی ہالاں وچ وی ڈسکس تھیندے پئے ہیں۔ بے شک او اپݨی ضرورت دی وجہ توں ڈسکس کھڑے کریندن، MNA، MPA، بے شک او ساکوں بے وقوف بݨاوݨ دی خاطر ڈسکس کریندے پئے ہن، لیکن کجھ تاں ساݙے اندر ہے جیڑھے اساں ڈسکس تھیندے پئے ہیں۔ تے میں تمام دوستاں کوں خدارا، خدارا گزارش کریساں، اگر عمران خان ورگا بندہ ہاسپٹل بݨیندا ہے تے چندہ کٹھا کریندا ہے، اگر مطلب اے کہ اوں شخص کوں ہک ہک سل خریدݨ واسطے لوگوں کول چندہ کٹھا کرݨا پئے، تے جھوک ٹی وی وسیب دی آواز تہاݙا اپݨا چینل ہے، تہاݙا اپݨا چینل ہے، تہاݙی اپݨی آواز ہے، تہاݙی دھرتی دی آواز ہے، تہاݙے خطے دی آواز ہے، تہاݙے کسان دی آواز ہے، تہاݙے مزدور دی آواز ہے، تہاݙے نوجوان دی آواز ہے، تہاݙے نینگر دی آواز ہے، اور خدا دی قسم حق اور سچ دی آواز ہے۔ ظالم جگیرداراں دے خلاف آواز ہے جھوک ٹی وی۔ اور جھوک ٹی وی کوں میں خدارا تہاکوں منت کریساں، تہاکوں گزارش کریساں، کیونکہ آخر دے وچ اساں چیئرمین صاحب کول وی پیغام گھنݨے، تے ایہا ڳالھ کریساں کہ اینکوں زیادہ توں زیادہ شیئر کرو، لائک کرو، کمنٹس کرو، تساں اپݨے پروگرام لوگاں کوں بھیجو اور فخر نال آکھو یار اے ساݙا چینل ہے۔ اور اے ہر سرائیکی فرد the channel ہے، ہر سرائیکی پتر the channel ہے، ہر سرائیکی وسیب زادے the channel ہے۔ تاں جی چیئرمین صاحب، پروگرام دا ویلا بالکل ہݨ نیڑے آ لڳا ہے، پروگرام دا ویلا مکݨ کوں آ ڳئے، کیا پیغام ݙیسو آخر دے وچ؟ آخر دے وچ سرائیکی اپݨی قوم کوں سب توں پہلے آہداں کہ متحد تھیوو، اتفاق کرو، اتحاد دی ضرورت ہے، پر سب توں ساکوں ضرورت ہے کہ اپݨے ووٹ ہن جیڑھے مضبوط کرو۔ تساں کنے 100 ہے، 150 ہے، 200 ہے، انہاں لوگاں کوں ݙیوو جیڑھے اساں جے پلیٹ فارم بݨا تے ٻیٹھے، تاکہ اساں لوگاں کنے اے ووٹ پہنچے، اساں مطالبات مناؤں اپݨے۔ اگر انہاں لڑ نہیں سڳدے تے کم از کم حقوق جیڑھے ہن او تے گھن تے ݙے سڳدوں نا۔ سر، میں تاں آخری کالر سمجھ کے کال آ ڳئی ہے، اے کال گھن گھنوں، آخری کال ہے اڄ دے پروگرام دی۔ جی السلام علیکم، جھوک ٹی وی وسیب دی آواز، پروگرام آؤ وسیب دی ڳالھ کروں سئیں، کون اور کتھوں؟ وعلیکم السلام سئیں، میں لیاقت خان دشتی سردار گڑھ کنوں ڳالھ کریندا پیاں۔ جی لیاقت خان دشتی صاحب، پروگرام کیسا لڳدا پئے؟ ماشاءاللہ سئیں، مولا سلامت رکھے چیئرمین صاحب کوں، تہاکوں اور اپݨے بھائی قدس شریف والا صدر صاحب کوں۔ ایک تے ٻہوں اچھا لڳدا پئے پروگرام، ٻہوں چنڳا لڳدا پئے۔ اڄ دے پروگرام دے تساں دشتی صاحب سݨے سوال کیا ہئی؟ اساں ہک ٹاپک دے وچ سوال رکھا ہئی۔ مولا تساں کول بند رکھے سئیں، تھوڑا انٹرنیٹ پرابلم ہے تے میں پروگرام پورا تے نہیں ݙیکھ سڳیا سی۔ اڄ دے پروگرام دے، کیونکہ اڄ دے پروگرام دی آخری کال اساں تہاݙی گھدی ہے، کیونکہ کال پروگرام دے دوران آ ڳئی ہے، ورنہ ٹائم تے ختم تھی ڳئی ہے۔ آخری کال ہے اور جلدی جلدی ساکوں جواب ݙیسو۔ اساں اڄ دے پروگرام وچ سوال رکھا ہے کہ صوبہ سرائیکستان کیویں بݨ سڳدا ہے؟ Very good. سوری۔ جی دستی صاحب۔ صوبہ سرائیکستان کیوں بݨ سڳدے؟ ساریں کنوں پہلے تاں صدیق اکبر دشتی صاحب کوں میں اپریشیٹ کریساں جو انہاں دی ایفرٹ ہے، انہاں لوکاں کوں جمع کیتے اور ہک باقاعدہ پارٹی تشکیل ݙتی ہے۔ انشاءاللہ تعالیٰ انہاں دا جیڑھا مقصد ہے، اللہ تعالیٰ انہاں کوں آباد رکھے، کامیاب کرے۔ اور ݙوجھا رہ ڳیا تہاݙا سوال، تہاݙے سوال دا میں جواب ݙیساں جو صوبہ سرائیکستان عنقریب بݨݨ والا ہے، لیکن انہاں اے نوجوان اٹھیا ودے، اس طرح دے نوجوان کوں ایفرٹ کرݨی پوسے۔ مخدوم تھی ڳئے یا وݙے عنقریب بݨݨ والا ہے، کیا مقصد کیا اوندے؟ صوبہ سرائیکستان کہیں ٹرین تے چڑھ کے آندا پئے، جہاز تے آندا پئے؟ کوئی ثبوت پروف ݙسو، کیا کیویں بݨݨ والا ہے؟ او سب کنوں وݙا پروف اے ہے سئیں، ہک نوجوان صدیق اکبر دشتی ݙیکھو ہک کتنی ایفرٹ کر تے اپݨی ہک پارٹی تشکیل ݙتی۔ جی۔ نہ تاں ایں جیہے نوجوان ایندے نال رلے ودن، ہک الگ الگ تنظیماں بݨی ودن، الگ الگ انہاں the work چلدا پئے، الگ الگ او اپݨا سوشل میڈیا دے تھرو لوکاں نال ملاقاتاں کریندے ودن۔ تاں اے ہک کامیابی ہے سرائیکستان صوبے واسطے۔ جی، بہت شکریہ۔ نہ تاں پہلے مخدوم صاحبان ہن یا ݙوجھے جیڑھے لوک ہن، او ساݙے سرائیکستان دے حوالے نال کوئی سیریس کائنا ہن۔ جی۔ تے انہاں اساں نال کوئی مخلص کائنی رہیے، انہاں بس بحث کیتی، حکومت کیتی ہے، ول اسلام آباد ونڄ تے ٻہہ ڳئے۔ حالانکہ اساݙے سرائیکی کتنے سارے وزیر اعظم رہ ڳئے ہن، وزیر اعلیٰ رہ ڳئے ہن، ہݨ وی ہن پئے، لیکن انہاں کوں سنجیدہ کائنی۔ آوݨ والا جیڑھا دور ہے، نوجوانیں دا دور ہے، نوجوان دے کیتے ہم قدم چاوݨ اور انشاءاللہ تعالیٰ سرائیکی صوبہ بݨ تے جی، دستی صاحب، میں تہاݙی ڳالھ نال اتفاق کریساں اور میں بالکل تہاݙا، بالکل تساں اڄ دے آخری کالر آوے اڄ دے پروگرام دے، اور تساں جیڑھا جواب ݙتا ہے، کیا بات ہے، کیا بات ہے، کیا بات ہے۔ حقیقت ڳالھ وی ایہو کجھ ہے کہ ساکوں لغاری، مزاری، گودے، سرداراں دی غلامی چھوڑ کے ساݙے نوجواناں کوں جاڳݨا پوسی، ساݙے انہاں نوجواناں کوں جاڳݨا پوسی کہ جیڑھے اصل ایں دھرتی دے ہیرو ہن، جیڑھے اے اصل ایں دھرتی دے لیڈر ہن۔ تے میں جناب آخر وچ کیا فرمیسو، جھوک ٹی وی ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو، کیونکہ ساݙے پروگرام دا ویلا تھوڑے جیہے 2 منٹ اتے تھی ڳئے تے اساں کیونکہ ٹائم دے اتے پورا پروگرام کوں وائنڈ اپ کرݨا ہوندا ہے۔ جلدی جلدی جواب ݙیسو کہ پروگرام ݙیکھݨ والے ناظرین کوں کیا پیغام ݙیسو؟ ہاں، سب توں پہلے تاں میں دعا گو ہاں تساں ساریاں واسطے، جیڑھے مہمان ٻیٹھو، میزبان صاحبان دا وی بہت بہت شکریہ تے دعا گو ہاں اللہ تعالیٰ تہاکوں اپݨی جدوجہد کامیاب کرے۔ تے میں ہک اپݨے کالر سب جیڑھی فرسٹ کال کیتی ہے ساݙے چیف سردار میر چاکر خان دستی صاحب دے صاحبزادے میر ساجد خان دستی صاحب، انہاں کوں میں اپریشیٹ کریساں، انہاں دا بہت بہت شکریہ ادا کریساں جو او صدیق عباس دشتی نوجوان کوں اپریشیٹ کیتے نے، کال کیتی نے باقاعدہ پروگرام دے وچ۔ تے کراچی کنوں میر اسلم خان دشتی صاحب کال کیتی ہے، اپریشیٹ کیتے دشتی صاحب کوں، انہاں دا وی بہت بہت شکریہ۔ تے چیئرمین صاحب دا وی بہت بہت شکریہ۔ چیئرمین صاحب جی، وہ سئیں۔ تہاݙا وی بہت بہت شکریہ سئیں، تہاݙا وی بہت بہت شکریہ۔ مہربانی سئیں، بہت شکریہ۔ جی بہت شکریہ، بہت مہربانی جناب، بہت شکریہ، سلامت رہو۔ اچھا جی ناظرین، ساݙے پروگرام دی آخری کال آئی تے جی جناب، مٹھا تے پیارا جیہا سوہݨا جیہا پیغام ݙیسو، کیونکہ پروگرام دا ویلا اڳی تے ویندا پئے تے اساں اینکوں وائنڈ اپ تے وینا ہے۔ سب توں پہلے ویسے تمام اپݨے دوستیں کولوں معذرت کریساں، کیونکہ ڳالھ مہاڑ کرݨ دا وچ ٹائم نہیں ملیا، کالر اتنے ہن کہ محبتاں ہن، محبتاں ہن، اساں کہیں دی محبت کوں ٹھکراوݨا نہ انہاں دا ناں نہیں گھن سڳے۔ ماشاءاللہ ساݙے میر اسلم خان دشتی صاحب ہن اور کراچی دے وچ بہت اچھی جدوجہد کریندے کھڑے ہن، انہاں دی مہربانی ہے کہ او آئن اور انہاں نے ساکوں اپریشیٹ کیتا۔ ایویں نواب مختیار خان دشتی صاحب ہن جیڑھے اسمبلی ہال وچ ہن، ساکوں اسمبلی ہال دا وزٹ کرائے نے۔ مقصد اے کائنی کہ اسمبلی ہال دے وچ او ونڄ تے ایونٹ وچ ونڄ تے ڳالھ کریسن، اے کائنی، لیکن اتھاں دا 150 بندہ ساݙا سرائیکی خطہ جو انہیں کوں موٹیویٹ کریندے ودن، انہاں کوں شامل کریندے ودن، اور انہاں the mission ہے کہ اساں اپݨا، کیونکہ اتھاں نواز شریف دا علاقہ ہے، سب توں مخالف وݙا ساݙا نواز شریف ہے، اساں میں واضح کر کے آکھساں کہ او صوبہ سرائیکستان دا مخالف ہے۔ تے اساں چاہندوں کہ او جیڑھا اوندا گھر ہے، اتھاں ہی اساں 500، 600، 800 بندہ اپݨے وسیب دی ڳالھ کروں، ثقافت دی ڳالھ کروں اور پروموٹ کروں سرائیکی جماعتیں دے نال مل کے، او جتنے وی ورکر کارکن ہیں، اساں مل کے اتحاد اتفاق دے نال اساں کامیاب ثقافت اور ایندا جیڑھے پروگرام نوں کامیاب کروں۔ تاں اساں آخری پیغام ایہہ ہے کہ ہݨ ضرورت ہے اتفاق دی، اتحاد دی، متحد ہووݨ دی۔ اگر متحد ہو تاں کامیابی ہے، متحد کائن ہوئے تاں ولا ایویں رلدے رہ ویسوں۔ اور اساں لیڈران جتنے ہیں انہاں کوں آکھسوں خدا دے واسطے وے ہتھ جوڑ تے ٻیٹھوں، مہربانی کرو، اگر تساں ہک نوے تھی سڳدے، متحد نوے تھی سڳدے، تاں کم از کم جیڑھے تساں پروگرام کریندو، او تاں کٹھے تھی تے کیتے کرو، تاکہ ہک وݙا، ہک اچھا میسج ونڄے۔ لکھاں دی تعداد تے ݙیکھو کتنے سیاسی جماعت ہن، انہاں دی جیڑھی ٹیم ہوندی ہے، عوام ہوندی ہے، لکھاں دے لوگ ہن، جیڑھے سارے لوگ ہوندے ہن، 10، 15، 20 ہوندے ہن۔ تاں ثقافتی جتنے پروگرام ہن، او اساں کٹھے مل تے ہک جا تے کروں، بھلے اپݨیاں پارٹیاں، اپݨے چولہے جالو، اپݨیاں دکاناں چلاؤ، لیکن اے کہ پروگرام کٹھے کرݨے چاہیدے۔ اور اپݨے جتنے سرائیکی وسیب دے جتنے لوگ ہن، انہاں کوں اے آکھساں، اے ساݙا اپݨا چینل ہے، جھوک ٹی وی۔ اتھاں اساں ٻہہ تے کھلی ݙلی جو ہوندی ہے ڳالھ کریندوں۔ باقی جیڑھے چینل اتھاں وی ڳالھ کائنی کرݨ ݙیندے۔ اگر دعوت بدقسمتی نال مل ہی ویندی ہے، تساں ہک کوں ݙوجھی ڳالھ نہیں کرݨ ݙیندے۔ اتھاں اپݨے وسیب کوں، اپݨے وسیب دیاں محرومیاں، اپݨے خطے دی ڳالھ کریندوں، ہر او ہک ڳالھ کوں اجاگر کر سڳدوں جس دی ضرورت ہوندی ہے ساکوں۔ تاں اے کہ ایندے نال جڑو، اتھاں تہاݙی وی محنت دی ضرورت ہے، جیویں رضوان بھائی محنت کریندے رہندے، ایویں تہاݙی وی ضرورت ہے۔ سبسکرائب کرو، لائک کرو، شیئر کرو، اینکوں ݙیکھو۔ اوندے نال اے تھیسی کہ رضوان بھائی کوں فائدہ تھیسی کہ ایندے وچ یوٹیوب اینکوں اچھا پیکج ݙیسی، جیڑھا یوٹیوب اینکوں اچھا پیکج ݙیسی، او اپݨے دفتر دے اخراجات ہن اوندے وچ لیسی۔ تے ایندے نال تمام دوستیں کوں شکریہ ادا کرساں جنہاں نے کال کیتی، جیڑھے ساکوں ݙیہدے ٻیٹھے ہن۔ مہربانی، شکریہ۔ جی بہت شکریہ، بہت مہربانی راشد بھائی۔ سب توں پہلے تے میں جناب دا تھورائت ہاں کہ جناب دیاں محبتاں دا بے حد شکریہ، اور اوں توں بعد جناب پاکستان سرائیکی اتحاد دے چیئرمین جناب دستی صاحب، تہاݙا شکر گزار ہاں کہ تساں اپݨے قیمتی وقت وچ ٹائم ݙتا، میں تہاݙا تھورائت ہاں۔ تے ناظرین، اڄ میں پروگرام دے وچ سوال رکھا ہے کہ صوبہ سرائیکستان کیویں بݨ سڳدا ہے۔ آؤ میں تہاکوں ݙساں صوبہ سرائیکستان کیویں بݨ سڳدا ہے۔ ناظرین، پروگرام دے آخر دے وچ کیونکہ صاف جئی ڳالھ ہے، سوال کرݨے والوں دا جواب وی ݙیوݨا بݨدا ہے۔ سب توں پہلے تے سرائیکی ساریاں کوں ہک تھیوݨا پوسی، منافقت ختم کرݨی پوسی، منافقت ختم کر کے ہک پلیٹ فارم تے کھڑے ہووݨا پوسی، اور اے ݙیڈھ سلی مسیت جیڑھی ہے، ایکوں ختم کرݨا پوسی کہ ساریاں پارٹیاں دا منشور ہے صوبہ سرائیکستان، تے ول یار اپݨیاں اپݨیاں دکاناں کیوں؟ جݙݨ ساریاں دکاناں تے سودا ہی ہکو پیا ہے، جݙݨ ساریاں دکاناں دی ڳالھ ہی ہکا پئی ہے، تے ول ہک جگہ تے کٹھا تھیوݨا پوسی۔ جب تک سرائیکی رہنما، سرائیکی لیڈران کہیں ہک پلیٹ فارم تے کٹھے نہ تھیسن، انہاں دے آپس دے وچ اتفاق نہ ہوسی، انہاں دا آپس وچ اتحاد نہ ہوسی، تے یقیناً ساݙے صوبے سرائیکستان دے بݨݨ دے حوالے دے نال وچ دیوار اور وچ دراڑ رہ ویسی۔ ݙوجھی ڳالھ میں کریساں کہ تھوڑی جیہا سرائیکی قوم کوں، سرائیکی لوگاں کوں وی تھوڑی جیہا شعور دی ضرورت ہے۔ تساں ݙیکھ گھنو کہ اگر پٹھاݨ کتھائیں پٹھاݨ کوں ملدا ہے تے او ہک ٻئے دی بڑی عزت کریندن، جبکہ انہاں دی کوئی رشتہ داری کائنی ہوندی۔ راشد بھائی، جی۔ پٹھاݨ پٹھاݨ کوں ملے، ہک ٻئے دی بڑی عزت اور آنر کریندن، کیونکہ انہاں دی رشتہ داری کائنی ہوندی، انہاں دی ہک ٻولی ہوندی ہے۔ ایویں سندھی سندھی کوں کتھائیں مل پوے تے انہاں دی ہک ٻولی ہوندی ہے تے ہک ٻئے دی اتنی قدر کریندن۔ بلوچ بلوچ کوں کتھائیں مل پوے، او ہک ٻئے کوں ڳل لیندن، سینے لیندن۔ اساں ݙیہدے کھڑے ہونے، سڑدے کھڑے ہونے کہ آپس وچ سکے ہوسن۔ خدا دی قسم، انہاں دا دور دور تک واسطہ کائنی ہوندا، انہاں دی زبان ہک ہوندی ہے۔ ایویں پنجابی اگر پنجابی کوں مل پوے تے او ہک ٻئے نال محبت کریندا ہے۔ ساکوں کیا سول پوندا ہے، ساکوں کیا مصیبت ہے کہ آیا کیا، اساں ہک ٻئے دے نال کیوں نہیں محبت کریندے، اساں ہک ٻئے نال پیار کیوں نہیں کریندے؟ اگر ہک سرائیکی بے روزگار ہے تے ݙوجھے کوں چاہیدا ہے اوندے کولوں ناشتہ پچھے، اوندے کولوں روٹی پچھے، اوندے کولوں اے پچھے کہ توں جیندا پئیں یا مردا پئیں۔ جݙݨ اساں اپݨی مطلب ذات دے خول چوں ٻاہر نکلسوں تے خدا دی قسم اساکوں ہک طاقت بݨݨ توں، ہک مطلب جرات بݨݨ توں، ہک مضبوط قوم بݨݨ توں کوئی شخص نہیں روک سڳدا۔ اور جیݙی ویلے اساں ہک مضبوط قوم بݨ ویسوں، ول صوبہ سرائیکستان کہیں دا پیو ہی نہیں روک سڳدا۔ آخر دے وچ میں ایں شعر دے نال اجازت چاہساں۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی، وسیب دی آواز۔ تھوڑا جیہا ایموشنل تھی ڳیا ہاں، کیونکہ میرے اندر سچا درد ہے اپݨے وسیب دا۔ میرے اندر مطلب اپݨی ماں دھرتی نال پیار ہے، اپݨی ماں ٻولی نال پیار ہے۔ تے تکلیف تھیندی ہے انہاں مطلب بہروپیے لوگاں توں جیڑھے سرائیکی قوم کوں بے وقوف بݨا کے لٹیندن، اپݨے آپ کوں شو کریندن کہ اساں سرائیکی ہیں۔ اور او غدار ابن غدار ہن، جیڑھے اپݨی قوم نال غداری کریندن، جیڑھے اپݨے وسیب نال غداری کریندن، جیڑھے اپݨے خطے نال غداری کریندن، انہاں کوں یقیناً اے قوم وی کݙاہݨ نہ بخشیسی۔ اور میں دعوے نال آکھساں کہ اللہ تے اللہ دا پیارا رسول وی کݙاہݨ نہ بخشیسی۔ تے میں تمام دوستاں کوں گزارش کریساں کہ جھوک ٹی وی ݙیہدے رہسو، جھوک ٹی وی دے نال جڑے رہسو۔ اور آخر دے وچ اے وی میں ݙسیساں کہ ساݙے ایں ٹائم ترے چینل چلدے پئن۔ ہک چینل ہے جھوک ٹی وی وسیب دی آواز، ݙوجھا ساݙا چینل ہے جھوک ٹی وی، تریجھا ساݙا فلاحی ادارہ پنجتنی عوامی دسترخوان دے حوالے دے نال وی اساں ہک یوٹیوب چینل بݨایا ہوئے، جیندا ناں ہے پنجتنی عوامی دسترخوان۔ پنج تنی عوامی دسترخوان کوں وی وزٹ کریسو، ݙیکھسو، اتھاں کوشش کرینے ہیں، مطلب گاہے بگاہے اساں کجھ نہ کجھ اتھاں وی سٹیندے رہنے ہیں لوکاں تک، تاکہ لوکاں کوں پتہ لڳے کہ پنج تنی عوامی دسترخوان کیا کریندا پئے، کیا کرݨا چاہندا پئے۔ ایویں ہی جھوک ٹی وی وسیب دی آواز تے تساں ویسو تاں تہاکوں گلوکار، فنکار، انٹرٹینمنٹ دے ڈھیر دا پروگرام ملسن۔ اور جھوک ٹی وی دے اتے تاں تہاکوں پتہ کہ ہر رنگ، ہر فن دے لوگ اور ہر قسم دے لوگ تہاکوں ملسن۔ تے ناظرین، ایں شعر دے نال اجازت چاہساں کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں ݙیوا ٻال کے رکھ چا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ اپݨی محنت کوں جاری رکھو، اپݨی جرات کوں جاری رکھو، اپݨی کوشش کوں جاری رکھو، اپݨے سفر کوں جاری رکھو۔ منزل ڄاݨے تے سوہݨا رب ڄاݨے تے رب دا سوہݨا نبی ڄاݨے۔ تے ناظرین، ہݨ ݙیسو اجازت اپݨے میزبان رضوان حسین کوں اور ساݙے مہماناں کوں۔ پاکستان زندہ باد، سرائیکستان پائندہ باد۔